Maramar meknem akajunui ma sher palango maramar meknem hamatunda bulbuli au megemerim en narut binume göl baromat azamin ajab guli nozanin dit ki vaziyatı az bin poz daromat azamin maramar meknem akajunui ma mit şedestem akışta ya maramar meknem akajunui ma şoma de akoyma sher palango maramar meknem او میگم بریم نرتون بینم گل برما در زمین عجب گلی نوزنین دید که وضعیت و از بین باز در اومد در زمین شما در کوی من مرمان میکنیم اکا جونوی ما مرمان میکنیم اکا های رقم گیر شما در شیر پلانگو شما در اکا جونوی ما اکوی رقم گیر مرمان شما در کوی ما شما در شیر پلانگو اکوی رقمگیر باشم مرمد میکنیم شیر پلنگو او میگیم بریم این نرد بینمه گل برمد در زمین میگیم عجب گلی نازنین دید که وضعیت و از بین باز در اومد در زمین اکوی بوزینگر مرمد میکنیم شیر پلنگو شما در اکوی ما مرمد میکنیم اکوی ما اکوی بوزینگر مرحمت همتوندا برد بوری شیر پلنگو مرحمت میکنیم اکوی بوزینگر مرحمت رقمای خولی رقم میگیریم بوزی میکنیم شما ده اکوی مخ شما ده شیر پلنگو مرحمت میکنیم او میگیم میریم این نرد بینمی شما ده اکوی مخ شما ده شیر پلنگو مرحمت میکنیم اکا جنوی ما مرحمت میکنیم اکوی ما اکوی رقم گیر مرحمت میکنیم اکا جنوی ما گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت اکا سه تتوز رقم شش مرحمت میکنیم اکا جنوی ما رقم ششه نه اکا گریف شما ده اکوی ما 100 روبل داری اکا جونی ما 100 روبل داری یا لحظه مشنیم اکا بازی میریم داغشی برشی اکوی ما مرحمت میکنیم اکا جنوی ما اکوی رقمگیر مرحمت میکنیم او میگیم بریم این نرتون بینم شما ده اکوی مخ شما ده شیر پلنگو شما ده همه تونده بوری پیش روی او میگیم بریم این نرد بینمی شما ده اکوی مخ شما ده شیر پلنگو مرحمت میکنیم اکا جنوی ما او میگیم بریم این نرد بینمی اکوی ما مرحمت میکنیم اکا جنوی ما اکوی رقمگیر مرحمت میکنیم او میگیم بریم این نرد بینمی گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و از بین باز در اومد در زمین مرحمت میکنیم اکا جنوی ما اکوی رقمگیر مرحمت میکنیم شما ده اکوی مخ شما ده شیر پلنگو مرحمت میکنیم اکا جنوی ما همه تونده بوری پیش روی او میگیم بریم این نرد بینمی
دل برآمد از زمین عجب گل نازنین دید که وضعیتو از بین باز در اومد در زمین مرحمت میکنیم اکا جونای ما مرحمت میکنیم اکا جونای ما شما ده اکوی ما شما ده شیر پلنگو شما ده میریم دلشی بولشی اکوی ما مرحمت میکنیم اکا جونای ما اکوی رقمگیر مرحمت میکنیم شما ده شیر پلنگو شما ده همه تونده بود بوری شیر پلنگو بود بوری پیش روی او میگه میری من نرد بینمه شما ده اکوی ما شما ده شیر پلنگو شما ده مرحمت میکنیم اکا جونای ما او میگه میری من نرد بینمه دل برآمد از زمین اکوی ما اکوی رقمگیر مرحمت شیر پلنگو شما ده اکوی ما شما ده اکا جونای ما شما ده مرحمت میکنیم اکوی رقمگیر باشم مرحمت میکنیم همه تونده برد بوری شیر پلنگو مرحمت میکنیم اکا جونای ما رقمگیر رو رقم میگیریم 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 اکوی رقمگیر 1 2 3 4 5 7 مرحمت میکنیم اکا جونای ما اکوی رقمگیر مرحمت مرحمت میکنیم اکا جونای ما شما ده اکوی ما مرحمت میکنیم شیر پلنگو اکوی رقمگیر مرحمت میکنیم اکا جونای ما همه تونده برد بوری شیر پلنگو برد بوری پیش روی او میگه میری من نرد بینمه مرحمت میکنیم اکا جونای ما اکوی رقمگیر باشم مرحمت شما ده اکوی ما شما ده مرحمت میکنیم اکا جونای ما میریم دلشی بولشی اکوی ما مرحمت میکنیم اکا جونای ما اکوی بازینگر باشم مرحمت اکوی بازینگر باشم مرحمت میریم دلشی بولشی شیر پلنگو شما ده اکوی ما شما ده اکوی بازینگر باشم مرحمت مرحمت میکنیم اکا جونای ما رقم میگیریم رقمای خولی شما ده اکوی ما میریم دلشی بولشی اکا جونای ما میریم دلشی بولشی
شما در کوی با مهرمان میکنیم شیر پلنگو مهرمان میکنیم گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت از بین باز در اومد در زمین شما در کوی ما مهرمان میکنیم آکا جنوی ما در کوی بوزینگر باشم مهرمان میریم دلشی بولشی شما در کوی ما شما در کوی بوزینگر باشم مهرمان میکنیم همه تونده بود باری پیش روی او میگه میریم این نرد بینیم شما در کوی ما کوی بوزینگر باشم مهرمان میکنیم آخر روی ما شما در کوی ما شما در همه تونده بود باری پیش روی او میگه میریم این نرد بینیم مهرمان میکنیم آخر روی ما مهرمان میکنیم کوی بوزینگر شما در کوی ما شما در کوی بوزینگر مرحمت میریم درشی بوز شما در کوی ما کوی بوزینگر مرحمت میکنیم آکا جنوی ما مرحمت کوی بوزینگر مرحمت شما در کوی ما شما در همه تونده بود بوری پیش روی او میگه میریم این نرسون گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت از بین باز در اومد در زمین مرحمت میکنیم آکا جنوی ما کوی بوزینگر مرحمت رقم میگیریم مرحمت میکنیم آکا جنوی ما شما در کوی ما شما در مرحمت میکنیم کوی بوزینگر رقم میگیریم رقم های 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 مرحمت میکنیم آکا جنوی ما مرحمت میکنیم آکا جنوی ما شما در کوی ما شما در مرحمت میکنیم کوی بوزینگر مرحمت میکنیم کوی بوزینگر مرحمت شما در کوی ما شما در همه تونده بود باری پیش روی او میگه میریم این نرد بینیم کوی بوزینگر مرحمت میکنیم کوی بوزینگر باشم مرحمت مرحمت میکنیم آکا جنوی ما کوی بوزینگر مرحمت مرحمت میکنیم آکا جنوی ما
маҳрамат мекунем арка ҷонои ман аркҳои божинҷар бошам маҳрамат рақам мегирем аркҳои ман маҳрамат мекунем шер палангу марҳамат маҳрамат мекунем аркҳои бозингар маҳрамат мекунем рақам мегирем гил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо аз бин боз даромад маҳрамат мекунем арка ҷонои ман аркҳои бозингар бошам маҳрамат хуш омадед аркҳои ман хуш омадед ҳама каса ҳаматонда бори пеш равед ау мегем мерем наврат бинумед гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо аз бин боз даромад дар замин хуш омадед аркҳои ман хуш омадед аркҳои рақамгир бошам маҳрамат мекунем рақам мегирем мерем далши болши аркаҷонои ман маҳрамат мекунем арка ҷонои ман хуш омадед шерпаланго хуш омадед ҳаматонда бурд-бурӣ хуш омадед шерпаланго марҳамат мекунем арка ҷонои ман марҳамат мекунем хуш омадед шерпаланго хуш омадед ҳаматонда бурд-бурӣ пеш равед ау мегем мерем наврат бинумед хуш омадед шерпаланго маҳрамат мекунем рақам мегирем 1 2 3 4 5 6 7 1 2 3 4 брат маҳрамат мекунем аркаҷонои ман рақам мегирем аркҳои бозингар маҳрамат мекунем ҳаматонда бурд-бурӣ шерпаланго маҳрамат мекунем аркаҷонои ман ай рақам 1 то 7 холӣ аст маҳрамат мекунем маҳрамат мекунем аркаҷонои ман маҳрамат мекунем шерпаланго маҳрамат мекунем аркаҷонои ман аркҳои бозингар бошам марҳамат аркҳои бозингар бошам марҳамат о ва алайкум салом акай Пабло Эскобар маҳрамат мекунем аркаҷонои ман аркҳои ман маҳрамат мекунем рақам мегирем аркҳои бозингар маҳрамат мекунем аркаҷонои ман рақам мегирем маҳрамат мекунем аркаҷонои ман аркҳои бозингар 35 худод акаҷони ман на 35 гирифтан 35 гирифтан аркҳои ман маҳрамат мекунем далши рақамо 35 гирифтан тамом акаҷон 35 не ака гирифт маҳрамат мекунем 1 2 4 7 1 2 4 7 1 2 4 7 1 2 4 7 1 2 4 7 акаҷонои ман маҳрамат мекунем 1 2 4 7
3 و 5 هم اینا گرفتن کویما. 1 2 4 7 ما را آمد میکنیم آنکه جنوی ما. ما را آمد میکنیم 1 2 4 7 1 2 4 7 گذاشت برات. حاج اکا بیا میگم آمد اکا جان سنو آمد. ما را آمد میکنیم 1 2 4 7 1 2 4 7 اکای پابلو 3 و 5 اکا جونی ما 400 روبل داری. اکای 3 توز ما را آمد میکنیم اکا جان 3 توز. اکای 3 توز رقم 6 او میشیم شیر کنم. ما را آمد میکنیم 1 2 7 4 اکا جونی ما 1 2 7 4 میگیریم میریم دالشی. 1 2 7 4 اکا جونی ما مرحمت. اکای عزیز خوش اومده اکا جونی ما اکای عزیز. اکای عزیز رقم 4 شیرپلنگ 1 2 7 1 2 7 ما را آمد میکنیم اکا جونی ما. ما را آمد میکنیم 1 2 7 میگیریم میریم دالشی شیرپلنگو میریم دالشی. تو زواز کدن میگیریم تو یکم اخوام آمدن 1 2 7 میریم دالشی شیرپلنگو میریم دالشی 1 2 7 ما را آمد. اکای عزیز راکت میکنیم. اکای عزیز جان راکت میکنیم میریم دالشی شیرپلنگو همه تونده بوری پیش میگیم نار دیگه 1 2 7 ما را آمد میکنیم اکا جنوی ما میریم دالشی 1 2 7 ما را آمد. زواد میکنیم اکادون توز برو همون میریم ای رقم 3 میریم کرد شیر کنم رو ای رقم 3 میریم 1 2 7 تایش کنم میگیرم اکادونوی ما 1 2 7 ما را ما میکنیم شیر کنم رو او میگیم میریم نارد بینیم 1 2 7 شما ده اکوی ما شما ده 1 2 7 هیچ کنم میگیره اکادونوی ما رقمو 1 2 7 میریم داشت باشی با پیش میریم دالشی باشد 1 2 7 ما را ما میکنیم اکا جنوی ما 1 2 7 میریم دالشی باشی شیر پلنگو 1 2 7 تایش کنه میگیره 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 میریم دالشی کو اکای عزیز 400 روبل میونم اکای پابلو 200 روبل میونم میریم دالشی اکای 3 توز او میشیم اکای 3 توز او میشیم کروچی میریم رقم 3 3 11 4 23 5 26 11 7 21 1 20 دو کی باشه اکوی ما 3 تا ترینکا او شما رقم درا با 3 تا ده اکای 3 توز پاستوری اکای 3 توز پاستوری اکا جنی ما اکای 3 توز پاستوری میرین دالشی بولشی شیرپلنگو دالشی بولشی اکا جنوی ما 1 2 7 اکا جنوی ما 1 2 7 تایش کنم میگیرم میرین دالشی بولشی شما ده اکوی ما شما ده همه تونده بود بوری پیش روی 1 2 7 اکای 3 توز پاستوری اکای 3 تا توز پاستوری میرین دالشی بولشی شیرپلنگو اکا جنوی ما 1 2 7 تایش کنم میگیرم اکوی رقمگیر 1 2 7 میریم دالشی بولشی اکا جنوی ما 1 2 7 اکا جنوی ما 1 2 7 تایش کنم میگیرم شیرپلنگو 1 2 7 اکای 3 تا توز پاستوری مانامان میکنیم اکا جنوی ما 1 2 7 پولی اکوی رقمگیر بولشم مانامان 1 2 7
Ака ҷонои ман марҳамат 1 2 7 мерем дарши бошу шомаде ака ҷонои ман 1 2 7 ешка намегирам мерем дарши бошу ака ҷонои ман 1 2 7 ешка нагирӣ мерем 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 акай сета туз пафторӣ акай сета туз пафторӣ шерпалан акай сета туз акай азиз 300 рубл мемона акаҷони ман акай сета туз хушомадӣ рақами шашам холя 1 2 6 7 1 2 6 7 акай пабло оомешин 1 2 6 7 ешка намегира акаҷонои ман 1 2 6 7 мерем далши рақами 3 20 рақами 4 21 рақами 5 12 рақами 6 11 рақами 7 20 рақами 1 мерем далши 10 рақами 2 20 оша мегемина рақами 4 ба 21 акаҷонои ман марҳамат мекунем шер баланго марҳамат мекунем рақами 4 ошу шава акай пабло пафторӣ акай пабло пафторӣ акай паблоҷон пафторӣ мерем дарши боши аву мегем мерем пафтор бошӣ ракета мекунем акаҷон пафтор бошӣ ракета мекунем мерем дарши боши акаҷонои ман 1 2 6 7 ешка намегира 1 2 6 7 мерем далши акай пабло ракета мекунем акай мерем ҳози акаҷоно ягум акай дига ягум рақамия бигирам мерем 1 2 6 7 ешка намегира 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 мерем далши акай азиз 800 рубл мемонам мерем далши акаҷонои ман акай пабло оомешем 1 2 6 7 ешка намегира акаҷонои ман 1 2 6 7 ешка намегира акаҷонои ман марҳамат мекунем 1 2 6 7 акаҷонои ман 1 2 6 7 мерем далши шерпаланго о акай оттабек ва алайкум салом 1 2 6 7 ешка намегира ишка нагира якони дига мерем ва меистем акои ман 5 20 6 11 7 21 1 11 2 20 3 мерем далши 22 4 20 о шавайна серава 22 акаҷонои ман мерем далши боши аву мегем мерем натон бинум акаҷонои ман 1 2 6 7 ешка намегира рақамо 1 2 6 7 акаҷонои ман 1 2 6 7 ишка намегира мерем далши акаҷонои ман 1 2 6 7 акои рақамгир бошам марҳамат шерпаланго 1 2 6 7 1 2 6 7 ешка нагирӣ 1 2 6 7 ешка нагирӣ акаҷонои ман мерем далши боши 1 6 акай шамшодзода акай шамшод 1 6 гирифина 7 гириф акай фаро рақами 1 рақами 2 мон рақами 2 мон шерпаланго рақами 2 мерем акай азиз 700 рубл мемонад акай шамшод ракета мекунем чӣ хеле бонус ака мерем далши акай шамшод акай шамшод рақами 1 6 шерпалан ракета мекунем акай пабло 400 рубл мемонад мерем далши акай фарух
رقم 7 راکتا فاروق. رقم 7 رقم دوم شیرپلنگو. رقم دوم رقم درایش کنیست. میریم دالشی بولشی اکا جونوی ما. رقم دو اکای شمشد راکتا میکنیم. اکای فاروق راکتا میکنیم. رقم دوم شیرپلنگو. رقم درایش کنه گیری. رقم دوم میریم دالشی بولشی اکا جونوی ما. اکوی ما میگیم که کیشون پارتوف. میگیم که کیشون پارتوف اکا جونوی ما. میریم دالشی بولشی. اکای شمشد 200 روبل میمونه. 200 روبل دیگه میپرتویم اکای فاروق. رقم درایش کنه گیری فاکا جونوی ما. رقم درایش کنه میگیره اکا جونوی ما. مار میکنیم. رقم درایش کنه گیری فاکا جونوی ما. اکای شمشد اومد شما. اکای فاروق 400 روبل میریم داشتی اکا جونو. رقم 4 رقم دو خولیا. رقم درایش کنه گیری. رقم درایش کنه میگیره اکا جونوی ما. رقم دو خولیا 4. تمام اکا 12. اکای عزیز 600 روبل میمونه. میریم داشتی رقم 5 31. رقم 6 20. رقم 7 10. رقم 1 22. رقم 2 20. رقم 3 21. او شما میگیم رقم 5 باشی بیا 5 اوشو شما. میریم دارشی بولشی اکا جونوی ما. همه تون دا بوری پیش اوی او میریم ناتون بینو. شما دارشی ما او شما شاشاگیر 5 گولی باشا تموم. او شما میگیم میریم دارشی بولشی او میریم ناتون بینو. میریم داشتی بولشی اکا جونوی ما. همه تون دا بوری او میریم ناتون بینو. میریم داشتی بولشی 6 1 2 3 4 5 6. میریم داشتی اکای فاروق 600 روبل میمونه. اکای شمشد او میشیم. اکای عزیز 400 روبل میمونه. اکای پابلو شیرپلنگ 800 روبل میمونه. میریم داشتی رقم 6 20. رقم 7 10. رقم 1 22. رقم 2 20. رقم 3 20. رقم 4 22. رقم 5 خب کنه 22 vara 600 روبلی. اکوی vara درو سرازا سویبو رقمو سرازا بنویسیم اکا جونوی ما. 300 روبلی vara سرازا بنویسیم. vara da pas. اکای پابلو گفته پاس 6 پاس شیرپلنگو همه پاسی دای. 7 اکای فاروق 7 دروا. نارد بینمه بدروریو خاکوی رقمی تونا. 2 3 6 5 2 3 6 5 2 3 6 5. اکای عزیز بارمان میکنیم. 2 3 6 5 2 3 6 5. اکا جونوی ما ماراماد وارشیده 300 روبلی. رقم یک نشون داد. ایدو میریم دیدیم سای 4 میریم. 2 3 6 5 سرا بدرو سرا درو آدم نه اکای پابلو رام سرا درو آدم 3 میدیم. میریم داشتی بولشی. رقم 1 3 4 7 1 3 4 7 بگیرید تازه روبل کدام این بزنی اوشتا که دونه شما اکا جونوی ما. میدلوریم یا رقمی اکا جونوی ما نمیترسیم. میریم داشتی همه تون دا بوری تازه روبل هم اکا جونوی ما نیکیو نیست. میریم داشتی
او میگه میریم نرتون بگیم شما در کوی ما دل برا ما در زمین نجا گلی نورانین دید که وضعیت و وزمین باز در ما در زمین میریم داشی برشی اکجونه میریم داشی برشی 3 4 7 1 3 4 7 1 3 4 میریم داشی رقمو اکای فاروق جون او میشیم شیرپناه اکای پابلو 500 روبل میمونه 1000 روبل کدوم میزنه گوشه جون شاه رقمی 3 22 رقمی 3 رقمی 4 11 رقمی 7 20 رقمی 1 خب خوند او شاه رقمی 3 و 22 اکا جون ما اوشو چواکه پابلو 1000 روبل میریم داشی برسی اکای فاروق فاکتوری اکای شمشاد فاکتوری پس شما دیتا اکای پابلو اوشو چوا اکای ما اکای فاروق اکای شمشاد پس بیسته نشوی کنانگو یک ششم خولیشی میریم داشی یک ششم خولیشی 7 پس اکای فاروق پس بیسته شما دیتا جونی ما میریم داشی برسی او میریم ناتون بینم گل برا ما در زمین عجب گلی نوزنین دید که وضعیت و وزبین باز در ما در زمین 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 میریم اکوی ما 1 6 7 1 6 7 ایش که نگیرید 1 6 7 اکای عزیز 200 روبلی دیگر میمونم اکای پابلو 1300 روبل میمونه اکا جانوی ما 1 2 6 ایش که نمیگیره 1 6 7 1 6 7 اکا جانوی ما 1 6 7 ایش که نگیری 1 6 7 میریم داشی برشی 1 6 7 ایش که نمیگیره 22 4 5 10 6 1 6 7 21 7 11 رقمی 1 10 رقمی 2 میریم داشی برشی 20 رقمی 3 که برشی اکا جنوی ما 21 او شا رقمی 4 اکا جنوی ما 1 6 7 ایش که نمیگیره اکای بوزینگر 1 6 7 میریم داشی برشی 1 6 7 او میگه میریم نده بینیم او اکای سورمون 1 6 7 کی میگیره 7 اکای سورمونیون 1 6 اکای دکتا 7 کی میگیره اکا جنوی ما 7 رقمی 7 کی گیری رقمی 7 هم مرحمت میکنیم اکا جنوی ما 1 7 خولیمون تمام میریم داشتی برشی نرد بینیم گل برو ما در زمین عجب گلی نوزنین دید که وضعیت و وزمین باز در ما در زمین 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 میریم داشتی اکای ما رقمی 7 ایش که نگیری اکای سوربون رقمی 7 خولیمون 1 6 اکای سوربون اکای عزیز 600 روبل میمونه اکای پابلو 1100 روبل میمونه میریم دالشی اکای سوربون جون 7 ایش که نگیری 7 ایش که نگیری اکای سوربون او شده میریم دالشی رقمی 7 خولیمون رقمی 5 10 اوه اکای سمیر رقمی 7 اخید دکا جون 100 مینوس سمیر رقمی 7 اکا جون ما 100 مینوسی اکای سمیر رقمی 7 اخید رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 10 رقمی 3 12 رقمی 4 22 او شا رقمی 4 با 22 میریم داشی برشی او میگه میریم نرد بینیم اکای سوربون فاکتوری
میریم دالشی بولشی آکای سوربون پافتوری آکای سمیرجون راکتا آکای سوربون پافتوری پس خوش اومدی یک شش بخوریشی یک شش بخوریشی آکا جون ما یک شش کی میگیره آکای سمیرجون راکتا میکنیم میریم دالشی بولشی آکای سمیرجون راکتا میکنیم او میگه نره گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزمین 3 و 5 گیر 3 و 5 گلی گم نیست حال بکو تو چی میگم یک شش خولی اکا جونوی ما مرحمت میکنیم اکا جونوی ما رقمو را میتیم اکای سمی رقمی 7 اکای پابلو 3 و 5 اکای کی رقمی 4 اکای عزیز 4 و 2 یک شش آکا جونوی ما یک شش مرحمت میکنیم آکا جونوی ما آکای سمیر جون 200 روبل حوزی در دست ما داری یک کنتر رفتگیم میریم دالشی آکا جونوی ما یک شش اکوی ما یک شش همه تونده بوری اید نرد بینمی آکای عزیز 1000 روبل میمونه کارتو دوازی آکای پابلو 900 روبل میمونه کارتو دوازی یک شش آکا جونوی ما یک شش آکا جونوی ما یک شش مرحمت میکنیم اید نرد بینمی او میگه میریم نرتون بینم میریم داشتی هفت یک شش خونیمون یک شش اکوی ما یکم خواست یکم رقمی بگیر او اکای سمیر جون شش هم گیری اکای سمیر 7 6 ایخدد اکا جونی ما او شیده 7 6 ایخدد او شیده رقم یک خولیمون رقمی 5 شیر پلنگو 10 رقمی 6 20 رقمی 7 اکا جونی ما 20 رقمی 1 31 رقمی 2 نرم دالشی شیر پلنگو 12 رقمی 3 20 رقمی 4 اکا جونوی ما 21 او شما میگیم رقمی 1 با 31 اکای سمیر جون پافتوری اکای سمیر پافتوری رقمی 1 خولیه اکای سمیر جون پافتوری همه تونده بوری او میگه میریم نرتون بینیم گل برامد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزین باز برامد از زمین شما در کوی ما رقم یک خولیه رقم یک میگیره اکای سمیر جون پافتوری 3 و رقم سمیر 6 7 پافتوری میریم داشتی بولشی اکای سمیر جون پافتوری میریم داشتی بولشی اکای جونوی ما میریم داشتی بولشی اکای سمیر پافتوری 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 اکای سمیر پافتوری اکای سمیر جون پافتوری 6 7 اکای سمیر پافتوری میریم دالشی اکای عزیز جون 800 روبل میمونه اکای پابلو 700 روبل اکای سمیر پافتوری اکای سمیر جون پافتوری 1 6 7 خولیه اکای بوزینگر باشه 1 6 7 اوخی اکای سمیر یک کن رقم 7 گرفتی رفتم دکا مینوسی 100 کدوم اکا مینوسی 100 کدوم اکای نبود رقم گرفتی 6 7 گرفتی اکا او شدی اکای سمیر جون 2 رقم گرفتی اکا 300 روبل پرداختی یک کن یا رقم از بردم یک کن 2 رقم اکای سمیر جون اکا جونی ما مرحمت میکنیم اکا جونی ما رقم 1 خولیه اکا جونی ما مرحمت میکنیم اکای سمیر ما بلند گفتم اکا جونی ما های تمام اخر تمام هفته گرفتگی بودم اکای سمیر اینم جدا نایسوندگی بودم با ما مینوسود کدوم اکای همه اخیرم اکای سمیر پافتور باشی اکا راکت هم میکنیم 1 6 7 اکای سمیر پافتور باشی راکت هم میکنیم
شیر پلنگو رقم یک خولیه. اکا جونوی من مرامد میکنیم شیر پلنگو رقم یک. گل برامد از زمین 100%. اکا سمیر رقم چنده میگیری؟ رقم چنده میگیری اکا سمیر؟ رقم هفته میگیری یا ششه؟ رقم هفته میگیری یا ششه؟ گل برامد از زمین رقم هفت. یک شش خولیه این اکا جونو. اکا سمیر او شیدیم شیر پلنگ. یک شش خولیه. رقم دو 21. رقم سه 11. رقم 4 20. رقم 5 شیر پلنگو 11. رقم 6 سه تا ترینکا. رقم 7 12. رقم 1 که باشه اکا جونوی ما میریم خاکشنم تمام. او شا رقم 6 با سه تا ترینکا. اکا سمیر رقم 7 فاکتوره شیر پلنگو یک شش خولیه. یک شش خولیه اکا جونوی ما. اکا جونوی ما یک شش خولیه. میریم دلشی بولشی او میریم ناتون بینم. یک شش خولیه اکا جونوی ما. مرامد میکنیم اکوی باز اینجا شش کی بود؟ شش ایو سال بود اکا. شش ایو سال بود. شش یک خولیه. میریم دلشی بولشی. شش یک خولیه. اکا سمی پاکتوری اکوی رقمگی باشه شش یک مرامد. شش یک کی میگیره اکا جونوی ما؟ شش یک. میریم دلشی بولشی. پس شما دی اکا جونوی ما. هفت یک شش خولیه اکا جونوی ما. هفت شش یک. اکوی بوزینگر هفت شش یک. میریم دلشی بولشی اکا جونوی ما. هفت شش یک. اکا جونوی بوزینگر مرامد میکنیم اکا جونوی ما. واه واه چه بو خیلی شید اکا سمی. اکا سمی همین کپا چی در کنه اکا جون مختب میشناسیم اکا مو مقصد بگونه نیستی که مقصد همین گپا را مو دا بگی اکا تو یک روز دو روز قطعی ما بوزی ندوده سی کو. اکا سمی جون من خود میدانم اکا با همین هم اصد اکا سمی تمام اکا. اکا سمی جون همین چی در کنه همین گپا اکا. یک شش هفت کی میگیره اکا جونوی ما. یک شش هفت. میریم دلشی بولشی. اکای پابلو اکای عزیز. میریم دلشی بولشی اکا جونوی ما. یک شش هفت. گل برآمد از زمین عجب گلی نازنین. دید که وضعیت وزبین باز در اومد در زمین. یک شش هفت عشق نگیری اکا جونوی ما. یک شش هفت. میریم دلشی بولشی اکا جونوی ما. میریم دلشی بولشی او میگه میریم نارتون بینم شاید اکا ما. یک شش هفت عشق نمیگیره اکا جونوی ما. یک شش هفت عشق نمیگیره. یک شش هفت عشق نگیریم شیر پلنگو. یک شش هفت. میریم شیر پلنگو. یک شش هفت. او میگه میریم نارتون بینم. رقم هفت میریم یک خونی دیگه با کوی ما ازدار میکنیم. یک خونی دیگه یک شش هفت مرامد میگیم بگیریم اکا جونوی ما. یک شش هفت. یک شش هفت مرامد. اکای عزیز 600 روبل. اکای پابلو 500 روبل. یک شش هفت عشق نگیری اکای عزیز. اکای سمیر اکای کی پابلو. یک شش هفت عشق نگیری اکا جونوی ما. یک شش هفت. یک شش هفت عشق نگیری اکا جونوی ما. مرامد میکنیم یک شش هفت. عشق نگیری اکا جونوی ما. یک شش هفت. یک شش هفت خولیه. مرامد میکنیم اکا جونوی ما. اکا جونوی ما. یک شش هفت عشق نگیری. میریم دلشی بولشی اکا جونوی ما. یک کنی دیگه میکشیم اکوی ما با اجراد میکنه اکای پابلو اکای عزیز. رقم هفت اکا جونوی ما. 11. رقم 1 21. رقم 2 12. رقم 3 شیر پلنگو 20. رقم 4 اکا جونوی ما. 10. رقم 5 11. رقم 6
بیشتیاق بیشتیاق وارا اکوی وارادرو مرحمت 6 روبلی بیشتیاق وارا شده 6 روبلی اکوی وارادرو مرحمت اکای شامیر اکای پابلو وارا 35 وارا 35 اکای شامیر اکای عزیز دو چو اکای پابلو مایلا دو چور اکای عزیز دو هفتو چور خولی اشیر پلانگو هفتو چور خولی اش میریم درشی برش ویگریش 1200 روبل خردومی میدانه او شوا اکای پابلو مینوشی شا راکتا میکنیم اکای عزیز 600 روبل دیگر میمونه رقم یار نشون رو دایدو میریم رقم هفتو چور خولی اش میریم درشی هفتو چور خولی اکدونوی ما خردومی میدانه 1200 روبل اوشو شوا هفتو چور خولی میریم درشی 1200 روبل زدگی دا او شوا میریم درشی بوش اکدونوی ما او میگه نرکن جنون هفتو چور خولی دواره 600 روبل میریم درشی او میگه مارد بینومه شما در کوی ما شما ده همه تون را بوری 2 3 5 6 7 2 3 5 6 7 میریم داشت 1 2 3 4 5 6 کارت یکی در بوزینش رقمی 2 اکای عزیز 20 رقمی 3 20 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 1 20 هر شش ده یا بردی یا میکش هر چورش ده نه 20 هر چورش ده یا بردی یا میکش مکرونه ما 1 2 3 5 1 2 3 5 ده یا بردی یا میکش مکرونه ما 1 2 3 5 ده یا بردی یا میکشم قدومش میزنه اوشو شوا میریم داشتی باشه 1200 روبل اوشا دیگه شوا میریم داشتی اکدونه ما همه تون را بوری او میریم نردونی خوش اومده اکدونه ما خوش اومده همه تون را بوری اکر رقم دو نشون رو درشه میریم داشتی اکدونه ما میریم داشتی رقمو رقم 3 20 5 11 1 22 2 خاک خنک او شوا 1 و 22 اکدونی ما 1 او شوا میریم داشتی اکدوی رقمگیر مار همار میکنیم اکدونی ما مار همار میکنیم رقمو 1 6 7 اکای پابلو پافتوری اکای پابلو 1 6 7 تمام اکای پابلو خدا رکت میکنیم هر روبل مینوسی اکای رکت میکنیم با میریم اکدونی ما مار همار میکنیم 1 6 7 خودیا مار همار میکنیم اکدونی ما 1 6 7 خودیا انا کل بیس 1 2 3 5 6 7 1 2 3 5 6 7 لبا اکا جون و علیکم سلام اکا جون میشه اکا خیلی سوزی خوبی اکا جون شی دکا 100% شی دکا قرمش با بگو که اکا بانومی کی میپرد اکا جون ما رمان میکنیم اکا جونوی ما لبا اکا جون میگم اکا آج خودت بازی کده سی یا نه اکا جون
Tamam ba bugün ki nomi ki ya buna isim aka derece sun tabu onu 5 dakika saat canım ama da YouTube kime buraya akan ki? Tamam aka Bahadır ben ismeşa. Tamam aka canım. Xo'p. Tamam aka. Raket akini ama saat koyacağız. Marhamат мекунем акои рақамгир. Марҳамат мекунем шер акай азиз диву чо 1 3 7 6 5 1 7 акаҷонои ман марҳамат 1 3 7 6 5 1 3 7 6 5 1 3 7 6 5 акаҷонои ман марҳамат мекунем 1 3 7 6 5 1 7 3 6 5 акаҷонои ман марҳамат мекунем ҳаматонда бурборӣ акаҷонои ман мерем дарши борши мерем шерпаланго 1 3 7 6 5 1 3 7 6 5 марҳамат мекунем акаҷонои ман 1 7 3 6 5 1 7 3 6 5 марҳамат мекунем акаҷонои ман акои бозингар марҳамат марҳамат мекунем акаҷонои ман 1 7 3 6 5 акаҷонои ман марҳамат о акай раҷабов ва алайкум салом акаҷони ман акай раҷабов сози хуби акаҷон марҳамат мекунем акаҷонои ман 1 3 7 6 5 1 7 3 6 5 1 3 7 6 5 соз боши шид акаҷони ман 1 7 3 6 5 шукронаи аъло акаҷон соз гашидем ҷан майда майда марҳамат мекунем акаҷонои ман 1 7 3 6 5 1 7 3 6 5 акаҷонои ман марҳамат марҳамат мекунем акаҷон акаҷонои ман марҳамат мекунем шерпаланго марҳамат марҳамат мекунем акаҷонои ман шерпаланго марҳамат мекунем акаҷонои ман марҳамат ав мегем мерем ин нартон бинам гул баромад дар замин аҷаб гули нозанин шерпаланго марҳамат мекунем 1 3 7 6 5 1 3 7 6 5 1 7 3 6 5 акаҷонои ман марҳамат мекунем гул баромад аз замин мегем аҷаб гули нозанин дид ки вазъиятҳо аз бин боз даромад дар замин ҳаматонда бурборӣ акаҷонои ман марҳамат акои бозингар марҳамат мекунем шерпаланго марҳамат ав мегем мерем ин нард бинаме 1 3 7 6 5 1 3 7 6 5 1 3 7 6 5
1 3 7 6 5 Akajon partofteysam aka. Partofteysam aka azizjon. 1 7 3 6 5 1 7 3 6 5 марамад мекунем акаҷонои ман. Шомаде акои ман хушомаде ҳаматонда бурд бори пешави ав мегем мериме натон бинум. 1 3 7 6 5 1 3 7 6 5 1 7 3 6 5 марамад мекунем акаҷонои ман. Хушомаде акои ман хушомаде шерпаланго хушомаде. марамад мекунем акаҷонои ман марамад. Хушомаде акаҷонои ман. марамад мекунем акаҷонои ман хушомаде ав мегем мериме натон бинум. марамад мекунем акаҷонои ман. акои ман марамад мекунем 1 3 7 6 5 1 3 7 6 5 1 3 7 6 5 акаҷонои ман марамад мекунем. гул баромад дар замин аҷаб гули нозанин диски вазъиятҳо вазмин боз даромад дар замин. 1 3 7 6 5 1 3 7 6 5 хушомаде акаҷонои ман. мерем далши борши марамад мекунем акаҷонои ман. 1 3 7 6 5 марамад мекунем акаҷонои ман. акаҷонои ман марҳамат мекунем. 1 3 7 6 5 1 3 7 6 5 1 3 7 6 5 1 3 6 5 1 3 6 5 1 3 6 5 акаҷонои ман марамад мекунем. 1 3 6 5 ав мегем мериме натон бинум. 1 3 7 6 5 1 3 7 6 5 1 3 7 6 5 1 3 7 6 5 марамад мекунем акаҷонои ман. марамад мекунем. марамад мекунем акаҷонои ман. акои бозингар бошам марамад. акои бозингар бошам марамад. марамад мекунем акаҷонои ман марамад. хушомаде акои ман хушомаде. акои бозингар бошам марамад. марамад мекунем акаҷонои ман. марамад мекунем акаҷонои ман. акои ман марамад мекунем шерпаланго. акои ман марамад мекунем шерпаланго. акои рақамгир мерем далши борши ав мегем мериме натон бинум. гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо вазмин боз даромад дар замин.
مرحمت میکنیم اکا جنوی ما رقم 13765 13765 میریم دالشی بولشی 13765 13765 13765 اکا جنوی ما 13765 13765 مرحمت میکنیم اکا جنوی ما 13765 مرحمت میکنیم اکا جنوی ما 13765 13765 13765 اکا جنوی ما مرحمت 13765 13765 13675 اکا جنوی ما مرحمت 13675 مرحمت میکنیم اکا جنوی ما 13765 13765 مرحمت میکنیم اکا جنوی ما 13765 مرحمت میکنیم اکا جنوی ما 13765 اکوی بوزینجان مرحمت مرحمت میکنیم اکا جنوی ما 13765 13765 مرحمت میکنیم اکا جنوی ما 13765 17365 اکا جنوی ما مرحمت میکنیم اکا جنوی ما مرحمت میکنیم شیر پلنگو مرحمت میکنیم اکا جنوی ما شما در کوی ما مرحمت میکنیم اکوی بوزینگر بوشا مرحمت 13765 میگیریم اکا جنوی ما 13765 13765 مرحمت میکنیم اکا جنوی ما میگیریم میریم داشی بولشی 13765 13765 اکا جنوی ما مرحمت میکنیم میریم داشی بولشی 13765 او اکای دلر و علیکم سلام شما در جنوی ما 13765 13765 مرحمت میکنیم او میگیم نردیم 13765 شما در کوی ما 13765 میریم دالشی بولشی اکادمی شما داشتی پلنگو شما داشتی میریم دالشی بولشی چیگا پایی چی اکا بوزی رفته رقمو خولی رقمو خولی اکادمی ما میریم دالشی بولشی او میگیم میریم 13765 13765 اکای دلر دو odam dura
یک سه هفت شش پنج میریم داشت اکای دله رقم یگای نگیریم سه شش پنج سه شش پنج یکی میگیره اکای ما این اکای دله رقم یگا گیریم سه شش پنج ما را ما میکنیم سه شش پنج او میگه میریم ناتون بینم سه شش پنج او میگه میریم ناتون بینم سه شش پنج هفت سه شش پنج هفت سه پنج شش هفت سه پنج شش هفت یکم اکای دیگه نمیگیرم اکای جونوی ما را ما میکنیم میریم دالشی بولشی با پیش اکای دله رقم یک راکت هم میکنیم سه هفت شش پنج سه هفت شش پنج شیر پنانگو اکای عزیز دو و چور شیر پنان 100 روبل دیگه مینا مارمان میکنیم اکای جونو هفت شش سه پنج اکای دله رقم یک شیر پنانگو مارمان میکنیم اکای جونوی مارمان میکنیم اکای جونو میریم دالشی بورشی سه پنج شش هفت سه پنج شش هفت اکا جونوی ما اکوی بوزینگر مرحمت میکنیم یا رقم میگیریم میریم دالشی بورشی اکا جونوی ما او میگه میریم نارتون میگیم شما ده شیر پناه شما ده همه تونده بورید میگیم اکا جونوی ما میریم دالشی بورشی شما ده اکوی ما شما ده مرحمت میکنیم سه شش هفت پنج سه شش هفت پنج سه پنج شش هفت ما رمان میکنیم اکا جنوی ما سه پنج شش هفت ما رمان میکنیم اکا جنوی ما میریم داشتی بورشی او میریم این نارتون بینم اکوی رقم گیر اکای دله 500 روبل پارتوفتی 500 روبل دومان میریم داشت سه شش پنج هفت سه شش پنج هفت ایش که نمیگیره دیگه اکا جنوی ما سه شش هفت پنج سه شش هفت پنج اکا جنوی ما میریم دالشی بولشی سه هفت شش پنج اکوی بوزینگر بوشم مرحمت میکنیم اکا جنوی ما سه هفت شش پنج مرحمت میکنیم اکو سه و هفت شش پنج میگیره میریم سه هفت شش او اکای سروردون که شما دی اکای ما پنج هفت و علیکم سلام سه و شش مون سه و شش اکای سرور پنج هفت اکا جونوی ما میریم دالشی اکا جونوی ما سه و شش اکای سرور اکای تمکنه میریم دالشی سه و شش خوری موند اکا جونوی ما سه و شش یکم اکا باشم مرحمت سه و شش خوری موند میریم دالشی بولشی اکا جونوی ما میریم دالشی بولشی او میگه میریم ناتون بینیم سه و شش اکا جونوی ما خوری موند میریم دالشی بولشی یک کن میریم تو یکم اکا آمده نکی اکا عزیز مانده اجداد کرد دو سه چور پانچ شش هفت یک دو سه شش هفت یک دو سه چور پانچ شش هفت یک میریم در اکا سرور راکت اکا دل 400 روبل اکا عزیز 100 روبلی دیگر میمونم میریم دالشی اکا سرور او شدیم میریم دالشی شیرپنانگو رقمی سه و شش خولی های او میگه میریم این نرو بینم او رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 21 رقمی 1 10 21 اکا جونوی ما ورشده 300 روبلی اکوی ورادرو مرحمت 300 روبلی سویبوی رقمو اکوی ما 300 روبلی برا مرحمت میکنیم او میگه میریم ناتون بینم شما ده اکوی ما سویبوی رقمو پاس اکای دله پاس کرده شیر پلان میگیریم ده هردش میکشیم میریم در 3 و 7 4 و 7 میکشیم
هر دو دم میریم داشی باشی اکنون ما 4 و 7 دم میکشیم کلوچی 4 و 7 میریم داشی باشی او میگه میریم نرتون بینیم 4 و 7 دم میکشیم سرطان 600 روبل کدو میزنی اوشو شوا شد پانگو او میگه میریم نرتون بینیم رقمی 4 خشنشون رو در 7 میکشم کدو میزنی اوشو شوا کجونی ما رقمی 7 21 رقمی 11 اوشو شوا رقمی 7 میریم داشی باشی شد پانگو داشی باشی میریم باشی بابی او میگه میریم نرتون بینیم 3 و 6 کی میگیره اکای عزیز پافتوری اکای عزیز پافتوری اکای عزیز پافتوری شیرپلنگ اکای عزیز میریم داشی باشی اکای عزیز پافتوری اکای عزیز پافتوری میریم داشی باشی اکای جونه ما همه تونده بوری اکای عزیز پافتوری میریم داشی باشی اکای عزیز پافتوری شیرپلنگ اکای عزیز او میگه میریم 3 و 6 خولیا 3 و 6 خولیا اکای جونه ما اکای عزیز پافتوری 1 2 3 رقم 1 میریم هفتور تمام اکای جون راکت هم میکنیم 100 روبل دیگه 100 روبل دوری اکای جون ما میریم داشتی باشی او میگه میریم نرتون بینم شما در ما شما ده همه کسونده بوری اکای عزیز 100 روبل دیگه راکت هم میکنیم میریم داشتی 3 و 6 خوله اکای جون ما 3 و 6 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 میریم داشت اکای سروار 400 روبل میمونه اکای دلر 300 روبل میمونه اکای عزیز راکت هم میکنیم 3 و 6 اشکا نمیگیره اکای جونای ما 3 و 6 مرمت میکنیم با سوی رقم های 3 و 6 اکای جونای ما او میگه میریم نرتون بینم 3 و 6 رقم های 3 و 6 اکای جونای ما مرمت میکنیم اکای جونای ما 3 و 6 خوله اکوی ما 3 و 6 میریم داشتی باشی اکای جونای ما او میگه میریم نرتون بینم اکای جونای ما اکوی رقم گیر مرمت میکنیم او اکای عزیز اکای عزیز جون همونجایی اکای عزیز اومدی اکای جونای ما اکای عزیز اومدی مرمت میکنیم 3 و 6 خوله 3 و 6 میریم داشت اکای عزیز اومدی اکای عزیز جون اومدی میریم داشت اکای جونای ما او میگه میریم نرتون بینم اکای عزیز اومدی شما ده اکوی ما شما ده شیر پلنگو شما ده همه تونده بوری او میگه میریم نرت بینم اکای عزیز اومدی اکای عزیز جون 900 روبلی دیگر میمونه رقم 1 11 رقم 2 20 رقم 3 21 رقم 4 10 رقم 5 10 رقم 6 21 رقم 7 11 21 ورادرو مرحمت اکوی ورادرو مرحمت 3 و 6 21 نشان داد اکوی ورادرو مرحمت پس اکای عزیز اگر خود رقمو تا بدروری میدروری ندروری از سر همون 100 روبلا میکشو میدین مرمت میکنیم اکا جونای ما 300 روبلی برم مرحمت اکا جونای ما مرحمت اکوی ما
او اکه سروا رقم 5 رو وارنا مرحمت میکنیم اکه عزیز دو چور اکه عزیز دو چور مرحمت میکنیم اکه عزیز رقم 4 رو وار 45 ویگش 1000 روبل کدای میزنه او شوا رقم 4 میکشیم 3 4 5 6 اکه عزیز بو رقم درد رو واردینا مرحمت میریم داشی باشی اکه جنوی من داشی باشی او میگه میریم نرتون بینیم اکه عزیز دو چور رو وار 45 اکه عزیز دو چور 300 روبل دیگر میمونم میریم داشی میریم رقم 1 خولیه 45 رقم 4 میکشیم 1 خولیه او میگه میریم نرتون بینیم دل برآمد از عجب دلی نازنین دید که وضعیت وزبین 1200 روبل زدگی ده او شود میریم داشی باشی او میگه میریم نرتون بینیم کدوم خولیت اکه عزیز رقم 4 رو با 1 2 3 1200 روبل او شود میریم داشی باشی 1200 روبل میریم داشی باشی اکه جنوی ما همه تونده بوری 1 2 3 4 5 карта бозӣ дорад бозӣ акаҷоно 1200 рубл о шавад 4 5 6 1 2 1200 рубл о шавад акаҷонои ман 1 2 3 4 5 6 ау меге мерем наатон бинум акай сарварҷон рақами 500 рубл мемонад 1200 рубл о шавад рақами 4 акаҷонои ман 10 рақами 5 ака 10 рақами 6 20 рақами 2 20 рақами 3 21 о шава рақами 3200 рубл ина далчи рақамое ки бозӣ надод о шава аву меге мерем акаҷоно 36 шаишка намегирад акои бодинҷа 36 шаишка намегирад мерем далши боши ба пеш аву меге мерем нартон бину 770 ина акаи ма 770 кадай 36 шаишка намегирад акаҷонои ма рақамои 36 шаишка намегирад мерем далши боши рақамои 36 шаишка нагирифт акаҷонои ма акаҷони ма худут 100 рубли дига мепарсед панҷа пас мекунӣ акаи сарвар панҷа пас мекунӣ 36 шаишка нагирифт акаҷонои ма мерем далши боши ай рақами 4 5 6 7 1 2 3 акаҷонои ма 36 шаишка нагирифт پنج پس اکای سرور او شیدمینا 5 خولیا با بچه شیر پلنگو 3 رقم خولیشید اکا جونه من 3 رقم خولیشید خیلی جبری بده میریم داشی اکای دلیر 200 روبلی دیگر میمونه اکای عزیز 100 روبلی دیگر میمونه شیر پلنگو 3 6 5 خولیا 3 6 5 акаҷонои ма ҳич ка намегирад 3 6 5 акаҷонои ма 3 6 5 ҳич ка намегирад 3 6 5 мерем далши боши 3 6 5 3 6 5 ҳич ка нагирифт акаҷонои ма 3 6 5 хулия 3 6 5 акои рақамгир 3 6 5 ҳич ка нагира як кун мегирем ба дига барои анҷом метем ждат мекунем 20 рақами 5 20 рақами 6 22 рақами 7 20 рақами 1 10 рақами 2 23 рақами 3 хокнак о шава рақами драба 23
Oşava merim darşi bolşi. Au mege merim en narad biname. Oşava kemera. Merim darşi bolşi. Rakamide ake aziz oşu çavaka joni mar. Akoy rakamgir marhamat. Akoy rakamgir marhamat mekin. Au mege merim en nakon binum. Akay sarvar paftori. Akay sarvarjon paftori. Akay azizjon 700 rubl memunu. Akay aziz. Akay daler 200 rubl. Merim darşi falango. Rakami 2 4 akay aziz. Rakami 1 akay daler. Яга қати 6 алишкӣ. Тамом. Рақами 6 акай далер. Акай далер рақами 6. Мерем дарши 1 3 5 7. 1 3 5 7. Ака ҷонои ман 1 3 5 7. 1 3 5 7. Мерем дарши болши шер паланго 1 3 5 7. Аву меге мерем нартон бинум 1 3 5 7. 1 3 5 7. Ака ҷонои ман мараман мекунем 1 3 5 7. 1 3 5 7. 1 3 5 7. Ака ҷонои ман мараман мекунем. Ака ҷонои ман марамад мекунем шер паланго марамад. Рақами 3 5 7 1. 3 5 7 1. марамад мекунем. Ака ҷонои ман марамад. Гул баромад дар замин. Аҷаб гули нозанин. Дид ки вазъиятҳо вазбин боз даромад дар замин. марамад мекунем. Ака ҷонои ман. акои рақамгир марамад мекунем. ҳаматонда бур бори пеш равӣ. Ау меге мерем нартон бинум 1 3 7 5. 1 3 7 5. 1 3 5 7. 1 3 5 7. мерем далши болши. Ака ҷонои ман марамад мекунем. нард бинум хуш омаде акои ман хуш омаде. 1 3 7 5. 1 3 7 5. ака ҷонои ман 1 3 7 5 ки мегирам. акои картагир марамад 1 3 7 5. 1 3 7 5. ака ҷонои ман марамад мекунем. 1 3 7 5. акои бозингар бошам марамад 1 3 7 5. ау меге мерем нард бинуме. гул баромад аз замин. аҷаб гули нозанин. дид ки вазъиятҳо вазбин боз даромад дар замин. 1 3 7 5. ака ҷонои ман марҳамат. 1 3 7 5. марамад мекунем. ака ҷонои ман 1 7 3 5. 1 7 3 5. ака ҷонои ман марҳамат. 1 3 7 5. марамад мекунем. ака ҷонои ман 1 3 7 5. шумаде акои ман 1 7 3 5. 1 3 7 5. ака ҷонои ман марҳамат. акои рақамгир марҳамат мекунем. нард бинуме. марамад мекунем. ака ҷонои ман. акои рақамгир марамад мекунем. ака ҷонои ман. гул баромад аз замин. аҷаб гули нозанин. дид ки вазъиятҳо вазбин боз даромад дар замин. марамад мекунем. ака ҷонои ман 1 3 7 5. 1 3 7 5. ака ҷонои ман марамад. марамад мекунем. ака ҷонои ман 1 3 7 5.
یک سه هفت پنج ما میکنیم اکا جونوی ما میکنیم اکا جونوی ما یک هفت سه پنج ما میکنیم اکا جونوی ما یک هفت سه پنج یک هفت سه پنج اکا جونوی ما یک سه هفت پنج ما میکنیم اکا جونوی ما یک سه هفت پنج ما میکنیم اکا جونوی ما میکنیم اکا جونوی ما یک هفت سه پنج یک هفت سه پنج اکا جونوی ما میکنیم میکنیم اکا جونوی ما یک هفت سه پنج یک هفت سه پنج میکنیم اکا جونوی ما یک هفت سه پنج کوی باز اینجا ما میکنیم این نرد بینم گل بر اومد از زمین کوی باز اینجا ما میکنیم شیر پلنگو ما همه تونده بود بوری شیر پلنگو یک هفت سه پنج یک هفت سه پنج اکا جونوی ما میکنیم این نرد بینم یک سه هفت پنج اکا جونوی ما یک هفت سه پنج ما میکنیم اکا جونوی ما یک هفت سه پنج کوی بوزینگر باشم ما میکنیم این نرد بینم یک سه هفت پنج اکا جونوی ما میکنیم اکا جونوی ما میکنیم اکا جونوی یک سه هفت پنج یک سه هفت پنج کوی بوزینگر یک سه هفت پنج یک هفت سه پنج یک هفت سه پنج ما میکنیم اکا جونوی یک هفت سه پنج ما میکنیم اکا جونوی یک هفت سه پنج شما در کوی ما میکنیم یک هفت سه پنج او میگه میریم این نرتون بینو گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت از بین باز در اومد از یک سه هفت پنج اکا جونوی یک سه هفت پنج ما میکنیم اکوی رقمگیر یک سه هفت پنج ما میکنیم اکا جونوی یک سه هفت پنج ما میکنیم اکا جونوی یک سه هفت پنج کوی رقمگیر باشم یک سه هفت پنج یک سه و هفت پنج یک سه و هفت پنج اکا جونوی ما یک سه هفت پنج اکا جونوی ما میکنیم اکا جونوی یک سه هفت پنج کوی بوزینگر باشم یک سه هفت پنج میکنیم اکا جونوی یک سه هفت پنج اکا جونوی ما میکنیم شیر پلنگوی نرتون بینو ما میکنیم اکا جونوی یک سه هفت پنج یک سه هفت پنج ما میکنیم اکا جونوی رقمو یک هفت سه پنج
یک هفت سه پنج. ما عمل میکنیم اکا جنوی ما. اکوی رقمگیر باشه مرحمت. یک سه پنج هفت. یک سه پنج هفت. ما عمل میکنیم اکا جنوی ما. یک سه و پنج هفت. ما عمل میکنیم اکا جنوی ما. یک سه پنج هفت. یک سه پنج هفت. ما عمل میکنیم اکا جنوی ما. کوی رقمگیر باشم ما عمل میکنیم. این نرد بینم گل بر اومد در زمین. عجب گلی نازنین. دید که وضعیت ها و از بین باز در اومد در زمین. یک سه پنج هفت. ما عمل میکنیم اکا جنوی ما. یک سه پنج هفت. ما عمل میکنیم اکا جنوی ما. یک سه پنج هفت. کوی رقمگیر باشم مرحمت. یک سه پنج هفت. ما عمل میکنیم اکا جنوی ما. یک سه پنج هفت. بر روزای نزدیک اکا. در روزای نزدیک سر میشم. اکا جنوی ما. یک سه هفت پنج. یک سه هفت پنج. یک سه هفت پنج. اکا جنوی ما. ما عمل میکنیم. یک سه هفت پنج. یک سه پنج هفت. اکا جنوی ما. مرحمت میکنیم شیر پلنگو مرحمت. یک سه پنج هفت. اکا جنوی ما. مرحمت میکنیم اکا جنوی ما. یک سه پنج هفت. یک سه پنج هفت. اکا جنوی ما. مرحمت. یک سه پنج هفت. مرحمت میکنیم اکا جنوی ما. اکوی رقمگیر باشم مرحمت. یک سه هفت پنج. اکا جنوی ما. مرحمت. او میگه میریم این نرتون بینم. شما در اکوی ما. یک سه هفت پنج. اکا جنوی ما. یک سه هفت پنج. مرحمت میکنیم اکا جنوی ما. یک سه هفت پنج. شما ده اکوی ما. شما ده. یک سه هفت پنج. اکا جنوی ما. شما ده. میرین دلشی باشی. یک سه هفت پنج. یک سه هفت پنج. یک سه هفت پنج. یک سه هفت پنج. مرحمت میکنیم اکا جنوی ما. اکوی رقمگیر یک سه پنج هفت. اکوی رقمگیر باشه اگون کس مرحمت میکنیم اکا جنوی ما. یک سه پنج هفت. اولا با اکا جون. تموم اکا زوی نمیگه دمه نوشتیم. مال خب. مرحمت میکنیم اکا جنوی ما. یک سه پنج هفت. یک سه پنج هفت. اکا جنوی ما. مرحمت میکنیم شیر پلنگو. مرحمت میکنیم اکا جنوی ما. اکا جنوی ما. مرحمت.
بریم درشی برشی. مرحمت میکنیم آقا جونوی ما. مرحمت میکنیم آقا جونوی ما. آقای ما مرحمت میکنیم. یه نرد بینیم. آقا جونوی ما 1 3 5 7. 1 3 5 7. 1 3 5 7. آقای عزیز شیرپلنگ همی اخیران و 1000 روبل پارتوفتی کو آقا اما چک پارتو آقای عزیز. 1 3 7 5. آقای عزیز اخیران بار 1000 روبل پارتوفتی کو آقا اما چک پارت اومده ابو. برای این جدا 100 روبل داشتی کو آقا گفتی پافتار گفتم 1000 روبل آقا خودت پارتوفتی گفتی هو. آقای عزیز اما اخیران بار چک تا پارتو 1000 روبل تا. اون 20 minut چی دایدا. میرن درشی برشی آقا جونوی ما. اما توندا برد باری. آقا جونوی ما 1 3 5 7. 1 3 5 7 آقا جونوی ما. 1 3 5 7 آقا جونوی ما. آقا عزیز همینجایی. آقا عزیز همینجایی شیرپلنگ. اما 1000 روبل تا آقا چک تا پارتو. آقا عزیز همینجایی. آقا عزیز همینجا باشی. آقا عزیز همینجایی. میرم درشی برشی. آقا عزیز شیرپلنگ آقا جونی ما. آقا وقت ما آقا خودت 100 روبل بودی آقا جون در رقم داشتی. ما گفتم آقا عزیز 1000 روبل ات پارتوفتی آقا گفتی هو. ما 1000 روبل آقا ده کارتات گرفتم. 100 روبل داشتی 1100 چی نه 100 روبل موندگی بود آقا او 1000 روبل را تنا پارتوفتگی بود آقا جونی ما. آقا جونی ما یا ورای 300 روبل ده یا ورا درومدی آقا جونی ما. در رقم تا درو واردم. 300 روبل موند آقا جونی ما اینه بازی آزادی. شیرپلنگ آقا عزیز جون. مردا گوری بازی کنه آقا جونی ما. آقا 1000 روبل انا پارتوفته چی با میگی که ما پارتوفتم آقا جونی ما. این 1000 روبل و آقا را ما داخل حساب کردم رفت آقا عزیز خودت مینوسی آقا ما. آقا عزیز جون آبا چه خیلی نکنه آقا جونی ما. اونا آقا 1000 روبل پارتوفته آقا ما گفتم آقا علیش. آقا عزیز گفتی اوزی راکت هم میکنیم نه اوز با ما گفت آقا پیش میارم. گذاشت نرسوندگی. اینا آقا اوز بینا. اینا گذاشت نرسوندگی آقا عزیز. اینا دیدی آقا. دیدی آقا اینا اینجا نرسوندگی که گذاشت. اوز با من گفتم آقا 1000 روبل پارتوفتی گفتی هو. نه آقا عزیز. کپی رو اینه اینجا دمیمونم آقا عزیز جون نکنه آقا اینم خیلی کرو آبا چه آقا بگه که من اینم قسم پارتوفتگیم. آقا عزیز 20 minut پیش تو ما داخلان بر چانسل پارتوفتگی آقا جونی ما اوز ما ببینم. او آقا قدردین و علیکم سلام ما حضور نفتم. آقا عزیز جون ما گفتمت که آقا عزیز 1000 روبل پارتوفتی. 100 روبل داشتی 1100 چی 900 روبل موند آقا دام نزدی. گرفتی دوباره کارتا درو واردی آقا. میشه آقا قدردین جون خودت سوزی دوباره دو تا کارتا 300 روبل درو واردی آقا 600 روبل بچه آقا با کارتا و ما آقا بازی کردی آقا جونی ما.
نکنه اوخه کویما هیچ اکا جون رقم 1 3 5 7 پولیا اکا عزیز خودت آخران بار اکا دامد 500 روبل پارتوفتگی ساعتی میدونی چنده شیر پلنگو نکنه اوخی نه او سومی و اکا رما در خودت حساب کدام رفتم اکا اکا عزیز آخران بار خودت دامد 500 روبل پارتوفتگی بودی اکا 300 روبل موندگی بود اکا جونی ما نکنه اوخه کو خودت آی اکا عزیز سرا گرفتم اکا عزیز خودت آی مینوسی با اکا جونی ما بچه اکا با سومی کیم کی دو کارتای 300 روبل درو واردی اکا عزیز جون در کار نیستم خیلی کرو اوخه اکا جونی ما میگوی کی دو در جون ما قسم نپارتفتم یا دو برچشکه ما قسم نپارتفتم اینه قسم پار خودت یکم سوم نپارتفتگی بودی اکا نویسوندگی کی گذاشت ما 1000 روبل در خودت حساب کردم اکا جون در خودت کن کارتا کشیدم اکا نکنه اوخی میگوی که اکا ما نپارتفتم بچه اکا اونو اکا نویسون هرچی نویسون در همجا بودی اکا در 300 روبلش اکا عزیز بازی کردگی گب در 100 روبل نیست اوخی اکا وقت دو قسم خیلی نیکتای اوخی آخران بار اکا خودت 500 روبل پارتوفتگی بودی دما اکا 500 روبل لکه یا هفته پیش بود میریم دارشی اکا قدردین 500 روبل پارتوفتی اکا قدردین سالار خوش اومدی قدردین اکا قدردین رقم 3 1 2 6 5 اومد اکا قدردین 500 روبل دومد اکا عزیز جان 300 روبلی اون مرده که پارتوخ اکا عبدالله جان رقم 6 خوش اومده اکوی ما اکا با رقم با سومی کیم که اکا ده ترقم رو وردی خیلی نمیشه واخی اکا عبدالله جان 500 روبل در دستی ما داری اکا جانی ما بچه اکا با سومی مردم بازی میکنه اکا نپارتوفته بگو نپارتوفتم با ما همجا با توجیکی گفتم که اکا عزیز جان 100 روبل داری اکا جانی ما رکت اکا نه سوندی که گذاشت من گفتم اکا عزیز 1000 روبل پارتوفتی نه سوندی که گذاشت گفتم ما رفتم دکا 900 روبل موند اکا 900 روبل داشتی اکا ورشی دو رقم تا در وره درو وردی اکای ما 300 روبل موند اکا 300 روبل تا کون گرفتم 100 روبل موندگی بود اکا بچه اکا بگی پارتو سومی اومد اکا با خودو نکنه اوخه اکا ما کردم سومی پارتو با سومی خودش بازی کنه اوخه اکوی ما بچه ای بای چیه با خودو شیر پلنگو اکا عزیز بگی سومی و اکا را پارتو اکا جون تو 500 روبل پارتوفتگی بودی اکا جون ما 500 روبل تو داونو برفتگی بود اکا تو با 1000 یون و اکا بازی کده گشتی اکا عزیز جون میریم دال شیر پلنگو رقم 1 اکا 6 گرفت 1 5 خودی مون 1 5 خودی مون اکا عزیز پارتو 300 روبل دیگه و اکا را توریک نمینم تا کنوی بازی کدگید شیرگی 300 روبل قرض اکا عزیز جون بچه اکا نکنه اوخم خیلی میریم دالشی بولشی اکا جون ما میریم دالشی بولشی تو با همو 1000 روبل اکا خونی بازی کدگی بخدا اکا بگی پارتو اکا 1000 روبل اوخی در کور نیست اوخه اکا جون ما هم خیلی با کارتوی مردم اما اکا ما را زن زد ما اکا چک روی کدگی اکا عزیز даже نمیگی کی دو در همو 1000 روبل ما نیست برای چیکار میریم دال شیر پلنگو رقم 1 5 1 5 کی میگیره اکا جونوی ما رقمو 1 5 میریم دالش 1 5 1 5 کی میگیره اکا جونوی ما 1 5 میریم دالشی بولشی اکا جونوی ما من میکنیم اکا جونوی ما میریم دالشی بولشی
Акаҷонои ман рақамҳои 1-5 2-4 хӯрияд. 1-5 2-4 ако бар 1-5 2-4 акои рақамгир марҳамат ака ави дигаи хел накӯка ака башуми ум аррак ака нама қашума бой доди нама 1000 рубла экшай хелу метум ака дар кор нешам хеле коро ака акои ман 1-2-5-4 бахдо 1000 рубли ум аррак ака ким кидад задемуш рафт бахдо акои ман 1-5-2-4 1-5-2-4 мерем дарши боше акои ман 1-5-2-4 акои ман 1-5-2-4 ишка намегирам акай дале рақами 2 акай ҳашт ака ишна намегирам акои ман ака қадриддин ака бахдо ака абдулло 1000 рублаву ака партофтаи ман ами ака 100 рубл дошт 2 рақам дошт гуфтум ака азиз 1000 рубл партофти навис ки гузашт олаба олаба мешава худут сози хуби ака акай азиз вақте ака 100 рублит мондагӣ буд фаҳмидӣ ака 100 рублит мондагӣ буд ака ман худут бояд 100 рубли дига мепартофтам ами хебуд ака 100 рубли дига мепартофтиё ман гуфтум ака ман инамиҷа гуфтумуд ки акай азиз 1000 рубл ака партофти гуфтӣ ки гузашт ака ҳами эфира ҳоз ман як гапат мегум ака тамом эфира қафока акаҷон эфира қафока ака гӯш ку гапа тамом барои ака ту ба 1000 рубливу ака ку полни бозӣ кардагӣ гӯш ку ака 500 рубл партофтиё 600 рубл сид ака 600 рубл доштиё 2 рақам та минус кардам ака 400 рублит монд ака азиз 400 рублит монд вара шид вараи 300 рубла ака ҳар 2 рақамота дироварди ака бо ман баланд гуфтум ки акай азизҷон бахто ака азиз ҳама 100% акау просто хелинам ака ҳоз ман я ошибка кунам я симитр аку ака я симитра ака ошибка кунам агар акаҷони ман я симихта ошибка кунам ку ака ман да менависе некем ака вақте ошибка шид ку ягон намегӯй ака и гап да 1000 рубл нест просто ака нами намегӯй ака ба худо қаҳр мекунам одам ман я ошибка кунам ку ака 100 рубл як каса хато ҳисоб кунам ака лубой кас менависам некем ака азизу номардак мара навис 1000 рубл айма гирифтеса хай 100% ака азиз ака ман ягон хегав назадам ман медонам хита ака марам ҳайрон шудам ки чӣ ба ака мақсад инами 400 рубл ина ба ҳисоби худат дошта ака не оха ака гӯш куда 400 рубл ина ба ҳисоби худат дошта ака чӣ ба 2 рақамта да вара дироварди ака нагуфтӣ ки мақсад ман набура чика 300 рубл надорум ака бахто ака ба онам 1000 рубли номо ака полни худат ака мо шумо да ака инами ака мад ака ҳама 100% гап да минус пинус нест ман 1000 рубла ҳами кисаи худама метум ака азизҷон ҳами то охирон бор 500 рубл партофти ака ҳами хебуд 500 рубл партофтиё акаҷон
نه اخیرون بار 500 روبل پارتوفتی 100 روبل داشتی 600 روبل او اکا سه تاتوس خوش اومدی اکا جونی ما اکا دالشی بازی تا دوام اتی اکا یا نه دالشی بازی میکنی او اویم اکا عزیز او شدگی همو 1000 روبل 100 خویزه پارتو اکا دالشی اکا جونی ما اکا سه تاتوس یک 5 خولیا دو و 4 ایو اکا یک 5 اکا سه تاتوز یک 5 میگیری اکا جونی ما یک 5 بگیری بریم یک 5 اکا سه تاتوز اکا سه تاتوز یک 5 میگیری اکا جونی ما یک 5 بگیری بریم میریم داخلش اکا جونی ما اکا قدردین اکا عبدالله اکا دلرجان همی جایی نه 5 4 اکا ادام دوره یک 5 خولیا ای دو و 4 ادام دوره اکا یک 5 خولیا اکا جونی ما یک 5 میگیری یک 5 میگیری اکا جونی ما میریم داشی اکا سه تا توز یک 5 میگیری اکا جونی ما یک 5 عشق نمیگیری اکا جونی ما یک 5 عشق نمیگیرم آرامان میکنیم اکا عزیز چورا گریف اینا 5 خولی 5 خولی اکا جونی ما یک دو خولی 5 یک دو میریم داشی بولش اکا جونی ما 5 یک دو 5 یک دو اکا جونی ما اکا عزیز راکت اکا رقم 4 اخیر راکت کرد تمام یک 5 خولی مون اکا جونی ما یک 5 عشق نمیگیره اکوی رقم گیر یک 5 عشق نمیگیره میریم دارشی باشی یک 5 عشق نمیگیره او اکای فیردال جون خوش اومدی رقم 5 اخیر اکای فیردال رقم 5 رقم 5 اکای سه تا توز رقم ده رقم یک خولی مون رقم را میخونم اکا جونی ما اکای عزیز 500 روبل پارتوفتی 400 روبلت میمونه اکای دلار همیجایی اکای عبدالله جون بیا بورکی اکای جد مختا اکای رقم اکای دلار دادم اکای دلار رقم 6 اکای کی رقم 4 عزیز اکای سه تا توز رقم 2 اکای فیردوس رقم 5 هفت کیای اکای عبدالله شیرپناهنگو یا لحظه بیست اکای قدردین رقم 3 7 یک خولیمون 7 یک دره بگی یک دو اکای عبدالله جون 7 همه گیری اکای عبدالله جون 7 همه گیری اکای فیردوس خوششی اکا مختا اکای رقم اکای دلیر دادم رقم 7 خولیه رقم 6 نه رقم 7 خولیه اکای عبدالله رقم 7 همه گیری اکای فیردوس جون 900 روبلی دیگر میمونه اکای سه تا توز شیرپناه راکت همه کنه 7 تا اکای عبدالله جون رقم 7 شیرپناه گپت ندارم وقت اکای فیردوس 900 روبل میمونه اکای سه تا توز یک ده اکا جون راکت اکای عبدالله جون رقم 7 400 روبل اکای قدردین رقم 3 400 روبل اکای دلیر رقم 6 100 روبل اکای عزیز رقم 4 400 روبل دیگه تمام اکا جون ما اکای سه تا توز راکت همه کنه میریم دارشی بولشی همه رقمو یا بار دیگه رقمو را میخونم اکای عزیز رقم 4 اکای دلیر رقم 6 اکای قدردین رقم 3 اکای عبدالله رقم 7 اکای سه تا توز رقم 1 2 اکای فیردوس جون رقم 5 اکای سه تا توز راکت ها میریم داشی بولشی اکای سه تا توز راکت ها میگیریم همه تونده بوری نارتون بینیم گل برامد از زمین عجب بودین او زمین دید که وضعیت و از این گل برامد از زمین
Акай се татуз ракета мекунем. Мерем дарши борши шерпанандо. 3-4 як тузават кунем акай бозиро айно урсат кунем. Як тузават кунем акаҷон. Ай рақами 6 ина мерем. барое ки ҳама наошидаmu ҳама рақаму наошид. Ай рақами 6 мерем кадои мезана ошаки ҷон мешавад. Акай се татуз ракета мекунем. 1-2 акай се татуз ракета мекунем. Ҳаматонда бурд борӣ пеш равӣ. Ау мегӯем мерем наатон бинем. Дил баромад аз замин. Аҷаб дили нозанин. Дид ки вазъиятҳо аз ин боз даромад аз замин. хуш омаде акаҷонои ман, хуш омаде. мерем далши 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 мерем далши. акай азиз 400 рубл. акай се татуз ошидем акаҷон. акай се татуз ошидем. акай се татуз омадӣ. акай се татуз омадӣ шерпалан. акай се татуз омадӣ. мерем рақами 6. рақами 6 шерпаланго. 10 рақами 7 акай абдулло. 20 рақами 1 се татуз. 21 рақами 2 се татуз. 20 рақами 3. 22 рақами 4. 10 рақами 5. 11 о шава рақами 3 ра ба 22. рақами 3 оши чава акаҷони ма ба 22. мерем дарши боши. се татуз пафторӣ. акай се татуз пафторӣ. мерем дарши боши акаҷонои ман. ҳаматонда бурд борӣ. се татуз пафторӣ. 7 лиш. тамом акай абдуллоҷон 7 лиш мекашем. акай се татуз ҳова. тамом ракета мекунем акаҷон ин кара духади ракета накард. голи. акай далер голи. рақами 6-7 голи. акай се татуз ракета ки. ҳоле акои ма як лаҳза бестем ако ҳами акай ракета кунам ва бирем. акай се татуз. ва алайкум салом акай. акай баҳодурҷон. биё акаҷони ман. мерем дарши. ака ба як рақамат метум ака. акай мурод. хеле рақамо неста ака. акай ки се татуз. шерпалан. акай се татуз. ҳамиҷа ҳастӣ акай ма? на бача ака тиздӣ. ватсамон дорӣ чӣ кормон дорӣ ба худо ака? хеле намешава акай се татуз. як рақам миги акай се татуз. бача 170 рубл мени 180 рубл мени ака ма як кисаи худу метум ака. ака 100 рубл карта 100 рубл роӣ мекунӣ. як рақам метум акай се татуз. на бози бупарто ака. як рақама биги ака. бача акай хеле намешава ба худои зиват намон кади акаҷони ма. як рақама биги ака рафтем дарши боши. мерем дарши акаҷонои ма. хеле намешава акаҷонои ма. акай фирдавҷон 800 рубл мемонад. акай се татуз. рақами 1 мегирӣ ё 2. акай баҳодур. рақами чанда? оли ҳами ака чӣ куна як рақамат метум. акай баҳодур роз як рақамат метум. мерем дарши. бача акай хеле намеша. акай фирдавз рақами 5 800 рубл. акай абдулло. акай абдулло рақами 7 шерпалан 300 рубл. акай қадриддин. акай қадриддин шерпалан рақами 3 900 рубл акаҷони ма. мерем далши. акай далер. акай далер ошидем рақами 6 ошидем. акай азиз рақами 4
300 روبل. акай далерҷон инам як чӣ кардагем рӯзи панҷшанбе ҳамо акай мақсад ҳамун шеф меояд каро чӣ мемуна омада акаҷонои ма акай сета туз 20 ракета акай сета туз шерпалан шерпаланг хеле намешава охи акаҷонои ма наомада акад як карад 20 рубл кам партофтӣ карад 30 рубл 50 рубл дига парто ака ҳиҷай ба худо ака ягон магазини хӯрокай акаҷони ма парто акаи ма се туз як ду ракета ака 50 рубли дига ба мекафонум картара ака акай сета туз ракета ки шер палан 50 рубл ракета ака 50 рубл ракета намекини акаҷони ма як картата пас мекунам 50 рубл мепартомад рақами як холе акаҷоно рақами ду акай сета туз шер палан сета туз ошидем мерем даш абаша кор хели накунем рақами 4 10 рақами 5 10 рақами 6 12 рақами 7 20 рақами 1 21 рақами 2 20 рақами 3 22 оши 4 рақами 3 ба 22 акаҷони ма акай сета туз пафторӣ акай сета туз пафторӣ мерем дарши борчи аву мегем мерем након бино хушомаде акои ма хушомаде акай сета туз пафторӣ мерем дарши борши аву мегем мерем након бино акай сета туз пафторӣ мерем дарши борши се ака чота бҷилаш асп хестагайчи акай сета туз пафторӣ мерем дарши борши акаҷона 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 мерем дарши акай сета туз пафторӣ аву мегем мерем акай азизҷон акай дале пафторӣ акай азиз 200 рубл мемуна акай дале пафторӣ акай қадриддин 900 1500 1400 мемуна акай абдуллоҷон 200 рубл мемуна акай фирдавсҷон 700 рубл мемуна акай дале пафторӣ шерпалан рақами як ду чандаям ака як дира кӣ мегира акаҷонои ма рақами як дира кӣ мегира шерпаланго рақами як дира кӣ мегира акаҷонои ма рақами як ду акаҷонои ма рақами як дира кӣ мегира рақами як дира кӣ мегира акаҷонои ма мерем дарши борши акай азиз рақами як акай азиз як чора худат акаҷон 100 рубли дигар мемуна рақами дира акай далерам нест рақами 26 акай абдулло 267 бигирмуд якон 200 рубл дори оо мешин тамом ака тамом акай абдуллоҷон оо мешем шерпалан акай абдуллоҷон рақами 267 айхтай рақами 267 айхуд мерем дарши тамом акай фирдавсҷон рақами 4
11 رقم 5 20 رقم 6 10 رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 که باشه اکا جانوی ما 21 اکا عبدالله آش چاوا اکا جانی ما با 22 میریم داشت اکا فیزال جان بنویس او اکا عبدالمالک جان سلام علیکم اکا جانی ما سلام علیکم اکا ما شما ده اکا ما اکا فیزال جان چی نویسم اکا فیزال جان می نویسم اکا دا دست ما 700 روبل داری 265 تمام او اکای محمد و علیکم سلام خوش آمدید انا اکای ما رقمتون اکای عبدالله رقم 7 اکای قدردین رقم 3 اکای عزیز رقم 4 اکای ما 1 2 6 5 تمام اکا جانی ما اکای عبدالمالک جان خوش آمدید شیرپلنگ اکای فیردوس جان فیردوس اکای فیردوس 700 روبل در دست ما داری اکای عزیز جان یکم گفته نبگی 5 اکای عبدالمالک دا میگیرم اکای محمد اکای رقم 6 خولیمون 26 26 26 خولیمون شیرپلنگا 26 اکای عزیز 100 روبل داری راکت هم میکنی 100 روبل دیگه اکای عزیز جان شما ده اکای ما عبدالمالک اکا رقم 5 اکای عبدالمالک اکا جانوی ما 26 اکی میگیره اکای دلیر شما اکای عزیز اکای عزیز راکت هم میکنیم شیرپلنگ اکای قدردین رقم 3 1300 روبل میمونه اکا جانی ما اکای عبدالله جان رقم 7 شیرپلنگ 500 روبل میمونه اکای فیردوس شما شیرپلنگا 26 26 26 اکی بگیره 26 اکای عزیز شیرپلنگ 100 روبل داشتی 400 روبل دیگر میمونه اکای عبدالمالک راکت هم میکنه اکای عبدالمالک جان راکت هم میکنه میریم درشی بولشی اکا جانوی ما میریم درشی بولشی او میگه میریم نرتون بینم اکای عبدالمالک جان شیرپلنگ 400 روبل دیگر میمونه 400 روبل شیرپلنگا 26 ایش نگیری 26 ایش نمیگیره 26 ایش نگیری فکر جلوی ما 26 خولیمون میریم درشی بولشی او میگه میریم نرتون بینم 26 ایش نگیری فکر جلوی ما او اومد اکای عبدالمالک جان پل دومد خوش آمده اکوی من 26 خولیمون اکوی رقمگیر باشه 26 خولی های 26 هم میگیریم میریم درشی اکا جانوی ما او میگه میریم 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 26 ایش نمیگیره اکا جانوی ما 26 رقم های 26 خولی اکا جانوی ما رقم ها را میخونم اکای عبدالمالک رقم 5 400 روبل اکای عزیز 4 1 4 1 400 روبل اکای قدردین رقم 3300 روبل اکای عبدالله رقم 7 اکا جانی ما اکای الهام رقم 6 هم میگیری اکا رقم 6 هم میگیری اکای عبدالله جان رقم 72 شیرپلنگ 400 روبل میمونه 72 اکا رقم 6 هم میگیری خیلی بیا 26 خودت اکا جانی ما اکای عبدالله 500 روبل داری در دستی ما 26 خودت اکا راکت هم میکنی اکای کیه الهام اکای الهام 26
شیرپلنگ راکت هم میکنه تشا تمام آقا جونوی ما راکت هم میکنی میریم دارشی باشی او میگه میریم دار تو میریم دارشی باشی اکا ایلهام راکت هم میکنه میریم همه تو اکا عبدالملک همه کسا خوش اومده اکا جونوی ما اکای تمام اکا گاب نیست اکا عبدالله اکای ایلهام راکت هم میکنه میریم دالشی باشی اکا جونوی ما دالشی باشی بپیش او میگه میریم نارتون بینو اکا ایلهام راکت اکا ایلهام اکا ایلهام آباشا اکا ایلهام راکت اکا اکا ایلهام جین شیرپلنگ 800 روبلی دیگر میمونه اکا ایلهام اومدی اکا ایلهام اومدی 800 روبلی دیگر میمونه رقم 1 20 رقم 2 12 رقم 3 11 رقم 4 10 رقم 5 10 رقم 6 هو اکا جونی ما 20 رقم 7 20 20 20 20 وارد 200 روبلی 200 روبلی وارد اکوی وارد رو سرازا می نوشین 200 روبلی اکا جون اومد اکا ایلهام جون اکوی من 200 روبلی وارد شوی بوی رقمو 5 وارد اکا عبدالملک 5 وارد 2 3 4 2 3 4 اکوی وارد رو اکای عزیز رقم 4 اکای قدردین موندو اکای کی ایلهام اکای قدردین اکای ایلهام وارا مدرور رقمتون اکای قدردین اکای ایلهام رقم 4 دو سه 200 روبلی وارا اکای قدردین اکای ایلهام رقم 1 نشون داد دایده میریم اکای قدردین اکای ایلهام 200 روبلی وارا مدرور اکای قدردین اکای ایلهام دو وارا اکای ایلهام جون هم دروا نه درام اومد اکای قدردین مون تمام اکای عزیز شیرپلنگ 200 روبل میمونه اکای عبدالملک 200 روبل میمونه اکای ایلهام 600 روبل میمونه اکای قدردین اکای قدردین شیرپلنگ رقم 3 اکای قدردین رقم 3 را درود 1100 روبلش میمونه 1200 روبل او شوا 1200 روبل او شوا رقم دو میریم او میگه میریم ناتون بینو همه توندا بود بودی شیرپلنگو همه سویبو رقمو را دروا میریم داشی باشی 1200 روبل او شوا اکای میگه گیدا میریم داشی باشی اکا جونوی ما میریم داشی باشی همه توندا بود بودی او میگه میریم ناتون بینو گل برما در زمین عجب گلی نوزنی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 میریم داشی رقم 2 رقم 2 شیرپلنگو 10 رقم 3 11 رقم 4 32 رقم 5 20 رقم 6 30 رقم 7 22 رقم 1 باشه اکا جونوی ما خاک خنک او شوا رقم 4 با 32 میلیون سیر اشکال 32 میلیون سیر اشکال همه تون را بود بودی او میگه میریم ناتون بینم گل برما در زمین عجب گلی نوزنین بیت که وجهتا ورمین باز برما در زمین
دو شش پافتور تمام اکه الهام جان دو شش پافتور مریم دارشی باشه اکجونه ما مریم دارشی باشه او میگه مریم ناتون بینم شما ده کوی ما شما ده 1200 روبل او شما رقمی 14 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 مریم دارشی اکه عبدالمالک جان 100 روبلت میمونه اکه عزیز 200 داشتی 1200 روبلت میمونه اکه الهام جان 400 روبل میمونه اکه قدردین جان 1000 روبل میمونه اکه عبدالله جان 400 روبل میمونه میریم دارشی رقمی 5 21 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 خاک خنک 21 вара 300 рубли акаҷонои ма 300 рубли вараш да соҳибои рақамо сраза менависем соҳибои рақамо 300 рубли вара 1 2 3 4 7 1 2 3 4 7 акаҷонои ма 1 2 3 4 7 ини ва додӣ ини финанса не акай баҳодур мудрояд ҳамди ака не ҳаст боз бинам чун як чор акай азиз як чор акай азизҷон рақами 3 ду вара рақами 2 рақами 7 вара рақами 3 мон рақами 3 мон шерпаланго акай қадридин акай азиз 600 рубль мемона акаҷон акай илҳом рақами 2 100 рубль мемона акаҷони ма мо мерем даш акай абдулло 100 рубль мемона акаҷони ма рақами 3 пас кун ака ой наҳа акай боҳодурома акай боҳодурҷон 700 рубл да дасти мо мондаги ака 700 рубл да дасти мо дори рақами 3 айхта мерем даши кадой мезана 1800 рубл шавай рақами 6 ҳаматонда бурд бори акаҷонои ма ҳаматонда бурд бори пешави аву меге мерем наатон бинам гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо вазмин боз даромад дар замин акай боҳодур мерем даши боши ҳаматонда бурд бори пешави аву меге мерем нард биме тринка сета кудалку 50 170 рубл мефрахта 160 рубл мефрахта ва надодим ошида надодим ва надодим ошида а бача гуфтам акаҷа бача магазини хиробворият ин хеле кадеш мерем даши акаҷон 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 мекафонум ай рақами 6 кадой мезана ошаки ҷон шава 1800 рубл рақами 6 21 рақами 7 10 рақами 1 21 рақами 2 акои ма 32 рақами 3 11 рақами 4 20 рақами 5 ки боша акаҷонои ма хоки хунук 11 оша мегем ба 32 нами акай рақами 2 ба 32 ош шава акаҷони ма ош шава рақами 2 ба 32 1800 рубл ау мегем мерем акай илҳома акай абло 100 рубл акай қадридӣ 1000 навзад карташ 1900 хато кардем 100 минуси 1000 минуси 1900
Minusi. 600. Akazi 600. 600. Aka Abdulmalik 100. Abdulmalik 100. 700. Kujya kadim. Tamam. Akajonim va hamatonda bur bori peshavi sherpalango. Hazır 400. Hamatonda bur bori peshavi akajonim va. Akajonim va. Dagom kamdi bakshish ina akamon meshinodi. Ako ham akasaq shone shelunar zinda و سربلند شد یه همتا اکو مثل ما رقم جواجه کنم شلون اکی اکی عبدالله رقمی 700 اکی عبدالله رقمی 7 او میشه میشه نه اکی قلیل نه رقمی 3 900 روبل اون رقم دونیم اکی الهام 26 مینوس 100 اکی الهام جو پافتوری شنا 100 نه پافتوری الهام نه زاد رقم اکی الهام زاد اکی الهام جو میمونه 1700 روبل 102 taka اکی از جون 400 روبل اکی عبدالملیک میمونه او شنا همه رقم پره نه اکی شاد tamam akay abdülon şeyler suhan nereye bakıyor rakam çan zaman rakam izler akay emroncu kuşan şeyler akay bu hududu da o çat şeyler polişen avazı da ise tamam gavne tamam akasa kuşan şey falan bir kere o bir orta çocuk tamam çok meren dalışi nostalji no şey nasıl ya bir akay peşme soskun öyle акаҷонои ма ҳамада акаҷонои ма бур борӣ пеш равӣ ҳама ту даст надори ака абдуҳоне киме навӯҷакендар акаҷони ма рақами 3 20 рақами 4 31 рақами 5 10 рақами 6 21 рақами 7 22 рақами 1 20 рақами 2 20 рақами 4 ва 31 ако оша рақами 5 рафтем акай абдуҷон пафтора кадима мерем далши ҳама каса хишона шерпаранго ау маге мерем ба чи кабуда савзам қайда мерем акай абдумалиҷон пафто боша аката акай қадри 1000 чокара шерна акай қадри 1000 доши ход дафт 900 мохини ход мерам 800 шарти ҳа 900 дора акай мо акай қадриҷон 900 дори пас мекунад фака пас ки пас мекунад фака охир акай ту чакмата пас мекунад 900 мудори шерна не вақт акай қадрин ту пас мекунад завала каҷони ма пас мекунад ка пул та парту шерна акай абдуллоҷон ракета мекунад акай қадрин ако се холи шуд акай баҳодурҷон ҳамҷаи акай илҳом 1700 доши шера 1500 акай азиҷон 400 доши картаза 800 акай абдумалиҷон ракета акай абдуҷон ракета акай баҳодур рақами се айхидид акай баҳодур рақами се 700 доши шера 600 рубл акаҷони ма тамоз акай абдуҷон мемонда рақам сарха акай абдуҷон 500 парасоси 400 рубл мемонад акай як даст гирем киен шумо охи нафаҳмида шена ҳичи ё нефаҳмад айни хибрен се пас охи акай абдумалиҷон ракета мекешена акаҷоно ҳама каса хишона шерин акай абдуҷон чӣ хеле шерин акай азиҷон сози хубака фаҳмид акай қадриҷон нав пасонесохи як худраф негзар акаҷон эфира пеш гуфт акай қадрин эфира пеш кишена пул тарое кардам акай қадрин акай абдумалик рақами акай абдумалик 500 партофта 400 рубли акай мемонад мерем дарча ака пулта партофтум ҳама каса хишон зинда бошем хишомад акаҷоно рақами 5 10 рақами 6 21 рақами 7 11 рақами 1 22 рақами 2 20 рақами 3 10 рақами 4
12 رقم 3 یک اوشا رقم 2 میریم یکی بود یک اکای عزیزجان اوشا شینا میریم هم کسا خشون اکو میسیم رقم خلیشان می جنگیم یک اوشا رقم 2 تو تاش کنیم الهام اکا پافتور تمام اکا الهام جون پافتور بودن شده شینا اول اکا الهام حاضر 500 پافتور بودن که تمام میتونم اکا قدیمی جون اوشا چاشینا خشون شینا گذاشت کنیم 2 3 4 5 6 7 یک اکای عزیز چون داشتنا آنا که میریم اکای عبدالملیک 300 دونه شیرنار اکای عزیزجان انا رقم یک زدن 1200 اکا جان ما اکای الهام جان 1300 شیرنار اکای بهادور 500 شیرنار اکای عبدالملیک جان اکای عبدالله 300 شیرنار یا رقم 4 رقم 6 رقم میریم همه کسا خشانه شیرنار رقم 2 20 رقم 3 20 رقم 4 12 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 رقم 7 و 22 او شبات اکا عبدجان میرین دالشی بولشی میشی او میگیم شیرین گلی تریزه تا سرمون نوز کنه خوش میجوشم بریزه رقم 7 دست برخود کشیزن از رقم 1 میرین شیرین زنده و سربلند دوشیم گلندان گلکی من نوع خوف است می او انا اکای عبدجان اوشو چاشینا اکای عبدالملیک جان اکا جان ما 200 روبل نمونه اکای عزیز جان 1000 او دونه شیرنار اکای الهام جان 1100 دونه شیرنار اکای بهادر جان 400 دونه شیرنار اکای عبدالله 800 روبل که اکا دبوزی میرین دالشی میریم دالشی رقم 1 20 رقم 2 32 رقم 3 10 رقم 4 21 رقم 5 11 رقم 6 22 رقم 7 30 30 میون شکست اکا عبدجان رقم 2 اوشا اکا الهام جان اوشا شینا 2 زد میریم رقم 3 آباد و سربلند خانه آباد شد همه کسا شده او مگه دلشی گلت گل تریزه کس همون نوز کنه خوش میجوشون بریزه انا اکا رقم 2 کی زد رقم 3 تو تا چشم میکنه شیرنا 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 میرین دلشی اکای عبدالله 800 شیرنا نمتا 700 روبل دیگر شیرنا اکای بهادر جان نمتا 300 روبل دیگر شیرنا اکای الهام جان 1100 کارتاز 1500 شیرنا اکای عزیز جان 800 روبل اکای عبدالملیک جان 100 روبل شیرنا 4 گل تمام ایدو اکای عزیز جان گلش میکنیم رقم 3 11 رقم 4 10 رقم 5 10 رقم 6 11 رقم 7 21 رقم 1 22 رقم 2 11 1 و 22 اوشا اکای میگه میره دلشی اکای عزیز 4 گلی کنیمون تمام اکا جون رقم 4 گلی میکنه شیرنا گپ تمام یا از رقم 2 رفتیم 4 گلی 7 گلی تمام اکا جون تمام کسا خوش آمده شیرنا او میگه میرین دلشی گلندان گلکی من 2 3 4 5 6 این اکا جون 4 و 7 گل شیرنا این اکا جون ما این اکا جون اکای عبدالملیک او اکای عزیز جان کارتا 1200 شیرنا اکای الهام جان انا 1300 شیرنا اکای بهادور شیرنا 200 اکای عبدالجان 700 600 شما دو اکا جون هم کسا رقمی 2 22 رقم 3 22 رقم 4 21 رقم 5 10 رقم 6 21 رقم 7 20 رقم 1 باشه کویما 10
Акадьоно марҳамат мекунем бара медорем 300 рубли. Марҳамат акадьоно ма бара медорем 2 нишон рақами 3 мерем 2 3 варака бара 300 рубли. То легенда. Ду хиж давара какайхон ҷон ака Абду 7 дровари шенар 300 рубл мемона. Акай Абдумалик 3 хиж давара шенар 2 3 хиж давара. Ака Абдумалик 5 бидай. Ака Абдумалик 5 ки боша ракета мекунем. Ака Абдумалик ҷон 300 мепартоем. Мерем. Ака Илҳом 2 6 айхта из 6 тама дорем. Ака Илҳом 6 ки дорем 1000 рубл мемона. Ака Азизҷон 1 4 ки дорем шерна. Ана акаҷон хита мемона 600 рубл. Ака Абдумалик 300 мепартоем. Тамом. Ду нишон рақами 3 мерем. Ака гуфта 6 хати ягон 500 рубл мерава. 6 шаф окей ака Илҳом ҷон 500 дида. Тамом 6 шаф окей шуда. Тамом мерем давчи. Ҳама каса хушомадед. Ау мегем гуладон гулад ки ман мегем мерем давчи. Ҳар киноро ёд кард аз онш бахтиёр буд. То таонем дӯстону гуна кунед. Шервена лайк камеда мерем ака Абдумалик мепарем диққат як. Диққати 500 рубли ки аз шерпаранго рақами диққати 500 рубли боша. Марҳамат кунанд бирем. 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 3 5 6 7 1 3 4 5 7 2 окей гуфтай 1 2 7 2 окей 1 2 1 2 окей акай бодур акай Абдумалик ҷон ракета мекунем шена акай Абдумалик 500 партофтай 200 якамон мемонад 1 2 окей шудай мерем акай Абдумалик бемекафунем 1800 кати зад ошава. Не, ду акай вая, азизад. Ана акай Абду хил 7 6 7 окей шдагар. Ду акай Илҳома як акай азиз. Акай Абдуҷон ҳамҷа акай Абдуҷон. Мекафонем. Кафон тамом. Рақами 3. بیست رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 21 رقم 1 11 رقم 2 20 акадёми ма 21 21 и парид вара 900 рубли вара 900 рубла акадёно вара 900 рубла ки медуроя ку акай азиз акай Илҳомҷон акай ана кия даҷа лаваши доча ҷон акадёно ягон хас вара медура шерина се пас кард 2 6 пас кард акай азиҷон пас мекишена акай азиҷон пас мекишена ама акай азиҷ ҷавоб дад тамом акай азиҷон ҳамҷа акай азиҷон як дуромад 6 дуромад акай азиз шернар 300 рубл мепартоем акай боҳодур 200 дори шерпаланҷон
акай боҳодурҷон 200 дори рақами 6 дроварди 700 мепартоем бара 900 рублиай акай меч рақами 4 900 рубля бутун шена акай меч бара 900 акай меч рақами 4 900 рубля мега акай азиҷон худ 300 мепартоем акай боҳодурҷон 700 мепартоем шена мерен 2 3 4 ҳич камеса кадем бара 900 рубли 5 нишон давара биги гиритун акай на меч 900 мепартоем рақами 4 айхиды акай меч рақами 4 айхиды 900 рубли мепартоем мерем ако ҳама касак шон 3600 вегри 3600 2 холимон акай меч 900 мепартоем ба картара мекашем мерем дарши ҳама касак шомадем акай азиҷон 500 партофтай акамоно 200 рубли дигаш мемонад мерем далши акай боҳодурҷон 700 мепартоем акай меч 900 мепартоем мерем далши ау мегем акай меч ракета мекунем акай боҳодурҷон ракета мекашенад ҳама касак хуш омадед 5 хати ясми ки мерава шерпаланго рақами 5 хати ясми ой акам пуле бачо ба картра кашам штой манаша бузба акай боҳодурҷон ва киҷо шида каҷонима акай боҳодур акай меч киҷо шидем мерем акай боҳодурҷон акай меч киҷо шиди шена акай меча пулуш омадай акай боҳодур киҷо шиди акаҷон рақами 6 пулут акаҷон киҷо шиди шена акай меҷон 4 гирифти пулут омадай рақами 6 пулуш биё картра мекашем набошад 6 холи бимонем дар 4 одам мекашем век 3200 мерем рақами 6 пулус нест рақами 6 пулус нест 5 7 ана чанд варака 1 дуромад 4 дуромад 5 7 варака 1 дуромаду 4 дуромаду 3200 касе медана ошашед паланго ҳамада бур бориву ҳамада пешравӣ хоҳонем ау мегем мерем давши гила дау тар кардем кафонкафона сар кардем мес акай боҳодура бурга файруш мекунем мерем як 4 рега ясми окей нестай мерем рақами 5 нишона 6 хола 7 1 4 5 3200 касе зад ошу ҷон шашина 1 2 3 4 5 6 7 8 9 окей шидай 5 7 ясми окей 5 7 акай абду мера ё не акаҷон акай абду мера ё не акаҷони ма окей акай абдумалик 5 хати окей шдаги мерем 5 7 окей шдага 1 4 окей шдага тамом окей акай абду ва акаунт борода пожаи 5 хати ки мерава викшан 3200 се рақам холиай ду одам думад мекафонем ҳамада бурд бори пеш равӣ рақами 7 20 рақами 1 тринка рақами 4 11 рақами 5 31 рақами 1 оша 3200 акай азиз дар рақами 4000 суметем мерем далчи ҳама касак шомадем ау мегем мерем шерпаланго гул барва аз замин аҷаб гули нозамин дид квадрато аз ин боз дама дар замин акай меҷон ҳози ҳазор дадаст ма дори шена шашида акай ҳон пафторай акай азимо ау гуфтай гап тамом оша акаҷон мерем далчи як теш гап нестай
2 3 4 5 6 7 акай меҷоз месен рақам холиша метумуд бозӣ кушена да бозӣ пласту акаҷони ма 1002 расма акай абдулло шена 200 рубл мемуна акай боҳудур 100 рубл мемуна акай илҳом 800 мемуна акай азиз 200 дошти 2200 рубл мемуна ана акай абдумалиҷон 100 рубл мемуна шена акай меч да даст ма 1000 дона дидам бинависам ту шена акай меч 1000 дора акаҷон рафтем рақами 2 20 рақами 3 21 рақами 4 10 рақами 5 10 рақами 6 11 рақами 7 21 рақами 1 12 21 ипарид акаҷони ма 37 варака акай саиҷон хушовали 37 варака рақами 4 мерем ара 300 рубли вара дуро вара барои 300 рубла марҳамат мекунед шуна ку акаҷони ма вара даведро чига мешавад акай азиз 4 шадро вардааст 2200 дошти 1600 акай азиҷон мемуна мерем холишин ма да бозӣ прасо давара акай саиҷон 26 давара ки мегирад 26 акай абдумалиҷон 5 медуро рака 26 давараи 300 рубла ина рақами 2 акай саиҷон метум ташена 300 мепартоем гирифтум акай саиҷон рақами 2 300 мепартом акай саиҷон акай меҷ ина 6 метум ташена акай меҷ 6 метумуд 700 рубл мемуна 5 акай абдумалик мегири уже дира гирифтан акай абдумалиҷон 5 дро варди шена 200 мепартоем акай меҷ 6 хола ахта шена 6 хола ахта дира пешахил гирифтан мерем вигиш 1800 акай меҷон 6 ахил 700 дори акай абдумалик 200 мепартоем акай саид шарифу 300 мепартоем мерем ҳама каса хуш омадем лайкора мезанем мерем дали шерена ау мегем гиландон гулакима бара душа акай ило меч медум дира гирифтаган 6 додум ташена акай меч дира гирифтан 6 дагин та пеш ам боло комментар ахон пеш ахон рақами дира гирифтаган шена 6 да хид додум шер паланҷо 4 5 6 7 акай боҳудур ҳеч наш ма та давара надро варабдум 200 дошти баде вара худо не 100 рубл дора кадема дав бози растой се давара мерем бале акай саиҷон 300 акаҷон акай саиҷон 300 ая боригар рақамотона мегум акай азизҷон 1600 мон акай абдумалик 200 ракета акай меҷ рақами 6 700 мон акай саиҷон рақами 2 300 мепартоем акай саиҷон пулу дома шена акай саиҷон пулу дома акай абдумалиҷон киҷо шуда акаҷони ма тамом акай саиҷон пулу дома эфиротона пешкан акаҷони ма акай меҷ окей 7 окей шидагиҳай акай меҷ 6 ахил 700 дори шена ку акай абдумалик ҳамҷа капонем обод дошен акаҷоно эфироя пеш мекунем шена акай абдумалик ҳамҷа акаҷон акай абдумалик ҳамҷа овоз шена рақами 4 21 рақами 5 20 рақами 6 11 рақами 7 31 рақами 1 10 рақами 2 11 рақами 3 20 7 3 окей шаги буд рақами 7 ва 31 ошава акай абдумалик 5 пафтора шена 7 рақами 3 500 мешем 1300 дахид ошава акай мери дарши
Akay Abdumalik taxtayı raqami 5 мерен дарш 7 та ошонаги ай рақами 1 рафтем ҳама каса хушоли шепалаго зиндаву сарбаланду хонобод бошин ау меге мерен дарши набоша акай меч ҳамиҷа акай меч рафтем 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 мерен дарши акай Абдулло 200 дошти 1500 меша 1400 рубл мемона 500 вака рафт акай Боҳодур 500 рубл 100 дошти акай Илҳом 600 мемона акай Азиз 1400 мемона акай Абду мегӯ акай меч рақами 5 айхидид мерен далши акай меч рақами 5 айхидид 600 рубл мемона 5 айхта акай Абду акай меч рақами 1 21 рақами 2 20 рақами 3 22 рақами 4 20 рақами 5 20 рақами 6 11 рақами 7 22 вара 300 рубли бо марҳамат бо вараи 300 рубли рақами бо 37 вара кард бо 37 вара кард вара 300 рубли вара дурҳо марҳамат вара вараи 300 рубла ау мегин 2.6 дромад 5 дромад 1.4 акай ҷо медорӣ акай Илҳом оғо мешем акай меҷ акайҷон 300 мемона акай Азизҷон 1.4 адро варда акай Азизи мара 800 рубл шумо 1400 дошт мерем далши ҳама каса хуш омадед салом алейкум сози хуб акаҷон саломтон соусти ҷамон аст акаҷон бахшиш кордем буромадам занат мезанам акаҷон мерем се нишон да рақами 4 рафтем 7 се окей 500 буда 7 се окей 500 буда мерем дар се нишон да рақами 4 рафтем касе мезана оша шерина касе мезана оша ҳамада бур бору пештари хоҳонем зиндаву сарбаланд бошем ҷула да о тал кардем кафона сар кардем تاتانه دوستان رو گونه کنید اون میگیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 1 2 500 اوکی اکای از جون 1 2 500 اوکی کو اکای از جواب تمیدیم دارش اکای از 800 اکای میش 300 اکای هم آدور 1 2 اوکی شده رفتیم دارشی رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 12 رقمی 1 10 رقمی 2 31 رقمی 3 10 رقمی 2 با 31 او شد رقم 1 500 رفت خواهم کساف شده 1300 رقم او شد کجونی ما رقمی 2 او شد شده اکای انا الهام کی بود رقمی 2 اکای الهام میره این دالشی رقم 1 دمتیم همه کساف شده او شد اکای میون 22 شکست رقمی 2 شما ده شروع نار همه کساف شما ده دوست آن باشه که گیرد دستی دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست رفتیم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 تمام اکا همین خود میرم کارتر علیش بکنم جای کارتر کی کارتر علیش بکنم همین خود میرم کارتر علیش بکنم قبل من نیست مرین دارشی اکای عبدالله شیرپران 1400 دوشه 1300 نمونه اکای بهودور شیرپران 500 دوشه جمع 1400 روبل نمونه تویست اکای الهام 1100 روبل نمونه اکای عزیز 800 داشتی انا 1100 روبل نمونه دو رقم در بازی 500 اونتا اکای میج 200 نمونه همین خود میرم کارتر نام میکنم مرین دارشی رقمی 3 11 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 21 وارا 300 روبلی رقمی 4 رقمی 2 وارا رقم 5 300
وردروها مرحمت 300 روبلی ورجان شد ورجان کود از 300 کی میدونه اکا جنوی ما 6 درآمد 7 درآمد اکای عبدوی ما میمونه هزاری اوش اکای الهام میمونه تا 800 روبل اکای میچ میمونه تا مینوس 100 اکای میچ 100 میپرتیم رقم یک اکای عزیز درو وارده اکای عزیز میمونه تا 800 روبل رقم 3 اکای بهادر میدروی اکای بهادر سه تا میدروی شیرنار اکای بهادر سه درو وارده 100 روبل میمونه اکا کس میدونه اوش جون شما شیرنار همه دا بود بوری 1800 کرد اکای صلاح‌الدین جان سه از صاحب گیرم بهادر صاحب سه شیرنار اکای صلاح‌الدین hoz به رقم خودشا رقم میتونه 7 3 500 اوکی او میگیم کس هزار او شما کنیم دوست اون باشه که بیاد دست بود یک عروض با خود گیره دیگری با دوست زنده و سربلند باشیم اوکی در تمام کجونه ما 7 3 اوکی شد یک دو اوکی شد 500 7 3 اوکی شد یک درم اوکی اکای میچ همینجا اکای میچ یک دو اوکی بده تموم میریم 1800 او شوکه جنوب زدگی ها رقمی 5 کی بود اوش چاترینکا رقمی 6 11 اکای میچ بودن رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 11 3 20 رقمی 4 22 5 اوش چاکا اکای میچ اکا مثل رقم یک کارتا را نوچه میکنیم بریم دلش او میگیم شروع دوتان این ایخ شما دم اکا جنوی ما همه دا برد بوری و همه دا پیشروی خواهانیم زنده و سربلند باشین اکا جنوب هر کی ما را یاد کرد از عمرش برخدار بود تا توانیم دوستان رو دور نکنیم تا پورا 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 20 آنها Так, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 20 21 حساب توکنم مک تاکنم معلومات او برا میریم خاکجون رقم 15 رقم 6 رفتیم اکای میچ او شامگه میریم همه دا بود بوری زنده و سربلند خانوابا باشه همه تفاق شما شده دوست اون باشه که گیره دست دوست یک عروض با خود گیره دیگری بردوست میریم دلشی او میگه دلشی بوش می 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 اکای عبدوجان میگن همه آدم هینی مردن چوک میخزه رو سه یا سوالی سودونه کارتا کش دوشید میگه لیش ایدو لیش میمکنم اکای عبدوجان 100 روبل نمونه اکای بهادر شیرپران اود نمونه اکای الهام 806 800 نمونه اکای عزیجان شیرپران 600 نمونه اکای میچ 1600 روبل نمونه اکا میرین دانشی 100 مینوس بدی رقم 6 ده رقم 7 او شخه 12 رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 22 5 اوش چاکن اوشا میره دالش رقم 6 همه دا بود بوری و همه دا
پشتوی خواهان شیرپلنگو رقم 5 بیزد میریم و رقم 6 همه کسا خوش آمدین او میگیم شیرپلنگو گل بارما از زمین عجب گلی نازنین دید که وزنکو از بین باز بارما بر زمین زنده و سربلا موشین همه کسا خوش آمدین او میگیم میریم لیچ همه اکای عبدالجان لیچ میکنیم آشا رقم 5 میگیم اکای با حضور پافتوری شیرنا رقم 3 پافتوری اکای با حضور جان مگر رقم 3 پافتوری شیرنا میریم آن اکای میج 1600 رقم دوازی اکای عزیزجان 400 اکای الهام جان 400 اکای عبدالله 800 اکای بهادور پافتور اکای بهادور اکای بهادور پافتور شیرینار خوش میون رقم 6 21 رقم 7 22 رقم 1 20 اکای صلاح‌الدین همجا کجون رقم 2 11 رقم 3 10 تا اکای بودجو خوش اکای رقم 4 20 رقم 5 22 اکای صلاح‌الدین همجا شینا رقم 75 برکه 300 روبلی برکه 75 برابر 300 روبلا میریم 7 نشون داد رقم 1 رفتیم اکا دبوزی پلاسوی 3 خولیه دوارن 3 خولیه میدوریم برای درو 2 6 پاس 2 6 دواره پاس کرد میریم کو اکا جنو میدوریم شیرینا اکای عزیز یک درو واردای اکای صلاح‌الدین 3 درو واردای اکای عزیزجان 100 روبل نونا اکای صلاح‌الدین 300 نپارتویم ادامای برین ای میدون 2 6 4 هیچ کنه میگیره اکای عزیز 4 درو واردای اکای عزیزجان 200 نپارتویم شیرینا اکا جنو درا بگیر اکای میچ درا گیرتای 1800 روبلش میمونه میریم 6 کی میگیره اکا جنو رقم 6 اکای صلاح‌الدین 300 اکای عزیزجان 200 اکا میریم اکا جنو ما همه بور بوری خونیم رقم 6 دواره 300 روبلا کیا شیرینا بارادروها شما ده شیرینا همه کسا شما دوست هم موشکگیر از دست دوست یک عروض بر خود یا دیگری بر دوست زنده و سربلا میشین این مردم نون لایک همه زنه میرین دمشی لایک خیلی که 1 2 3 4 5 6 خولیمون رفتیم 1500 اوش شما زدگی نمیگیم 1 2 3 7500 اوکی 7500 اوکی 72 اوکی 72 اوکیش در اکای صلاح‌الدین جوش نکردیم ما من پارتو هم میکفونه شدیم کوکی پول پارتای اکای صلاح‌الدین پارت افتای 300 اکای صلاح‌الدین پول دوماد اکای عزیزجان همجا شینا اکای عزیزجان همجا اکای عزیز اومد اکای صلاح‌الدین رفتیم هر 100 نفر اکای عزیزجان شینا میکفونیم رفتیم رقم 1 21 رقم 2 21 رقم 3 10 رقم 4 10 رقم 5 11 رقم 6 خوله رقم 7 23 رقم 7 اوشا اصلانی کارتو اکای صلاح‌الدین افیرا پیش کشینا 7 اوشو چواکا جون برین دالشی خوب یادم کارتو بپاییم توز بودایه برین دالشی اکای عزیز رقمات پافتورا شینا تمام اکای عزیز رقمات پافتورا کجون اکای عزیز رقمات پافتورا شینا در رقم 2 500 میتیم تمام آف تماتی میگذاره در رقم 2 اکای صلاح‌الدین دبوزی پلاسوی سر میگیریم
акай азизҷон рақамҳо таъхура шена 7 рақам 1 рафтем. Ҳама каса хуш омадед. Акаи рақамги марҳамат 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 акай Салоҳиддин селамаги шена акай Абду 800 дошти ана ҷамъи 1000 1800 1700 рубл мемона. Акай Боҳодур нестай акай Илҳом 200 рубл мемона. Акай Азиз 600 рубл мемона. Акай Меҷ 1800 дошти 2200 рубл мемона. Гелуш акай Салоҳиддин се айхил сразу ракета акай Салоҳиддин рақами се акаҷон ракета мекунем мерем далши ҳама каса хуш омадед. ободу сарбаланд бошед. ку акаҷонои ма ракета чашм мекунем акаҷонои ма ракета акай Салоҳиддинҷон меҷумешед на акай азиҷон 400 рубл шед нардори 200 минус биди 1500 рақам давози домашена. Хай мерем рақами 1 1 11 рақами 2 20 рақами 3 20 рақами 4 омад акай Салоҳиддин акай Игматоллоҷон хуш омад акаҷони ма 4 12 рақами 5 5 10 рақами 6 6 тринка рақами 7 7 22 рақами 6 ошава акай Игматоллоҷон алейкум салом хуш омад акаҷони ма рақами 6 рақами 7 мерем ҳама каса хуш омадед. зинда бошед зинда бош акай Игматоллоҷон мерем далши болиш меш акай Илҳом ошушо ака хуш омадед ҳама каса дӯст он бошед ки гира даст дӯст як арӯз бар худ гира дигаре бар дӯст обод бошед шерина рафте 7 1 2 3 4 5 6 7 1 3 5 6 7 1 2 3 4 5 6 акай Абду айконуш акай карта кашидем уже карта каш акай Салоҳиддинҷон акай Салоҳиддин 300 рубл мемона. Акай Абдулло 1600 мемона. Акай Илҳом 600 мемона рақам да бозӣ. Акай Азиҷон 400 мемона. Акай Меҷ 2100 мемона. Акай Тоҷикон номер 1 алейкум салом хуш омадед рақами 7 22 рақами 1 21 рақами 2 20 рақами 3 20 рақами 4 20 рақами 5 10 рақами 6 11 7 ошамен дарш 7 седа болем ҳамон 7 оша акай ана Абдура мегем мерен далши бориши меши ҳама каса хуш омадед шумо доред ҳеҷ акай Игматоллоҷон кор бор зиндагӣ майда рафеста акай Тоҷикон оз рақами холӣ нест агар рақамгир бошед агар акай Игматолло бозӣ кунад акай Игматолло ядо накунад навбат кунад акай Игматоллоҷон хеле шод дорад акаҷони ма кору бориш хела шенат мерем 1 2 3 4 5 6 7 ҳамада бур бори хоҳонем обод бошед шерина ана ки мерем акай Меҷ 2000 мемона. Акай Азиҷон 200 мемона. Акай Илҳомҷон 400 мемона. Акай Абдулло 2100 мемона. Акай Салоҳиддин 200 мемона. Акай Абдулло карта 2100 21 23 33 рақами 2 рақами 3 10 рақами 4 21 рақами 5 20 рақами 6 21 рақами 7 20 рақами 2 оша рақами 5 голин гап нест 5 ҷои доб голи чаш мекунем ҳама каса хушона шерфаланго ду зад мерем рақами 3 ау мегем гул барма аз замин аҷаб гули нозанин дид квазако ваҳмин боз бармад бар замин зинда бошед ҳамада бурд бориву ҳамада пешравӣ хоҳонем ҳама каса хушона академияи ма ҷонона баҳо шудасту кай меоӣ 3 4 5 6 7 1 допакай настам мегем мере дарси обод бошед акаҷоно ҳама каса хуш омадед акаи Меҷ 1900 шерина акай Азиҷон оо шерина акай Илҳомҷон 400 дошти карта 800 шерина акай Абдулло Абду 2000 шерина акай Салоҳиддин 100 рубл мемона шерина мерем далши рақами 3 20
رقم 4 10 رقم 5 20 رقم 6 ترینکا اوشاک رقم 7 20 رقم 1 21 رقم 2 بوشا 12 رقم 7 6 اوشاک 3 توز پاداکا داره 200 بود اوشو چاکا اوشگو 800 200 پاداکا میریم دالشی بولش میشی او میگه شرینا دلا دا او تا کردیم کفون سا کردیم زنده و سربالا باشه اکای ما تو شوکل دیگه پیدا شما دان شید پلانگو شما دان اکای الهام اوشو چاکا هاف یک دو سه چهار پنج شش اکای دو کارتا پارتا چهار تقسیم میشه شیدا میریم دالشی اکای صلاح‌الدین او مشیم اکای عبدالله 1900 اکای الهام 800 داشتی 1400 بود شیدا رقم دوازی اکای عزیجان پافتور شینا اکای میج 1800 بود اکای عزیجان ما پافتور شینا ای زنده و شکر گفتو جون اکای عزیز پافتور بود 1000 پافته 800 روبل دیگه شونا میریم دالشی اکای عزیجان 800 روبل دیگه دونا رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 اکای عزیز 11 رقمی 5 11 رقمی 6 20 11 رقمی 7 اوشو چواکا میریم دالشی رقمی 1 همه کسا شما دین گل بارما از زمین عجب گلی نازنین دل رازت ها از بین باز بانواز بر زمین رقمی 7 اوشو چواکا میریم دالشی رقمی 1 همه کسا شما دین دوست یکی چهار گلی تمام یکی چهار گلی باشه اکای صلاح‌الدین جان پافتوری را 3 تقسیم گوتگی اکای صلاح‌الدین پافتوری 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 اکای صلاح‌الدین پافتوری شینا اکای عبدالله 2400 روبل نمونه اکای الهام 1200 روبل نمونه اکای عزیز 800 داشتی 600 نمونه هفتاد باشه که میکنیم اکای میچ 1700 اکای صلاح‌الدین جان رکت میکنیم میریم ای عبود باشه نخ جانوی ما لایکو چوتا نیستن لایکو نیستن شاعر نیستن استاد شعرم دولینگا در هوا جانم در بوغ تخمک آدم بیکارم جانانه بهار شده است و کی می آی وقتی گل تای شده است و کی می آی اکا صلاح‌الدین جان رکت میکنیم شعرنار خونه گانش دکی اکا می جمع تو بیم پولش بیو شعرنار چرا اکا استیگات جو دو تاشی شعرنار اکا صلاح‌الدین جوش اکا جان وای شهر مو امون نوید قایمی خونی مو اکای عبدان همون جای میگفت اگه تو جای بزکشی 1 کیلومتر در دور نیست جای راه دروش دا بگیم با اصلی خیلی درون میدروی اکای صلاح‌الدین 100 روبل نمونه اکای مطلجان زنده باش اکا رقم 1 11 رقم 2 10 رقم 3 22 رقم 4 20 رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 وارا درو 300 روبلی او باید نزدیکی خونی ما در شروع بوده جای استقامت ما 3 و 4 و 3 و 6 ورکا 300 رفتیم وارا درو 300 روبلی اکا عزیز 4 دروار اکا عبدالله جو شروع میشه اکا عزیز شیپلان 300 روبل نمونه میریم دالشی اکای میج 5 دروار اکای الهام دروار اوز اکای میج 1400 نمونه اکای الهام 900 نمونه پیش سویتافور نوم اساسی چی اکا
رقم 6 درم 6 خیش دواره اکای عبدو 7 یا اکای عزیز یک همه گیری یا نه اکا جون اکای عزیز جان یک همه گیری اکای عبدو وارد همه درست شینا یک 7 اکای عزیز جان یک تابوت مراد اکای تاجیکون اکای عبدو بنز 7 دواره میگیری 7 درم یک پولی پاس اکای تاجیکون یک اخد یکم اکای نرسگای اکای تاجیکون 300 میپارتویم اکای عبدو 2400 داشت 2100 روبل گرد اونا اکای عبدو 2100 اکای الهام 900 اکای عزیز 100 اکای میچ 1400 اکای تاجیکون رقم یک اختر پارت و شیرنا 300 روبل در بازی پلاسم اخر شیرنا بگیشم بازی کن میریم همه کساف شما دین 7 و 500 اوکی اکای تاجیکون راکت هم کنیم اکای عبدو اکای الهامش های خدا رحمتی افشیدش اکای عبدو تا افشیدش شناختم تا کی اکا ما دیگه شما شروع پرو میشن که من تا شناختم اکا میریم کلاس میزنه آل شوا همودا بوری ساهانیم او میگه میریم دلشی من شناختم اکا اکای تاجیکون اکا میکنیم سه نشون دو واره سه نشون داد رقم 4 میریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میریم دلشی اکای تاجیکون راکت میکنیم اکای تاجیکون راکت کدای میگه میریم تاجیکون اکای تاجیکون رقمی یک دوازی پراسور میتون 200 روبل دیگه دونا میره کس در اوشا 1800 همه دا برد بوری همه دا پیشروی 7 و 500 اوکی های اوکی بده رفتیم رقمی 4 20 تمام 5 20 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 11 رقمی 3 20 اکای ورادرو مرحمت 900 روبلی رقمی 6 رقمی 1 ورکت رقمی 6 رقم 1 ورکت در 900 روبلا 5 автомати درآمد 5 دور آمد اکای میچ 500 روبل 9400 داشتی 7 پاس 2 3 4 ورادرو 900 روبلی ورادرو 900 4 پاس اکای پول یک پاس یک عزیز هیچ کنیسه اکو 7 2 3 تاجیکون 3 درو وردای تاجیکون 3 درو وردای تاجیکون 700 روبل دیگر رکت میکشیدن تاجیکون 700 میپارتوی رقمی 7 2 4 900 روبل آدمای بیرون هیچ کنیسه آدمای بیرون 7 2 4 هیچ کنه باشه خم میکشیم 4 تا پاب هسته اگان کس پاب میدوره یا پاب میدوره 7 نه 4 پاب بتون تا کی میچ 4 تا 7 تا پاب باشه مرحمت ما میگیم روز کارتای کشن جات میکنیم اکو 4 پاب اگان کس میگیره خط اکای صلاحالدین اکای صلاحالدین خط 4 پاب اگان کس میگیره
акай меч рақами 4 пап бутун та шенар ای دیگه چه پاپ میگه акай هم از رای پاپ میدرو میگه مقصد акай меч пап бутун шенар рақами 4 пап бутун акай меч جواب شد تا جان 4 پاپ ویرگول 3600 کس زیاد او شاشه پلنگو акай تو دنا صلاح‌الدین شیپالان 350 بونه پارتن رقمی 4 پاپ میریم اکادمی ما 6 نشون داد رقمی 7 میریم 7 خوله آیاگ میریم 2 خوله آی 3 درمان 4 درمان 5 درمان 6 درمان ویرگول 3600 آن اکی اومد اکای توجیکون پرودم اگر اکای توجیکون 300 روبل اکاجون میمونه акай меч خیلی اکاجون او میشای انا акай توجیکون 300 مون акай меч ан акай صلاح‌الدین میپرتم акай باباش علیک سلام خوش اومدی 6 خط هزارو کی میره акай صلاح‌الدین جان 350 رو بول میپرتم اکاجون ما زدگیر اوش جان شو 3600 6 خط هزارو کی میره شش خطی یک در پراسا اخته اکای توجیکون акай صلاح‌الدین پارتوتا او شدیم акай صلاح‌الدین پاکو میسه و زرقمو خولو میشن بوزی میکنیم یک 6000 میره نگفته همی رقم یک نگفت رقم یک پراسو دا بگی تا یک گیرسگیم تا акай صلاح‌الدین اومدی یک 6 اوکی شد هزاری یک 6000 اوکی شد акай صلاح‌الدین اومدی کس میزنه اکادمی 3600 شو رفتیم رقم یک بسیار акай عبدوز در آسیا در تاجیکستان رقم 3 20 رقم 4 10 رقم 5 31 رقم 6 20 او شبکه اصلی کارتو акай меч акай меч 3600 او شوا رقم 1 акай توجیکون اخدر акай الهام 900 دورا میرن دالشی акай الهامو هم کسا شان شه پلنگو او مگه شیرونه акай توجیکون دا بودی پراسو اخت акай صلاح‌الدین رقم 3 پاگا پافتر شینا شما در اکادمی ما 4 گلی تمام اکام میریم акай صلاح‌الدین پافتر شینا акай صلاح‌الدین شما در اکادمی акай انا مچ اوش چاکا پس اکا سر کی میگه دا بودی پراسو انا کی میرن دالشی ادمو برن ای میدان акай باباش سر میگیری акай عبدالله 2000 اودون акай عبدو 2000 نمونه акай توجیکون شیرپلنگ 200 روبل نمونه акай الهام 5 انا 700 روبل نمونه акай عزیز شیرپلنگ 200 روبل نمونه акай مچ 3500 روبل نمونه акай جونی او خوش اومدی رقم 3 اخر راکت میکنیم акай جونی جون خوش اومدی رقم 3 راکت میکنیم بریم акай مچ دا واتساپ نه راکت میکنیم بنویس акай جونی جون راکت میکنیم акай مچ دا واتساپ نه سلطه پارتون 3000 تا آن акай جونی جون راکت میریم اما کسا خوش اومدین زنده و سربلند و خانه آباد باشین میریم акай جونی جون میپرتیم акай صلاح‌الدین جون خوش اومدی خوش اومدن акай جونو акай сразу партия بوزه دام تیم بوزی خنشه
акаи ҷонӣ 500 партофта 400 ака мемонад. акаи ҷониҷон 500 партофти 400 шелнар мемонад. рақами 6 10 рақами 7 22 рақами 1 23 рақами 2 20 рақами 3 20 рақами 4 20 рақами 5 20 рақами 1 акаи тоҷикон ошава рақами 2 рафтем. ҳама қасақ шумо акаи тоҷикон ошава шена ҳамада бур борис хоҳонем зинда бошен шерпаранго рақами 1 зал мерам рақами 2 шумо ден шерина ау мегем дила да о та кадем кафон кафон та кадем ҳама қасақ шумо دوست آن باشد که گیرد دست دوست یک عروس برسو گیرد دیگری بردوس بریم او میگیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 اوپا کنستا هوپ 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 اوپ هوپ هوپ کنستا اوپا کنستا اوپا کنستا کافی کو акаи ҷони 300 акаи абдулло 1900 акаи тоҷикон 700 акаи илҳом 500 акаи азиз шерпалан 100 акаи 3400 акаи меч чай юз талагон чи қадари сайша юз бо тамом акаози ход абра бефартука рақами 2 21 рақами 3 20 рақами 4 10 рақами 5 10 рақами 6 21 рақами 7 31 рақами 1 11 рақами 7 ошо рақами 1 рафтем оли пул тараф мераватем ма ау мегем шерина ҳама қасақ шумо ден дӯст он бошад ки гирад дасти дӯст як арӯз ба худ гирад дигари ба дӯст рақами 7 зал меравад рақами 1 як низ тамом гарниз ошо акаи абдулмо мерем далши ау мегем шерпаранго ҳама қасақ шумо ден 1 2 3 4 5 6 7 ана кимерим акаи ҷони 200 рубл мемонад акаи абдулло 2300 ана то 2400 мемонад акаи тоҷикон 600 рубл мемонад акаи илҳом шерпалан 300 рубл мемонад ана акаи азиз оод мемонад бина 4 голи буду ё 2 голи буду акаи азиз оод мемонад акаи меч 3300 3000 таромину 300 рубл дигар мемонад ака мерем далши акаи 1 минут так месем пулам ака 300 шуме парту мерем акаи меч карта Сбербанк аюхён акаи меч карта Сбербанк аюн ба номи абду мебурмадаи далши намехунем 3000 бурав ака 3000 табиги ошу чавака мерем ҳама қасақ шумо ден рақами 7 дабудун рақами 1 10 рақами 2 20 рақами 3 20 рақами 4 20 5 12 рақами 6 22 7 21 рақами 6 акаи илҳом ошо рақами 7 рафтем ҳама қасақ шумо ден ау ошо ака пас не акаи абдуе ҳама 100% ба худока акаи азиз шумо акаи азиз як худ бурам този акаи азиҷон боз як худ бурам ба паскишена як худ чиста пабудра сол брата 100% акаи абду ман натара мешносам на ту мара мешносам мерем далши ау мегем 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 اینجا карта ду тараф ҳақиқатан ихтимол мешавад абалаки мерем далши акаи азиҷон ҳамҷаи шена акаи ҷони 100 мемонад акаи абдулло 2400 дошт 2300 рубл мемонад акаи тоҷикон шерпалан 500 рубл мемонад акаи илҳом 700 рубл мемонад акаи азиҷон оо акаи меч 200 рубл мемонад мерем далши ҳама қасақ шумо дед рақами 7 11 рақами 1 21 рақами 2 22 рақами 3 11 рақами 4 10 рақами 5 11 рақами 6 20 рақами 2 ошо рақами 3 мерем ин акаи
آن اکا رقم 4 آدمای بین میدان کی میگیره اکای عزیزجان ما شما اکاجون هزار رحمت که اومدی بازی کردی بود بار اومدی شیدا او میگه رقم 2000 میرم رقم 3 هم کسا شما دین دوست آن باشه که گیر از دست دوست یک اکای توجکان 4 اخد تمام اکای عزیزجان ما شما اکا هزار رحمت شیدا اومدی بازی کردی 3 4 5 6 7 1 2 3 4 میگه رو مکان است میگه میریم دالشی آن اکای جونی او میشیم اکای عبدالله عبدو 2200 نمونه اکای توجیکان 400 روبل نمونه اکای الهام شیرپلان 500 روبل اتویز 1100 روبل نمونه اکای عزیز شما اکای جونی ما اکای میج 100 روبل نمونه اکای توجیکان رقمی 4 هم که بگیری 300 روبل 500 داشتی 4 یک اخر 300 نمونه اکای توجیکان میریم رقمی 3 20 رقمی 4 4 20 رقمی 5 5 21 رقمی 6 6 12 رقمی 7 7 31 رقمی 1 1 10 رقمی 2 2 21 رقمی 7 او شما رقمی 1 میریم اکای جونی جون تفتر شینا 7 او شما میگه میره درشه همه دا برد بوری و همه دا پیشروی خونه زنده باشه شیپلنگو او میگیم گلا دا او تا کردیم کفون تا کردیم زنده باشه اکای جونی جون پاسا باشی شری نه رکت میکنه میریم درچی همه کسا که شما دید ای مردم بینون انا که وقتی گلی نشده یا توزانویس میکنه نه ولی توزانویس میکنه ما توزانویس میکنیم اکای عبدو 2202 700 اکای توجیکان شیرپلان 100 روبل نمونه اکای الهام 100 روبل نمونه اکای میج شیرپلان اود نمونه اکای جونی جون رکت میکنه میریم اکای جونی 500 پارتوفتی 400 روبل نمونه میریم اکای ما همه کسا شما دی 5 22 رقمی 6 20 برادرو ما همه رقمی 7 22 وارا 300 3 آایی وارا 300 گام میدم میریم رقمی 6 وارا 300 اکای جونی دور اومدای اکای جونی 100 روبل نمونه اکای جونی ما میره او اکای جواهر علیک سلام شما اکای جون اکای انا الهام 300 روبل نمونه میریم یک 4 مدر اکای توجیکان اکای توجیکان یک 4 مدر شیرنار وارا 300 روبلا 7 5 اوکیش دای یک 4 اکای توجیکان میگیره اکای توجیکان اینم یک 4 نگیره اکای جواهر بتون تا شیرنار اگر نگیره شا اکای جواهر نگیره بتون تا شیرنار وارا 300 روبلا اکای توجیکان دور اومده اکای توجیکان 500 نپارتویم سوال وجودم اکای جواهر هاز بر رقم خلوش پری گوچان کتی اکای توجیکان شیرپلنجون 600 روبل نپارتویم میریم دالشی اکای توجیکان 600 روبل نپارتویم همه کسا شما دین ای او میگه ای 500 روبل 100 دلار اکای توجیکان 500 نپارتویم میریم اشترا پیش میکنیم شیرنا اشترا پیش میکنیم میریم دالشی بولش میشی اوش جون شیرنا شش هفت یک دو شش هفت یک دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج حالا اکی کو اکا جون اکی تشمیل کنیم بریم الحمدلله اکا توجیکان 500 به پارتون شیرنار اکا جونو اشترا پیش میکنیم اکا توجیکان 1000 پارت افتای 500 روبل دیگهش میمونه
آمد اکجون ما 500 روبل گرد اونا دست ما کس میزنه اوش جون شما 1800 رقمی 6 10 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 21 اوشا 5 اوشا وکا در رقمی 7 500 برا 5 با 21 گرفتش او میگه خبره برای گرفتش خودش دواره بود خودش گرفتش آن کمیرین دالشی هم وقتا رقمی 5 در رقمی 6 رفتیم او میگه شیرپرنگو دوست اون بوشتی گیره دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست زنده باشن او میگه گلندان گلکی من شش یک دو سه چهار پنج هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج بله خطش شو برا در رقم دو چهار خطا اولا شو برا ها یک دفعه پر میره اما چانسمون دیگه 300 روبل اتا 900 داشته اکا الهام در رقم تا در 300 دواره میدونه 100 روبل میمونه دواره میدونه 100 دوازی در رقم تا میدونه 100 روبل میمونه آن اکمیره ایسوکتو اکا جونی اکا جون او اکا عبدالله 2700 داشته 3100 شرینار میشه اکا تاجیکون اکا جون 300 شرینار اکا الهام جون 100 شرینار اکای مچ 1200 شرینار رفتیم رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 20 وارا 300 وارا 300 روبل رفتیم دو پاپ چه دو پاپ چه کمیش دو پاپ چهار خیز دواره که اکا جواهر جون صاحبه رقمو ای وارا نیست موضوع پراستوی اکا جونو دواره صاحبه رقمو میدرویم اکای تاجیکان یک گرفتای میریم در اکای میج میریم اکای تاجیکان شیرپرنگ او میشیم اکای میج 900 روبل نمونه اکای جانی 200 روبل نمونه 500 پارتوفتی 5 اکای میج میگیری 5 امزاج میگیری اکای میج 5 ام که گیری 600 روبل نمونه اکای عبدو 7 میگیری اکای عبدو اوخه اول بونه است رقماتون التماس با برویم اکای عبدو 7 که دروری 2800 روز رقمون دروردم اصلیت کسیان اکای جون 200 مون اکای میج اول بونه است کدوم رقم درو نمیدره اوخشه نار چهار نشون دار رقم 5 رقم به 6 نشون داد 6 نشون دار رقم 7 میج ما بیم میفته یکم کیوا کرد 2 5 درو وادایم تاکا اکا جواهر جوز مثل خلوش رقمش اینا گیرت بود گیرت میج 6 نشون دیگه رقم 7 میری همه کسا شماره شیرپرنگو همه در برد بوری خواهانی
او میگم اکو گل برما از زمین عجب گلی نازنین دید که از اکو ارجمند باز برمد بر زمین همه کسا خوش آمدین لایک همه زنین میریم دولتی او میگم شیرینه 1800 درگیر اوش جون شد 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 ana ki رفتیم акай меч 600 мон акай ана тоҷикон ошидем акай абдулло 2800 акай ҷони 200 мерем 1800 зарагира ошо рақами 7 7 10 рақами 1 10 рақами 2 21 рақами 3 22 рақами 4 20 рақами 5 20 рақами 6 11 акаҷони рақами 3 ошава рақами 4 мерем акай тоҷикон 1-4 магар пафтураш 2-3 100 рубл дориб як худбарем та пафтор духим пас акай ҷавоҳир 1-4 холиши мегириша акай тоҷиконҷон хушомад акаҷон ҳазор раҳмат ки омадӣ мо мефаҳмем тоҷиконем аву мегем рақами 3 пас кард 1-3-4 холиш шуд ако 1-3-4 холиш акай ҷониҷон хушомад акаҷон ҳазор раҳмат омадӣ бозӣ кард дабар омадӣ акай даваса бунед акай ҷавоҳир 1-4 айхидод акай ҷавоҳир 1-4 айхидод ракета мекунем се ра ки мегира акаҷонима рақами 3 ра акаи ҷавоҳир рақами 1 рақами ако рақамгир марҳамат тамом акай меч 3 айхидод ракета мекунем акай меч рақами 5 рақами 3 400 рубл мемонад мерем дарлишӣ ана бокай акай илҳом 2-6 минуси 100 мешем акай абдулло давлат ба сарод рақами 7 2700 рубл акай абду ракета мекунем мерем дӯстон тамом охир акаҷони давҷа дӯстон иҷа доред 2000 о ракета мекунем давара 1800 рака даватса бунез мепарзам акаҷони ман акай ҷониҷон ракета мекунем акай ҷони мегӯям акай ҷавоҳирҷон акай ҷавоҳир 400 пафта 200 рубли дигаш мемонад мерем дарлишӣ хай пули ама акай партем акай шамшодҷон ҳозир рақам холиш як минутак сабр мекунем шена ҳамин пули акай партум акай ҷони 2000 бурафт тамом акай ина пулут мерава ина бигиш ака ина 2000 акай ҷони рафт акаҷон хушомадӣ 1000 раҳмат омадӣ бозӣ кардӣ дабар омадӣ рафтем рақами 4 рақами 4 20 рақами 5 11 рақами 6 22 рақами 7 21 рақами 1 10 рақами 2 20 рақами 3 вай ҷониш намиде 22 бара 300 карду рафтангиз бара надро тамом гап лакабду акай шамшод холӣ мешавад акаҷон сабр акаҷони ман 1 4 5 тамом гап ҳозир намедуроинем ҳозир акай ҷавоҳир 400 мепартоем шеринар акай меч 100 рубл мемонад шеринар рақами дура давара ки мегирад 300 рублада 2-7 марҳамат ако 2-7 ки мегирад вара 300 рубли акай шамшод мегирӣ давара шеринар
Акай ҷавоҳир аз ҳадаш мона 2.7 холи монку 2.7 акай Фирдавс давара 2.7 холия бигир кашена акай Фирдавҷон 2.7 давараи 300 рубла холия кадомша бигирем акаҷон ҳе бугу бигиремиш бирен 12 давом ака شاش نشون داد هفت داری اکای فیرداز دواره نمیدونه اکای فیرداز دواره نداره میریم خرگانی 6 سه والا کرگی بود ای 6 سه والا کرگی بود میریم دارش اکای فیرداز دواره 300 روبه نداره اکا میریم همه کسا خوش آمدید اکای فیرداز درو وارده هفت خوله ایرکم یک میریم تمام بیگیش اکا جانوی ما بیگیش 1500 کس میدونه او شوا همه کسا خوش آمدید جانونا با هوش دست 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 5 6 1 2 3 الو کار در کجا صدوش بکن نه آخم بود شب بگیم شب و خکا خواهم موز نخیم با شب میخیم مخمه کسی بون نروی شب جدال می چی قطع شب جدال میکنی اخیم گهر نیست دوکه خوب اکای فیردوجان خود 700 داشتی 400 روبل دیگه دونه شیناد میریم اکای جواهیر 100 اکای میش 100 داری اکای فیردوجان 400 6 500 اوکی میگه یا اکای قطعی یگان کسا میره اکای فیردوس بازی اکای فیردوس هم میدونم میریم شروع نار کس میدونه اوش جان شما 1500 رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 رقم 4 11 رقم 5 10 رقم 6 20 رقم 3 با 21 از سالی کارتوی رقم 4 رفتیم آن اکا الهام پافتوی 2 6 پافتوی اکا الهام رقم 3 زد رقم 4 میر اکا الهام 2 6 پافتوی شینا میریم همه کسا خوش آمدید جوهرتا اکا دلیل حوز رقم شاشینر حوزی خولی میشوا پس اکا الهام دو را بگیریم و دو اکا فیرداز بگیریم شش بگیریم اکا فیرداز دو خشده بازی کارته بازی میکنی اکا دلیل شش حبوتو شینر دو اکا فیرداز دا اختای اکا دلیل شش بگیر اکا جون همه کسا خوش آمدید رفتیم 4 5 6 تمام اکا دلیل شش اختای اکا جون شما یا بودگر اکا میکنیم میریم دلچی آن اکای جواهیر مینو 300 میشه اکا جون اکای میش شیرپلنگ 1400 روبل میمونه اکای عبدو 2600 میمونه میره دلچی اکای فیردوس اکا جون من رقم 2 اکای فیردوس رقم 2 300 روبل میمونه اکای دلیر اکای تمیکنی اکای دلیر رقم 6 اکای دلیر 500 پارتوفی 400 میمونه شینا میریم همه کسا خشال شیرینار زنده و سربلند باشین خشال رفتیم اکای دلیر مال شینا رقم 4 10 رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 رقم 1 10 رقم 2 23 رقم 3 10 رقم 2 اکای فیردوس او شما رقم 3 اکا جواهیر جون اکی 4 پافتور شینا دو زب میریم رقم 3 همه را بور بوری خونیم او میگه شیرپلنگو
акаи меч пафто акаи меч гуфтед акаи ҷавоҳирҷон пафтои шена рақами ду оши шавака рама оши шавака ау мегем гул барма аз замин аҷаб гули нозанин як чор пас шуд акаи рақамгир марҳамат мекунем акаи ҷавоҳирҷон оем ака хушмоди шена ҳазор омади бозӣ кардӣ гап нест акаи шамшод як чор айхир ракета мекунем акаи шамшод як чор айхир дод мерем акаи шамшод рақами як чор ракета мекунем акаи меч 1200 мемона шена акаи абду шерпалан 2500 шеринад акаи фирдавс 800 акаи далер 300 акаи шамшодҷон ракетача мекунем мерем акаҷонои ма вой ҷоныш дай миди мега я мамо дари ҷоныш дай миди акаи шамшодҷон ракета мекунем шена акаи шамшод 600 партофти 400 рубл ака мемонад мерем ҳама каса хуш омадед рақами 3 11 рақами 4 30 рақами 5 11 рақами 6 23 рақами 7 11 рақами 1 20 рақами 2 20 рақами 4 ош шавакара мегем мерем дака рақами 5 زنده‌و سربلند و خوناباد شین همه کسا خوش آمدین ای جان بیا که آباد شود ای دوست بیا که آباد شود ای دوست بیا که آباد شود میریم اکادمی ما همه کسا خوش آمدین زنده و سربلند خوناباد باشین همه کسا خوش آمدین 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 اکای شمشاد اوشا акаи шамшод 800 акаи меч 1000 од мемонад акаи абдулло 2400 акаи абду акаи фирдавсҷон акаҷони ма 700 акаи далер 200 акаи фирдавс чӣ ҳол додига ака ҳама ништа акаи рақами 5 21 рақами 6 20 рақами 7 20 рақами 1 21 рақами 2 20 рақами 3 21 рақами 4 12 21 21 21 ипари варадуроҳо марҳамат 200 рубли вара 200 рубла 5 нишон дар рақами 6 рафтем ку ҳафха холия давара намедурем шакако мо дакорум 2 6 4 варадуроҳо акаи фирдавс дуровардай ака фирдавс 500 рубли немона мерем 6 4 акаи далер медура акаи далер акаи шамшод эфира пеш мекунем ҷавоб метам акаҷоно вай ҷонаш тамиде 6 4 ҷавоб тох акаҷонои ма акаи далер акаи шамшод паса пас беда пафтора хушерина я дудрума тамом ау мегим акаи далер 6 дуровардай 7 4 холимон рақами 7 4 холимон даваре 200 рубла акаи рақамгир боша марҳамат 7 4 холимон акаи далер дуровардай акамша ҳеч ка 7 4 дада 100 рубла намегир акаҷони ма набоша рафтем 6 7 мерем 5 6 мерем 7 хӯра 1 2 3 4 5 6 вай ҷанаш дамиди ана ки мерем акаи далер ихта о мемашена акаи фирдавс 500 монагар кас за оша 800 рубл рафтем рақами 6 21 рақами 1 20 рақами 2 20 рақами 3 10 рақами 5 тринка
از تالی کارتو اکم نهصد رقم پنج آشو چوا رقم شش میریم همه کسا خوش آمده شیروینا او میگیم اکا جنو می جنگیم شیروینا اکای دلیل پافتو رقم شش اکای دلیل پافتو رقم شش 5000 رقم شش میریم همه کسا خوشان شیروینا دوست اون باشه بگیره دست دوست یک عروض برخود گیره دیگری بردوست وینده و سربالا موشن اکا جنو او میگیم جانانه بهار شده است به کردی اوی 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 اما که میریم اکای شمشو 600 روبل اونا اکای میج شیرپران 1700 روبل اونا انا اکای عبدو 2300 روبل اونا اکای فیرداو 400 اکای دلیجون پاس راکت میکشینا خونه خنش بود وضعیت مگرون تو فکر کنم Arkadaş dalacak rakıta eklemeli. Au megim. کو اکای دلیجون ما حالی داره اکای علی بیاز خونی مشاشینا اکای دلیل 400 پارت اوتای انا 300 روبلی دیگه شونا اکای علی بیاز خونی مش اکای دلیجون 300 دیگه داره شینا رقم 6 11 رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 ترینکا رقم 4 21 رقم 5 21 رقم 3 آشا رقم 4 میریم همه کسا شونش فلانگوز اینده و سربلند و خانوابادشین آشا اکای میچه میگیم او میگیم 3 زد میریم رقم 4 اکای علی دیگه 4 رقم جانانه بهار شده است اوی میگه میریم 4 گلی تمام اکای 4 6 گلی بازار نور رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 انا اکای دلیل شیرپران 200 اونا اکای فیردا 300 اکجون اکای عبدو 2200 شیرنان اکای میج 2100 شیرنان اکای شمشو 400 اونا خود کی خنک 4 20 رقم 5 10 رقم 6 12 رقم 7 10 رقم 1 20 رقم 2 اکای فیرداوس 10 رقم 3 باچا ترینکا آشا رقم 3 200 رقم داوچه رقم 4 اکای انا میچه آشا میگه 200 رو پداکا همه کسا خوش آمدیم 3 زد رقم 4 رفتیم او میگیم گلی تریزا کس سایمون ناس کنه خوش میجوشون بریزا 2 گلی تمام اکای فیدا جون درک گلی میکنیم میریم دارشی 4 5 6 7 1 2 اکای شمشد خوش کارتلا کشیدیم اکای دلیل 100 اکای فیرداوس 200 اکای عبدو 200 اکای میش 2800 میشه اکای نه درخم داریم 2100 داری 2700 میشه اکا جونی ما درخم دا بوزی اکای شمشد 200 روبل دیگه دیم اکا 4 11 5 ترینکا رقم 6 20 رقم 7 11 رقم 1 22 رقم 2 21 رقم 3 20 رقم 5 اوشا رقم 6 رفتیم او همه دا بوری خواهونیم میرین دالشی بالش میشکنیم 4 گلی بوده ای 2 گلیش میکنیم میریم همه کسا شانه شدیم دوست آن باشه که گیر دست کرد رقم 6 گلی رقم 4 گلی میرین دالشی همه دا بوری او میگیم لایک همه زنیم میرین دالشی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 انا اکای شمشد او اکای میچ 3100 اکای عبدو 2000 او اکای فیرداوس 100 روبل اکای دلیل او 11
رقم 7 12 رقم 1 10 رقم 2 20 رقم 3 10 رقم 4 22 رقم 5 باشه که جنوی ما 11 رو رقم 4 رقم 5 میریم اکای داره پافتور شینا 4 در رقم 5 دفتر همه کسا که شما نشینا زنده و سربلند و خانوابا بشین همه دا برد باری خواهونیم او میگیم اکای داره رقم 6 پافتور شینا میریم اکای ما افیرا پیش میکنیم اکای جنو میریم دارشی بولشی میشه همه دا برد باری خواهونیم او میگیم اکای شام شد او شاد اکا 5 6 7 2 3 4 اکای شام دلیل پافتور اکا جون اکای شام شد شیرپران میماند 400 روبل اکای میج میماند 2900 روبل اکای عبدو 1900 روبل اکای فیردوس او رقم 2 اگر جوان تا خروج میکنه اکای الف همجای شینا اکای الف همجای اکای الف اکای الف رقم 6 میگیره اکا اکای الف رقم 6 میگیره اکا جون اکای الف شخص چی میشه اکای فیردوس جون پاف میشه اکای الف رقم اکا من رقم 6 شخص اکای فیردوس جون راستی گپ تنها فهمیشه نه اکای الف جون رقم تمکین میری پاف گاب نیست گاب اکا جون اکای الف به پارتیا میری هی وای جونش تمیده اکای الف جون جوشیده می اکای دیری پارتیا باخت و پولاکی کایفو میگیره خدا من گره میدیر پول پارتیا شوی خیلی اکای الف جون جوشیده اکا جونی ما اکای الف 500 پارتی 400 اکای الف بخو گره میدیر پول پارتیا میخدود رقم 5 11 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 رقم 2 11 رقم 3 21 رقم 4 20 رقم 7 اوشا رقم اون اکای الف گره میدیر می پارتیا خود نه رقم 7 زد چی با قدری با می پارتیا که وقت داریم پول پارتیا شده شینا هفت رقم 1 میریم همه دا بور بوری و همه تشتوی یک گولی تمام اکا هفت دا میریم دارشیم همه کسا شده شینا زنده و سربلند خانوابا بشین همون میگه میریم 1 2 3 4 5 6 7 و پکن است میگه میریم دارشی
زنده باشه اکجانو. آن اکای شمشود میمونه تا 200 روبل. اکای میش 2700. اکای عبدو 2400 هزار مساج کارت زد. اکای فیردوس اکای تاریکنس بیرده. به اونا شما همین خوابون بخاطر تیل پارسان تیل اصلا فقط هم خریده برام میگم دیگه جمع کنم. اکای علی 300 اونا. اکای فیردوس جان مینوس 300 راکت کدام میگه شینا میرین دالشی. او میگه میریم 21 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 21 رقمی 6 اوشو اکا لیو من دارش رقم اکای فیردوس جون کجوشی اکجانی ما رقمی 6 داد میریم رقمی ها اکای فیردوس مو 5600 پافه او میگه ما کجونو همادا بود بودی و همادا اشتراکی کنیم لایک کازر میکنیم بریم دالشی یک گل ها و یک گل بشه یک گل میکنیم ها کسا خوشحالیم هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار شش هفت یک دو سه چهار پنج شش اکای شمشود نمونه تا او اکای میش 2500 اکای عبدو 2100 اکای فیردوس شیرپلنگ 400 اکای الف 800 نمونه تا بریم دالشی رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 23 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 4 او شما رقمی 5 میریم همه کسا شما در کجا ما او میگن شیرین دوست آن باشد که گیر دستی دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست اکجانو همه کسا شما شیرین دل بر من از زمین عجب گریم نوزمین دوست که آدم تو آدم باز در من بر زمین پاسر نمی یک خود رفت تا بودم پکای فیردوس جون شیرین رقمی 6 زده شکجون اینا دین خدا رقمی 4 زده فیردوس جون میریم اکای شمشاد میمونه تا 400 روبل اکای میج میمونه تا 2300 روبل اکای عبدو میمونه تا 2200 روبل عبدالله اکای فیردوس جون 300 روبل اکای الف 800 داشتی 700 روبل شیرینه ها اکای میج بینید پتا رقم 5 33 رقم 6 رینکا رقم 7 20 رقم 1 21 رقم 2 22 رقم 3 10 رقم 4 10 رقم 5 رقم 6 باطرینکا او شما رقم 7 میریم رقم 6 او شما میگیم همه کسا شمالی او میگیم اکای علی همه دا بود بوری و همه دا پیشتاوی خواهونیم زنده و سربلند بشیم گل بر ما از زمین عجب گلی نازنین دید که از تو از دینت باز بر ما در زمین زنده و سربلند و خانواباد بشیم او میگم اکجانو این هر کن بیدون رفتیم 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 6 آن اکی میریم اکی شمشود 100 روبل نمونه اکی میش 2100 روبل نمونه اکی عبدو 2100 روبل نمونه اکی فیردوس 200 نمونه اکجان اکی الف 1200 روبل نمونه شیرینه حبیبی حبیبی تمام اکا هموز دوست مونه کمیره رفتیم رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 12 رقمی 5 21 رقمی 6 11 21 21 ای برای 200 روبلی صاحبا رقما برای 200 روبله میدونیم اکجانوی ما واره میدونیم 200 روبلی
یکی بوشک 2100 تا پافتون میره دالشی 6 درامات اکا الف 1000 روبل نمونه اکا 2100 آوت پافتون رقم میداره اکا فیردوجان بدون شینار اکا فیردوجان جای 7 4 خولی ای وقتیم 4 پسای میریم میرس اکا فیردوج 200 دوری او میشه که جونی ما 7 4 که خولی موند 7 4 دواره 200 روبلا کی میگه شینار سه نشون آور رقم 4 میره 4 خولا همه اکا 7 4 دواره 200 روبلا کی میگیره 7 4 دواره 200 روبلا او میگیم اکا الف 7 تا گرفتن شیرینان میریم همه کسا خشانه شیطلانگو زنده و سربلند و تناغول و شینه همه دا بود بوری و همه دا اشکلاوی شخونیم او میگیم آن اکرافتیم 4 ماه خولیمون تمام بگیش 1000 بود کس میزنه اوش شوا شایم کار استغفرالله اکمل بالو دونم استغفر میگردیم ما داشتیم روشن چقدر اکای روشن تو میشه چی میکنی اگر میشتم میکنی از کانال های کلینکاتیجی میوبی اگر خوی میشتم بی از کانال های کلینکاتیجی میوبی آن اکرافتیم 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 1 2 3 رقم 5 10 6 12 رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 آستانی کارتوها 22 رقم 1 با 21 گیری توش رقم 2 میریم اکای میش 3 و 5 پاس کدای اکای فیردوجان 2 پافتورا شینار اکای فیردوجان 2 پافتورا شینار 3 و 5 خولیش اکای را میش وقت 2100 روبلی او پاس کنیم شینار یکم سو دوام اونگی نیست اکا جون پافتور تمام گاب نیست آن اکمل مکو 3 و 5 خولیش شما اکای میجون 1000 عمل شما دی بودی کدی بود دابارمون بودی اکو مرحمت میکنی خب زنده باش اکای روشن جون گاب نشه نه خب اکای میجون زنده باشی اکو 3 و 5 جمعه گیره بوزی میکنی نه اکای علی 3 اگه تا همون 2 3 4 5 6 دیدو اکای فیردوس 18 که بود و رقم شده بود اکای شمشود 1000 او نمونه اکای میج شما در کجوری ما اکای عبدالرقمی 7 2000 نمونه اکای فیردوس راکت اکای علی 6 3 متر تا 800 نمونه اکای رقمگیر 5 جمع گیریم اکای رقمگیر 5 جمع گیریم او میگیم اکای دیلیشود ابی رقم 5 اخده میرین دالشی اکای دیلیشود رقم 5 اخده اکای دیلیشود اکای دیلیشود ابی رقم 5 اکاجو راکت میکنه سراز اکاجو اکای فیردوس 600 پاف 500 شمونا میری اکای دیلیشود جو پاف بوزیاد میدونیم میری اکاجو عادی راکت شینا همه کسا خوش آمده دوستان برز ویسکی برز میسکی اکای دیلیشود جو کجا شک کجا نیما میرخ بریم اکای فیردوس 500 رفت رقم 2 20
رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 10 رقم 1 22 یک اوشا و رقم درفتیم اگر دلیشات تو مگر خونه تو اگر دلیشات جا مگر تو پولت رو نمیپرتوی رقم 1 زد میریم رقم 2 همه کسک شما دید او بگه شد پلنگو همه در بود بوری و همه در پیشتوی خونه زینده و سربرم باشین دل بار ما از زمین عجب گلی نوزمین یک کرده تو از بینک باز درمت بر زمین رقم 1 زد میریم رقم 2 بچه اومد اکر دیشا جون 2 3 4 5 آمشیم از خود میراکه آباد باشین اکر رفتیم آیا اکر شمشو جون 1400 اکر دلیشو آمشیم اکر عبدو 1900 اکر فیرداو 400 اکر علی شیرپران 600 روبل میمونه بریم دارش رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 5 20 6 11 7 21 1 21 ای پرید مرزیسکی وارا 300 روبل اکجونوی ما وارا درو مرحمت وارا 300 روبل میدرویم اکجونو وارا میدرویم شیرپلنگو وارا 300 روبل کو اکا الف اگه رقم تمدروری اکا فیرداوس مدروری کو اکا مینیسی پاس بگو پاس میسی پافتور بگو پافتور اکا فیرداوس تا دیمه لبوی وریم بدرو اکا فیرداوس جون 100 روبل نونشینا میریم اکا الف پاسی اکا جون 6 اکا الف 6000 وارده 300 روبل دیگه شونما 3 4 5 یعنی خولی آدموز ساعت چنده 7 18 ساعت 7 20 11 یکم میگم این فاپات مردم جمع میشه برای بیست که میشه آن اکجونی ما 7 نشون دو رقم 1 میریم پراوی نه یک میریم 2 6 7 ما بیش 1000 کس میدونه اوشا وای جونش نمیده میکو رفتیم 1 2 6 7 1 2 6 7 1 2 6 7 رقم 1 21 رقم 2 20 رقم 6 11 7 12 یک اوشا 1000 از کش شمشون رقم دمیریم همه کسک شما دین اکادمی ما او مگین اکای دیلیشان رقم 5 پافتوری شده بریم یک زن رقم دمیریم همه کسک شون شده دوست آن باشه که گیر از دست دوست یک عروض باز 5 ماه خوله اکادمی ما رقم 5 ماه خولی یک رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 اکای دیلیشان راکت اگه شده پافتو بشه باشه ساعت پافتو که اکای راکتش بود اکایش هم شد 2200 روبل میمونه اکای دیلیشوت خیلی اکای راکت کنه پس گرد میزن اکای عبدو 1800 اکای فیرداوس او اکای الف 100 روبل میمونه میرین دالشی رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 21 رقمی 7 22 رقمی 1 11 برای 300 روبلی برای 300 روبل 5 جهت برای بدون 300 شیرینار مرحمت اکجونی ما کو کیمه درو یگان خواهد باشه مرحمت نباشه کارتر باید کنش
Aka Alef Se Abudur'u Sadrublu Partiyo Şenar. Ya sevmiyor tamam. Aka Alef de Sadrublu Partiyo. Aka Şamşu Aga rakam tanımdır Şenar. Aka Şamşu Part Aga rakam tanımdır Aka. Varaduru marhama Se Sadrublu Yak de Şaş Çol. Aka Şamşu pas bile sakacağım karta kaşın. Aka Şamşu ata çora duru vardı. Aka Şamşu efir tapeş jonta gardu. Aka Şamşu 1900 numuna. Meri. Şaş yak dira kime girer kaçınıma? Akay Firdal dira duruvara Akay Firdaljon. Sesade partiyim. Ya ki şaş holimu ya ki şaş. Virgiş hazır dısat. Akay şana alevjon. Dısat akay tamekine meri. Akay Firdal sesat. Ya ki şaş davara ses saat ru bulla foliyay. Akay dilşon khud o şeker akay 5 davara munager virgiş hazır dısat. او میگه مکدونو ها مکسر شماده این دوست اون باشد که گیره دستی دوست میریم 7 2 3 4 5 7 2 3 4 5 7 2 3 4 5 1 2 3 4 5 6 به مال اکتر میکفم شد اکتر فیدات فاطمه برز ویسکی نرز ویسکی وای جانش دمیده اکای فیرداجون پرتاقش میریم کس میدونه او شما حضور دو سلام اکای فیرداجون همجا اکای فیرداجون اکای فیرداز پلش پرامدای میریم اکای فیرداز ما دیش ویگی شی پلانگو 1200 روبل همدا بود بوری اکای فیرداز ما اکای فیرداز رفتیم رقمی 7 22 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 22 رقمی 5 11 استانی کارتوها وارادروها 600 روبلی وارای 600 روبلا وارای 600 روبلا سه درومات اکا الف اکا ادیمی راکت 800 پارتم اکا جون نه سه درومات اکا الف راکت هم اکنیم اکا فیردا جون درام درو شینا اکا فیردا جون درا درو وارد
میریم اکاجونوی وارادرو مرحمت میکنیم مرحمت دیگه هیچ که نیست رفتیم اکای فیرداجو 657 نشون داره رقم دو میریم 1200 و 1800 انا 1200 جمع 800 2100 روبل کسی زد اوش جون شوا رفتیم همه کسا خوش آمدین برز ویسکی برز ویسکی اکای فیرداجون 100 روبل میمونه شیرنار میریم اکای فیرداجون ما 100 روبلش میمونه میریم همه کسا خوش آمدین دوست آن باشد که گیره دستی دوست یک عروض برکت گیره دیگری بر دوست آباد باشین شیرنا او میگیم هر کی ما رو یاد کرد از آن متوفدار بود آن که میریم 7 نشان داد رقم 2 3 4 7 2 3 4 2 3 4 7 1 2 3 4 5 6 7 8 9 میبینیم اکا جون زدگیر اوشا 200 اکای فیردا 100 روبل بمونه شیرنار اکای انا علیف جون 200 روبل دیگه دونه شیرنار میریم خواهی کسی میزنه اوش جون شو هیچ که خطیش که اگه اوسی نمیره شیرنار اکا جونو هیچ که خطیش که نمیره وا نیست مطوقه وی گریش 2100 روبل همه کسا خوش آمده رفتیم رقم 2 12 رقم 3 11 رقم 4 20 رقم 7 11 رقم 4 200 او شاتا کمه درش رقم 5 همه کسا خوش آمده انا که میریم او میگه رقم 4 2100 روبل گریف میریم دالشی بولشی میشی همه کسا خوش آمده این گل بارمان از زمین عجب گلید اکو همه کسا خوش آمده اکو میتونه رقم خور میشه بازی میکنیم زنده باشیم اکو 5 خوری است رقم 5 خوله شیر پلنگو رفتیم 5 6 7 1 2 او شاتا آن اکای شانشو 1900 جمع 2100 4000 او میشه 3800 روبل نمونه اکای عبدالجون 1700 روبل نمونه شیرنار اکای فیرداس او اکای الف او اکای مطلب 100 روبل پاک رقم 5 اخده میرین دارش اکای مطلب 5 اخده رفتیم 20 رقم 6 بیزه اکای دیشوتی ایزدی اصلا چیز 100 بپار 10 ساعت پاک میاد رقم دیگه میگی رقم 7 20 رقم 1 12 رقم 2 11 رقم 3 20 4 20 انا اکا کدینو 20 20 20 20 وارا 12 11 20 وارا 100 روبلی رقم 1 2 میدونم به کارتا بکشم بریم بازی پلاسو مشاهده بگیم گورا گا بازی پلاسو 100 روبلی رقمو تو میدونه اکا کدوم کشم شد ها نشون داد رقم 6 اکا فیرداس دارم میدونیم اکا شام شد یک تبدون شینار میریم همه کسا شانه شیرنار او میگیم گل بارما از زمین عجب گلی نازنین دید که وزد تو بین باز درمد بر زمین اکای شام شد نیست اکای سرماز 100 روبلی اوه دارشی اکای شام شد 100 روبلی بازی پراسوی پروسوخی رقم تا گو میدونی نمیدونه اکا
رقم سوال جون خوشان رقم جون نگیرم یک خود میگیم بریم درشی کسی خوری بما ای باید رقم فیرداجو زم جمجه یکم میکفون برای که شیشه نده کسی خود میگیم بریم رقم فیرداز همجه که جون درو گفتن رقم شانشو درو گفتن 3700 روبل نمونه بریم درشی رقم فیرداجو همجه بکفونموش رقم سوال $40 که جون تماز بیا رقم فیرداز کفون برای که تشکری رقم 6 31 رقم 7 20 رقم 1 12 رقم 2 ترینکا رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 2 اوشا رقم 3 مریم اکای علیوجو رقمات پافتار شینا اکای علیوجو مگر رقمات پافتار که رقم 2 رقم 3 مریم اکای علیو پافتارش 3 و 6 اکای فیرداز زیوز 700 روز 100 روز میز 600 اوز اکادیون ما که باشید رقم 500 یا رقم تا ویبرات گامز اکالیف یا رقم تا ویبرات مایلس آیسه و ها فیات شا ویبرات اکادیون ما اکیده تمام بشه یاد شما که تگاب نیست اوجه کارتر اکای شامشو 3700 3500 نونا اکای گمتلوجون شیرپلان اکای 5 200 پارتو شیرنا اکای عبدو 1600 نونا اکای فیرداس 500 نونا اکای علی رقم یا رقم تا ویبرات اکادیون سه تمام 3 دقیقه در رفتیم 6 خولی رقمی 3 اکای مثلا پول ما اوشتیم 3 10 14 11 ها اکای فیرداس رو بششینا 11 6 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 11 21 گیری توش اکای فیرداس ما میگه 300 پاوزون دا بالای 500 دبا بشی میکنم دیگه 800 آب شیدو رو جاش دکا پاوزان رقم 1 میره اکای 3 و 6 خولی اکای مثلا 5 پافتار شینا اکای مثلا 5 پافتار شینا میریم همه کساف شماره شیرپلنگو او میگیم رقمی 7 زاد ای رقمی 7 زاد رقمی 1 میریم اکا 3 و 6 و 5 خولی بافتیم میریم 3 رقمی خولی مرحمت اکادیونو ما رقم بیرو مرحمت 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 اکا 3 6 5 خولی 1 میریم اکادیونو ما رقم میگیریم میریم آن اکای شامشو بلند گل فراموش کردیم اوز اکای شامشو خیلی رقمو خولی از پرش کنم 3300 روبل میمونه اکای عبدو 2100 1600 داشتی اکای فیرداس 700 اکای فیرداس 3 و درا گریتای 600 نمونه رقم 65 خولی های اکا رقم 65 خولی رقم گیرو مرحمت میکنیم اکا رقم 65 خولی های اکای عبدو بیو او بریم 6 5 یک مخیل می اکا رقم گیر میدونیم شرینا رقمی 1 21 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 23 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 5 اوشای سونه داشت اکا 6 5 خوله مرحمت شرینا او میگیم اکادیون رقم میگیم رقمی 6 5
میدرویم دالشی بولش میشه همه دا برد بوری و همه دا پیشتری خونه 5 اوشک 5 اوشک تا اکای گفتو اکای مطلب چه پاس اوشک شده میره دالش 5 نشاش همه گیرم اکو میگیریم میره مکو رقمگیر رفتیم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 آن اکی میره دالشی اکای شمشد 3100 اکای عبدو 2000 او اکای فیردوس 400 دو رقم خوله نبود اکو دو رقم خوله 6 5 شروع نه میره با خودم میگم رفت اکو رقمگی مرحمت رقم 6 20 رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 رقم 3 11 رقم 4 11 5 11 20 20 21 رقم 1 و 21 او شاکای شمشد میره درسی بولش میشه همه کسا شما در کدوم ما زنده و سربلند باشین همه در برد بوری و همه در پیشروی خواهنیم او میگیم اکجونی ما مرحمت میکنیم 6 5 میگیم شیرینات هر کی ما رو یاد کرد از آموز برخدار بود تا تاونه دوستان رو گونه رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 آن اکمل اکای شمشد میمونتا 3500 اکای عبدو 1900 اکای فیردوجان 200 رقم 11 رقم درفتیم رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 6 32 رقم 7 22 رقم 1 30 6 اوشان رقم 7 رفتیم همه کسا شما در کجانو زنده و سربلند خانه آباد داشتین همه در برد بوری و همه در پیشتری خانیم او مگه میریم اکا رقمگیر میدونیم رقم میگیریم اکا عبدو بتالی چی کن ها اکا عبدو چی میکنیم شیر دوست آن باشه که گیرد دست دوست 3 عروض بر خود گیرد دیگری بر دوست آن اکا رفتیم 7 1 2 3 4 5 6 آن اکی میریم اکای شمشد 3300 اکای عبدو 1800 اکای فیردوس او میریم دالش رقم 7 خاکی خنک رقم 1 22 رقم 2 20 رقم 3 21 رقم 4 22 رقم 5 20 6 20 وارا درست صدی وارا 300 روبلا ای وای جانش دمیده وارا میدونیم 300 شروع نه مرحمت میکنیم اکا جانوی ما 7 وارا اکای عبدو آمد وارا درست هرش اکای عبدو 1500 نوشینا رفتیم 2 3 6 5 6 خولی های اکای فیردوس 2 3 دروارده اکای فیردوس 3 2 6 5 ده هیچ کنیسه اکا جانوی ما رقم 6 5 ده هیچ کنیسه اکا جانو وی گوشکش 1200 میشه اکای عبدو جون باز کو 6 5 پر چودان باشه اکو 6 5 6 5 ده یگان کس هست اکا جانوی ما شش پنج ده هیچ کنیسه اکا جانوی ما نباشه میریم وی گروش 1200 میشه رقم 1 نشونده رقم 2 میریم کسی زد اوشا گلی تریزه ریزه کس همون نوز کنه خوش میجاشون بریزه
زنده و سربلند باشین همه کسا خوشحال اکا ای او دیگه بریم جانانه بهار شده است و تایمی آیی وقتی گلی نشده است و تایمی آیی بریم اکا جانو آمده بود باری خانه وی گوش 1200 روبل رفتیم 2 3 4 7 اکای فیردال جون آمد اکای فیردال جون 1 2 3 4 5 6 اکای فیردال جون آمد شینا میکروفون خاگنی رفتیم رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 1 17 رقم 1 11 دو جان آش جان شوده از رقمی 3 میریم اکو 6 5 خالی یای مرحمت اکو رقمگی رقمی 6 5 خالی مرحمت میکنیم رقم بگیریم میریم دلشی همه کسا شمادیم دوست آن باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست 3000 رقمی 4 رفتیم همه کسا شمادیم بید مرد همونی شدیم گل بارما از زمین عجب گلی نوزنی اکو 6 5 خالی مرحمت میکنیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 آن اکی میریم اکایی شمشود 3100 شیرینار اکای عبدو 1400 شیرینار اکای فیردوس 1000 او شیرینار میریم اکو رقمگیر مرحمت میکنیم رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 10 رقمی 7 22 رقمی 1 21 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 7 او شکل چاقاکا میره در شهر رقم 1 همه کسا خشماده شید پلنگو دوست آن باشه که گیره دست دوست یک عروض باشد گیره دیگری بر دوست زنده باشه شیرینه اکا جانو رقمی 6 5 4 1 آش 4 گلی اکای شمشون همه گل همه پیش اکا فنایی کشیدن بودن میره درش آش اکا بجون 4 گل باشه 4 گل میکنه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 آن اکای شمشود میماند 2900 اکای عبدو 1900 اکای فیردال جون 800 رو نشینه رفتیم رقم 1 11 2 20 3 21 4 20 5 20 6 11 7 32 7 او شاکا میرین در شهر رقم 1 او میگیم اکا جونو همه دا برد بوری و همه دا پیشروی خواهونه اکا جونو گلندان گلکی من یارکم خاک دینم جویا خونه حالا گلدانه دانه بریم اکا جونوی ما همه دا برد بوری بود پیشروی خواهونه او شاز بگیم 7 زد رفتیم رقم 1 یک یا 7 زد رقم 1 میریم کسی زد او ششوا اکای عبدو اوشک شوا اکای شمشود 2700 اکای عبدو 2400 اکای فیردال 600 میرین دلشید رقمی 1 22 رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 30 رقمی 5 21 رقمی 6 21 7 21 4 و شاکر رقم 5 میریم 6 5 خولک او میگیم هر کی ما رو یاد کرد از آن روز برخدار بود تا توانه دوستان را گم نکنه دوستانی مهربان را گم نکنه در جهان به حفلی شما و کرد گرمه اکا همین عبدوی از سوال کنم اکا جان من همین موضوع هم نمیفکرم نمیدونم همین دیک برای چی بکنم اکا جان ما
همین لیچ برای چی هم یعنی چی وقت دو کنم چیزا نمیدونم که لیچ برای چی میکنم اصلا اکای شمشاد 2700 داشتی 3100 نمونه اکای عبدو 1400 داشتی 1300 روبل نمونه اکای فیردوس 400 روبل نمونه میرین دالشی رقم 5 20 6 10 22 7 1 20 2 20 3 31 4 12 سه آشا تاکجون ما میرین دالشی رقمی 4 کارتا دست خونه گارو دست عرق بریم او میگیم اکو مدرو رقم میگیریم مرحمت میکنیم 3 زد رقم 4 اکای فیردوس اوش میگیم حامد ابور بوری و حامد پیشروی خواهونی زنده و سربالان مشمی رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 الکی 3 اکای شمشاد میماند 2900 اکای عبدو 2200 اکای فیردوس 800 رو بکن بریم رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 رقم 7 22 رقم 1 10 رقم 2 22 رقم 3 20 ورا 300 روبل اکجون ما مرحمت اکوی بعد رو 7 نشون داد رقم 1 میره برای 300 روبل او میگیم ورا میدونیم 300 اکای شمشاد میدونه اکای شمشاد اکای شمشاد میدونه که نداره باین هم ده اکا میکشه میرم اکای شمشاد بدونه مرحمت نداره باین ده اکا میکشه میره دالشی گلکی من یارت مخاطده اینم میوید خوانا اکای شمشاد 3 رو بردن 7 نشون داد رقم 1 میریم 1 خوله ایدون میریم 2 دیگه ایش که نمیدونه یه رقم رو تمام دیگه ایش که نداره میریم 2 4 7 دباین هر کنه یه رقم 3 و یه رقم داریم کده میتونه اوشا اکای شمشاد 2600 اونا 800 رو اگر اوشا رقم 2 10 4 10 7 11 800 اوشا رقم 1 7 میریم 7 تا رقم 1 میریم اکای انا عبدو اوشا 800 رو بود همه کسا خوش آمدین اکو رقمگیر مرحمت میکنیم گل بارمان از زمین عجب گلی نازنین دید که از ها از بینه باز دارمد در زمین زنده و سربلند خاناباد و شین همه کسا خوش آمدین رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 آن اکای شمشاد میماند 2400 اکای عبدو 2900 2206 اکای فیردوس میماند 600 رو بود رقم 1 22 رقم 2 22 رقم 3 20 رقم 4 21 رقم 5 10 رقم 6 21 رقم 7 10 برای 300 روبلی اکوی ما 1 2 برای 300 روبل میرین دالشی کی میدونه اکادمی ما برای 300 اکای عبدو میدونه اکا تو اکای عبدو جواب تشینا او مگیم گلندان گلکی من اکای عبدو میدونه اکای عبدو جون ما باشه کارتا میکشیم میریم باین ده اکا 1 نشون دو رقم رفتیم 2 1 2 1 2 1 رقم 2 11 رقم 1 20 1 اوشا رقم رفتیم
اکو شش پایمو خالی یای مرحمت اکو رقم گیر اکجونو مرحمت میکنیم بدونیم رقم بگیریم 6 5 خالی یای رفتیم دو نشون داد یک در رقم میدیم بریم آی شما اکو 600 شده آن اکه شم شد 2800 نمونه اکه عبدو 2800 نمونه اکه فیرداوس 400 نمونه که دارش رقمی 2 ترینکا رقمی 3 10 رقمی 4 12 رقمی 5 31 رقمی 6 20 رقمی 7 20 یک 20 رقمی 2 او شای اکو میسین رقمی پر میکنیم بمیریم رفتیم آن اکه 2 3 اکه 1 اکه 4 اکه 7 اکه 6 5 خولی اکه جونیم یک کنیم بریم میرم من اکه فیرداوس رقمی 6 رقمی 1 رقمی 2 رقمی 3 اکه جون انا 400 دوشه 1000 اونونا کارتو دا بوزی شیدن میرین دالش در دسا پادا کدوم اکه جونیم اکه مرودبک 5 6 اخذ اکه تمکه میرین دالشی اکه مرودبک رقم 5 6 رقم تمکه میرین اکه اورون شما اکه جون سوزی سوا که جابو انا اکه عبدو رقمی 7 اکه 2700 روبل نمونه میرین دالشی اکه شمشود رقم 1 رقمی 4 2600 روبل نمونه که میریم اکه انا که جون اکه تمکه اکه مرودبک خوش آمد تنجی اکه خدا باشکل شده جا یا ایسی مایده آدمی کور بور شده حالی میبین اکه مرودبک دو زنابه در رقمی 3 میریم اومده اکه مرودبک اومده 600 میریم دو زن رقمی 3 رفتیم همه کسک شده شده دوست اون باشه که گیره دستی دوست یک عروف با خود گیره دیگری با دوست همه کسک شده اکه مرودبک 400 دو کارتا بوزی 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اکه مرودبک 400 رو میدمونه رفتیم رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 12 رقمی 2 10 رقمی 5 اوش رقمی 6 رفتیم همه کسک شما در قدونی ما زینده و سربلند خانوابا باشین او میگه میری دلشی رقمی 5 اوش شما میری دلش رقمی 6 همه در برد باری و همه در پیشنوی خواهونیم رفتیم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 اکه فیرداوس 800 رو اکه مرودبک 800 رو اکه عبدو 2600 اکه شمشود 2400 میرین دالشی رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 5 او شاکه میره دالشی نام تاکرونو که میریم دالشی رقمی 5 رفتم رقمی 6 همه کسک شما دین او میگه و کدونو زینده و سربلند و خانه باشیم تو در این خانه مبارک شود
لبگردی آباد سربلند باشین اکجان زنده باشین دوستانی مهربان را گم نکنید در جهان به دوست بودن مشکل است 6 7 1 2 3 4 5 6 7 هکا دو طرف بازمی شب نگیتن طرف دست کارتا اونا گام شد طرف کارتا چسبیده است اکای فیردا 600 اکای مرودبک 1200 اکای عبدو 2500 اکای شمشد 2200 من دالشی رقمی 6 20 رقمی 7 12 1 30 رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 11 5 22 رقمی 1 باسی اوشا رقمی 2 بریم همه کسا شما شده او بگم اکجانوی ما زنده و سربلند خانوابا باشین همه دا برد باری خوبید او اکای عبدوی چشمک من چشمک تو چوکد اکا آن اکی یا اکا میره اکای ده ها کسا شما دید جانانه بهار شده سکانی آی رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1 آن اکای فیردا شیرپلان 400 روبل اکای مرودبک 1000 اکای عبدو 2400 اکای شمشو 2600 200 کارتا اکای شمشو رقمی 2 رینکا اوشا رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 12 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 اوشا رقمی 3 بریم همه کسا شما دید او بگم اکجانو گلاوردم نبودی ششتم سری دیو رفتمود نگاه نکردی جان رقمی دیدم بریم رقمی 3 همه کسا شما دید او بگیم گل بارمان از زمین عجب گلی نوزمین دید که از تو از بین باز درماد بر زمین 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 اکای شمشو 2400 اکای عبدو 2300 اکای مرودبک 800 اکای فیرداجون 400 800 رقم دوازی رقمی 3 31 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 12 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 اوشا رقمی 4 رفتیم همه کسا خشم آده شیرپلنگو او مگین گلت تریزا ریزا کس همون اصلا خوش می جوشون بریزا دوست آن باشه که بیاد دستی دوست یک عروض باختی بیاد گری بر دوست آباد باشن شروع نار همه کسا خشم آده رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 هیچ ای دو فکر اکای فیردا شیرپلان 800 و 1200 اکای مرودبک 600 اکای عبدو 2200 اکای شمشو 2200 یا اکای عبدو همین سوال من جواب چو اکای شما لیچ میکنه کارتا همش اینترس رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 رینکا رقمی 2 22 رقمی 3 20 رقمی 1 اوشا رقمی 2 مریم رقمی 7 لیچن تمام یک اوشک چوا میگم دالشی همه کسا شمالیم گلاندون گلکی من گرک میخواه کداینم یویا خانه حالا گل دانا برین دالشا کجانو رقمی 2 3 4 5 6 این هفت لیجاکا تو همه هفت حالی چکنی چشکم میشه اکای شمشو 2600 روبل نمونه اکای عبدو 2100 روبل نمونه اکای مرودبک 400 نمونه اکای فیرداوس 1000 روبل نمونه بریم رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6
سی، رقمی 7 10 رقمی 1 20 رقمی 6 او شما رقمی 7 میره او میگه میره شرینار همه کسا خوش آمدین دوست اون باشد که گیره دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست رقمی 6 زد میره و رقمی 7 همه کسا خوش آمدین او شما رقمی رو بکن میگه زنده و سربلند باشین آنها که رفتیم 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 اکای شمشو 2400 نمونه اکای عبدو 2000 نمونه اکای مربی 800 اکای فیردوس 800 شده رفتیم رقمی 7 11 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 خاکی خمک 11 وقت ورد رو مرحمه 300 روبلی ورم بدونه یعنی شده رقم 2 کو اکوی ورد رو هسته 300 روبلی 6 5 7 2 4 جابتیم صوبه رقم 2 4 5 6 7 اکای مرودبک 5 6 درو ورده 200 روبلیش میمونه برین دالشی 7 که درویا اکای عبدو 1700 میمونه اکای فیردوس درم دروره 500 روبل میمونه اکای رقمی 4 اکای شمشود نمیگیری اکای شمشود میرین دالشی اکای شمشود 4 اکای نگیره 1500 دیگه میشه رقمی 4 خولی میمونه میرین اکای جانوی ما 1500 دیگه ها جواب میگه 500 اوکی او میگه گل تریزا ریزا کس همه ناشده خوش و جوش بریزا زنده و سربلند باشین او میگیم 5 7 اوکی شده کسی زد او شاشا رفتیم 2 3 5 6 کم است هوپ کم است 1 2 3 ها 5 7 اوکی شده باشه 1500 کسی زد او شا رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 خوره 5 10 رقمی 6 11 رقمی 7 12 رقمی 1 20 پرید استانی کارتو آن که کجونی ما واره 700 روبلی رقم 5 کارتا میکشیم 4 یک واره کرد واره 700 روبلا کو اکوی واره درو یکم کس هسته 700 روبلی شرینه واره 700 روبلی یکم کس هست شرینه واره 700 روبلا اکای مرودبک مدرو اکای عبدو مدرو اکای گشتم جاشا کو اکای مرودبک اکای عبدو جواب کشیدن نباشه کارتا بکشیم بریم نباشه کارتا بکشیم بریم 1500 اما اکا برا نیستای زبان دا کم بکشیم سه نشانه رو رقم یک بریم کدوم شما زن اوشون شما اکای مرودبک درو وارده 5 6 کو اکو میدونی اکای مرودبک 5 6 درو وارد اکای مرودبک اکای عبدو نمیدونی اکای عبدو 5 6 درو مد 3 2 دواره بود انا 5 6 درو مد میریم 7 پس دواره 7 2 کی میگیره اکا جونوی من برای 700 روبلی اکای مرودبک هیچ کنه خط و خیر رقم شبیه بدون تو اکا جونوی ما اکای مرودبک هیچ کنه زیاد رقم شبیه بدون اکا جونوی ما اکای پاس اکای مرودبک پاس چی میشه اکای مرودبک بنای زیاد صوت
پس تمام دانش پس رفتیم دانش بعد اون دا کم کشون قدمش بزنه او شود رفتیم یک سه رقم یک 5 سه نشون اگر رقم یک حرف میکشیم یک 20 رقم سه 20 یه دو بار رقم سه میکشیم او میگه همه کسک شماره شیطانگو دوست آن باشد که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگر بر دوست زنده و سربلند خاناباد باشین همه دا بود باری سه یک رقم سه 22 یک باشه 10 اوشا رقم سه 1500 میرین دلشی بودی پراتور رقم 4 او میگیم شهر پرانگو همه کسک شمادیم رقم 3000 میاد رقم 4 که 14500 اوشا شنا میریم همه دا بود بوری و همه دا پیشتری فهمه رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 آن اکه فیردوس 1800 رو 500 داشتی اکه مرودبک او اکه عبدو 1600 اکه شمشو 2200 دونکه بریم دارشی رقم 4 11 رقم 5 10 رقم 6 22 رقم 7 12 رقم 1 11 رقم 2 10 رقم 3 10 رقم 6 اوشو شاکر رقم 7 رفتیم او میگیم گلت تریزا کس هایمون اصلا خوشم جوشم بریزا زنده و شک هجانو هم کسا خشاریم هر کی ما رو یاد کن از امروز برخدار بود آباد باشه شنیده رفتیم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای مرودبک او شاکر اکای اکای شمشو 2000 نمونه اکای عبدو 1500 نمونه اکای مرودبک 400 اکای فیردوس 1600 رفتیم رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 23 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 ترینکا رقمی 6 باشه کویما 10 رقمی 5 او شاکر رقمی 6 مریم او میگیم پس یکی 4 پاس کار مرحمت اکای شمشود بنویس 2002 دواسط میپاره دواسط بس کن سپارم اکای شمشود شما دی 1000 اما اومدی بودی کدی دبار موندی اکا رقم 1 4 خالی شد میریم دارشیم شاف یک گابز اکا گام نیست شما اکای شمشود آن اکای فیردوس 1400 اکای مرودبک 800 اکای عبدو 1400 اکای بنویس 2000 اکای پارتم رفتیم رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 3 او شاکر ما شما دعوت زیده باشید اکو 1 4 مرحمت میکنیم رقمی 1 4 خالی گرد او میگه میریم 3000 رقم رقمی 4 همه دا بود باری و همه دا پشتاوی فهونه میگه میریم گلندان گلکی من یارکم خیر کده اینو میفیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 اکای فیردوس شیپالان 1200 1800 میلیون 1400 شکرم اکای مرودبک 600 اکای عبدو 1300 بریم دارشی رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 ترینکا رقمی 2 21 رقمی 3 20 یک او شاکر رقمی درفتیم
او میگم اکجانوی ما همه بود باری خواهانه زنده و سربلند و خنا باشیم جانان بهار شده است تو کی می آیی وقتی گلی نشده است تو کی می آیی ای جان نگه تو رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 اکای فیردوس 1600 اکا مرودبек 400 اکا عبدو 1200 رفتیم رقمی 2 10 3 21 رقمی 4 20 رقمی 5 12 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 21 رقمی 7 او شاکا کوی اکا وقتین در واتساپ نویسن کشه پرتویم رقمی 7 داد میل دانشای رقمی 1 همه دا بود باری خواهانیم او میگیم گلت گلی کریزه ریزه اکو رقمگیر مرحمت نکن شرپالاگو رقم 1 چون خالی یای اکو عدی 4 مو پوستو رفتیم انا 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 او شاکای فیردوس 1400 اکای مرودبek 200 اکای عبدو 1700 میریم پلی اکا براوان 2000 یک 2000 نرفت اکای شمشاد 2000 تا بگی اکا جان خوش آمد اکا 1000 آمد که آمدی بازی کردی و تا برمون بودی رفتیم داشت رقمی 7 دادم 7 رقم 1 21 رقمی 2 12 رقمی 3 31 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 خود کنید رقمی 3 او شا رقمی 4 رفتیم ای جان بیا که بزمی ما باد شوه نبگردی اکا رقم 1 4 خوله اکا اسمیل هم بگیر شینا رقمی 3 رقمی 4 1 4 خوله 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 آن اکی میره دالشی اکای فیردوس 1800 اکای مرودبek او اکای عبدو 1600 میره رقمی یک اگه تمام یک اخیر رقمی 4 23 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 11 1 20 2 20 3 11 اکای مرودبek 65 پافتولا شنا اکای سویل رقم یک اخیر رکتا میکنیم اکای مرودبek 65 پافتولا کجانی ما او میگه اکا بدون رقم میگیریم گل بارمد از زمین عجب گلی نازنین دید که وزد ها از بینه باز دارمد بردنین زنده و سربلند و خاناباد شیم او میگه میره دلشی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 5 6 7 1 پس اکا 5 6 خولیشی مرحمت اکا رقمگیر 5 6 4 خولی های اکای سیمل رقم یک رکت هم میکنه شیرینار 5 6 4 مو خولی یا شیرینار رفتیم زنده و سربلند و خانه آباد باشین اکا مرحمت 5 6 خوله کو اکای سیمل رقم یک اختر 100 روبل دیگه دوناتا
Акай Симел омад, акай Симела. Акой рақамгир марҳамат мекунем. Акай Симел омад, акай Симела. Рақами 5, 20, рақами 6, 11, рақами 7, 21, рақами 1, 20, рақами 2, 22, рақами 3, 20, рақами 4, 20, рақами 2, ошан, рақами 3 мерим. Ако акум меристем ҷӯяхтӣ, говорим шӯшам. 2 заб мерем, рақами 3, ҳамада бурд бора, акои ма. Акои рақамгир мерем, рақам мегирем. 2 рақами 3 мерем, ҳама каса хушонем. Зиндаву сарбаланду хонаобод бошем. Ҳама каса хушомадем рафтем. 3, 4, 5, 6, 7, 1, 2, 3, 4, 5, 6, 1, 2, 3, 4, 5, 6, 7, 1, 2. Акои рақамгир марҳамат, акаи Фирдавс 2200, акаи Абду 1500, акаи Симела ОО рафтем. Рақами 3, 21, рақами 4, 22, рақами 5, 31, рақами 6, 11, рақами 7, 20, рақами 1, 20, рақами 2, 20. Ако мерсем ҳама рақама пур мекунем, ба боз мекунем. Ин ман минус рафтам. Минуси безев шуд. Ако рақами 7 12, 2 3 12, акаи Симела пафтои хилака. Ако марҳамат мекунем, рақам мегирем. Ако 1 6 5 4 холия. медуруем, ако рақам мегирем. марҳамат мекунем, рақам мегирем. мерем ако 1 6 5 4. марҳамат акаҷонои ман. 1 6 5 4. марҳамат мекунем, шерпаланго. гул баромад аз замин. Акаҷонои ман, медурем, рақам мегирем. аҷаб гули нозанин, дид ки вазъиятҳо аз бин, боз даромад бар замин. Акои рақамгир марҳамат мекунем. ав мегем. акаҷоно марҳамат. рақамгиро марҳамат мекунем. акаи қаҳрамон хушомадед шена. ако 1 6 5 4 холияй. 1 6 5 4. акаҷоно акаи қаҳрамон 1 5 гирифтай. 1 5 6 4 пур мекунем, мерем. 6 4. акаи қаҳрамон 1 5 мерем. ав мегем. мерем акаҷонои ма. 6 4 ду кун, акаи чанд кун, акаи сарвоҷон бозӣ мекунем, бозӣ катан чена. акаи қаҳрамон ракета мекунем, мерем. ана ки исоукто, акаи Фирдавс. акаи Фирдавс ки боша. ана рақами 2 3, акаҷона 2000 мемонад. 2200 доштака. акаи Абду. акаи Абду рақами 7. акаи 1400 мемонад, мерем. акаи қаҳрамон
رقم یک رقم 5 اکا رکت میکنیم اکای ساعت مرد اکا جان ما رقم 6 4 رکت میکنیم میریم دالشی اکا رکت میکنیم میریم همه دا بوری و همه دا پیشروی خواهونیم زنده و سربلند باشین گل برما از زمین عجب گلی نازنین زیست که از تو از بینای باز آمد بر زمین او میگه میریم دالشی هر کی ما رو رقمی چند زدم نه رقم 56 پای زده رقم 6 میریم پای خب اکای سوالمو چوسا اکای قهرمان ششتا صافتا اکو نه همین رقم چند زده بود بیا تو سوال میکنیم تو سوال میکنیم تو اکادمی برو رفتیم دالشی آدمو اینا دو چهار رقم خالی بود هر رقمی 4 میریم همه دا بوری خواهونیم او میگه میره دالشی هر کی ما رو یاد کرد از اونش برخوردار بود اکای سوال جون 200 بود اکای قهرمان 400 بود همه کسا شان شرنا او میگه میریم گل تریزا کس های ما هست کنه خود جوشون بریزا زنده و سربلند و تنابو بشین او میگه میریم دالشی رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 آن اکی میره دالشی اکی قهرمان 400 اونه اکی صدر 200 اونه میره دالشی رقمی 4 22 رقمی 5 12 رقمی 6 11 رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 30 رقمی 3 30 برای 300 روبلی 6 5 4 1 7 مرحمت برای 300 روبلا اکادمی ما ها و کسا شما میدونیم برای 300 او میگیم کو اکادمی ما که برای 300 روبلا یگان کس هستن شروع مرحمت میکنیم شیرپلنگو مرحمت میکنیم اکو برای 300 نباشه هر جای آدم میتونش میره شروع نباشه هر جای آدم میتون میره کارترا اکای فیل داوسای 6 4 بافکرم خولی های 1 5 هم بافکرم نمیدرو 7 هم بافکرم نمیدرو میتونش میره کمی درا کمی سرافتی او میگه موزی پرافت دوام میتونیم 5 اکای مربع آدمو درون هیچ کدوم اگه نسن درو واردن نمیشه اکادمی ما میریم دالشی همه دا بوری و همه دا پیش روی خواهونیم رفتیم زنده باشین همه کسا شما دید 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 آن اکی میریم اکی سوالمون اکی قهرمان 200 اکی عبدو 1300 اکی فیرداز 2400 شنا میریم دالشی رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 21 رقمی 2 10 برای دروها 300 روبلی برای 300 میریم اکو کیلو در شیرپلنگو رقمی 2 رقمی 5 برای درو مرحمت 3 آدمای درون باید بره کسی دوره او میگیم اکای عبدو همجا یک جون پاس باشه پاس برسید نباشه با بایننده اکا میکشوشا میریم اما کسا شا اکا میرسید اکامو خولی را بوزی میکنید اکای سوال راجون دوازی پلاستوی 6 و 4 و پافترای شینا اکای سوال راجون دوازی پلاستوی 6 و 4 و پافترای که میریم 5 3 5 3 5 3 رقم 5 10 رقمی 3 22 او شا رقم 4 رفتیم آن اکی 6 و 4 اکی سوال راجون پافتوری اکو 6 و 4 مرحمت رقمی 6 و 4 6 و 4 6 و 4 دوازی پلاستوی خولی شکل سوال مرتبط بکنید بود رفت بریم 3000 رقم 4 اکای ما 6 و 4 هم میگیریم بوزی میکنیم همه دا بوری شکل ها اکای سوال راجون پاس کنم تمام 400 را بود شده خاطر سوال رو شینا
دو خود رفت 6 و 4 از این خالی شد اکای ما رقم 6 و 4 خالی شد بریم درشی اکادیون ما خفه نشد تا آدم دیگه با همون زاکای بخوریم رو دارم تا 1,500 2,000 نفر یک خرطه نکشون بریم نفهم اکای سوال جون پس الان چی میریم 4 5 6 7 1 2 3 اکای ما 6 و 4 مرحمت میکنیم اکای قهرمان آ میشیم اکای عبدو 1200 اکای فیردوس 280 رفتیم رقم 4 11 رقم 5 22 رقم 6 22 رقم 7 20 رقم 1 11 رقم 2 10 رقم 3 10 برا دروها 300 روبلی اکای فیردوس میدروی برا اکای فیردوس برا 300 روبلی مرحمت میکنیم برا دروها 5 6 برا کار کو اکای فیردوس چون اکای عبدو چی میگه اکای فیردوس ششم درو برا سرا اکای فیردوس سرا که بدوری 2500 نونا اکای عبدو نم دروی او مگیم گلندان گلکی من یارتون خواهد اینم یایم خواهم حالا گلدان دانم 800 روی کز آشا 6 3 5 6 3 5 6 3 5 رقم 6 20 رقم 3 10 رقم 5 10 رقم 6 آشا از ثانی کارتون رقم یافت میریم آن اکا 6 و 4 خوله اکای قهرمان 5 پافتورای اکا 6 و 4 خولی یای میرین دلشی اکا رقم 6 و 4 خوله اکای قهرمان 5 پافتورای شینا میریم اکا جونوی ما هم اکا شخ شما دان کو اکای قهرمان جون جواب میتین شینا میریم 6 و 4 خولی یای پافتور باشا که رکتا میکن شینا رفتیم اکا قهرمان رکتا میکنیم میریم دوست آن باشد که گیرد دستی دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست رفتیم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 آن اکای میریم درش اکا فیردوس 2300 روبل اکای عبدو 1100 روبل اکای قهرمان رکتا میکنیم اکا رقمگیر مرحمت میکنیم رقمو خولی یا 6 4 اکای قهرمان 600 یا پافت 400 روبلش میمونه اکای قهرمان جو آمد اکا رقمی 7 20 رقم 1 اکای قهرمان 22 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 12 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 1 اوشا رقمی دمیری اکای قهرمان شو اکا رقمگیر مرحمت میکنیم شیر فلانگو اکا رقمگیر مرحمت میکنیم یک زد از رقمی 2 میریم زنده و سربلند باشه 6 و 4 خوله میدوریم اکا 6 و 4 میریم درشی جانانه بهار 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 1 اکای فیردوس 2100 اکای عبدو 1000 اکای قهرمان 800 میشه در رقم 12 شده رقمی 2 23 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1
11 رقم 12 رقم 3 میریم او پگاه رقم او اکا پریزو میمونیم پگاه پریزو میمونیم شیرینا پگاه پریزو دا بوجه دو رقم 3 میریم همه کسا شاد شیرا آیوری ابدی علاکو شانسی کل خوله مرحمت دکیم شروع دا رقم 6 رقم 4 خولی یای میریم دالشی بولشی میشی 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اکای قهرمان میمونه 600 اکای عبدو 900 اکای فیردوس 10100 2500 رقم 3 10 رقم 4 10 رقم 5 11 رقم 6 12 رقم 7 20 رقم 1 10 رقم 2 22 رقم 2 اوشا رقم 3 او چشم شش کل خوری وای جانش دمیدی میریم اکادیون ما رقم 2 زد رفت اکادیون رقم 3 همه کسا خوش آمدین دوستانی مهربان را نکنید وای جان در جهان بری دوست بودن مشکل است وای جان مشکل آسان کن کفا را گم مکنید میریم اکادیون ما همه در بود باری خواهانیم اکای فیردوس 2900 اکای عبدو 800 اکای قهرمان 400 رقم 3 12 اکو رقمگی مرحمت شروع 4 20 5 31 رقم 6 ترینکا رقم 7 11 رقم 1 22 رقم 2 پاکی خنر رقم 16 رقم 7 میرم اکای ابک رقم 6 4 خولیت رقم 6 4 خولیت بور بوری و همه پشتایی خونیم اینده و سربلند باشین لایک همه داره برین دورش رقم بگیرین او مگین رفتیم دورش رقم بگیرین او مگین رفتیم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 اکای فیردوس 2700 اکای عبدو شیرپلنگ 700 اکای قهرمان شیرپلنگ 200 رفتیم دلشی اکای قهرمان شیرپلنگ 200 رفتیم دلشی رقم 7 21 رقم 1 22 رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 22 برای 300 روبلی یک نشون دو عیده میره برای 300 روبلا کو اکادونو کی دا برای 300 روبلا میدوره اکو برای 300 دی مرحمت میکنیم برای دروهو نباشه که اطلا باید کت میکشیم میریم اکادونو ما برای میدوره 300 روبلا نیستای اکا فیردوس نمیدوره کنه خم کشیدن اکای فیردوس سرد رو آدن همون میرین دلشی همه دا بود باری ای جانانه بهار شده است تو پای میایی در وسیلی وطن شده است تو پای میایی اکای شمشو 700 رو آدن اکای شمشو رکت هم بکنیم 300 رو بود اکای شمشو رقمی 7 رکت هم بکنیم 300 میرین دلشی 3 6 ای بلاد 2 3 6 7 1 من دو رو چی 1 2 3 4 5 6 7 8 9 hazır بگیرش اکای فیردوجون 2700 دو 400 اونا اکای شمشو اکتم کنید اکو مثل اکمو خوله
Akacı kafama. Aka parti ma mekem. Aka şanşucu. Akacı kafama. Aka parti ma mekem. Aka şanşucu parti şakacım. Parti şakacım. Aka şanşucu raket mekem şey ne? Akay şanşucu 300 rubl digal mako ham akasaq şoma demerin. Rakam ise 10. Rakam 6 21. Rakam 7 21. Rakam 1 10. Akoy ma vara 500 rubli. Asali kart o akay qahramu akay şamana. Firdavjo medo şeyna. Vara 500 rubli. Yak pas şud. Yak pas şud. Akay Firdavjo pasش mekeşena. Akay Firdavjo metemerim. Ako şuma da nabudi praso rakamı xoluş esa rakam tometin boz nim mekren şehir oyna. Merin. Akay Firdav se adro vada. Ve 2300 kas za oşa. Deya kada 500 rubla hiç kanam dura şena. Rakam ya kada 500 rubla hiç kanam dura. Nes rafti. 500 parti vaka. Akay خودم سعید 500 پارتون رقم یک ایخیدر ویگش 1 2 3 4 5 6 7 8 9 правильно. Akay خودم سعید ne parton şeyler ویگش 1800 بود کس زد اوش شوا. Akay parton akay خودم سعید akay فیردوس تاج داد میکنم بجو کدوم 1900 akay فیردوس خطا برین دالشی. Akacon raket mekan şeyna. Akay hotam coştu akay hotam. Akay hotam coştu akacon. Rakam yak coştu akam.
اومده اکا جونو ها کسا ها کم سر رقم خوله باز بکنیم اکا هوتان جوشی شینار اکای هوتان گذار شینار ویگیش 1800 کس میزن اوشوا رفتیم دالشی بولشی میش همه برد بوری همه پیشروی رقمی 7 11 رقم 1 22 رقم 3 20 رقم 6 20 رقم 2800 اوشا رقم درفتیم رقم 1 توی اکای انا جون جاز نه چقدر رقم خوله شو اکای شمشو رقم 6 4 خوله کدومش میگیری اکای خوتان رقم تیم بزرگ کی شینار هول اکای جون جو کم اکو چه میگن نگیرن داخل میکشینا اکای شمشو 6 4 6 اخد اکای هوتان 4 میگیری شینار اکای هوتان دا بوزی پلاتو 4 میگیری شینار 2 3 4 5 6 7 1 2 3 4 نگیرن اکای جونی میتیم میریم دالشی اکای فیرداوس 1800 1700 نمونه اکای عبدو شیپران 600 نمونه اکای قهرمان اود نمونه اکای شمشد رقمی 6 200 نمونه اکای هوتام افیو تا پیش اکای اکی میکرد رقم زد اکای جانی 4 میگیری اکای هوتام 4 میگیری یا نه اکای جون نگیری بتیم برو اکای اما چند اکای هوتام دا بوزی پلاسوی 4 میگیری شینار هول همین اکای جوته اکای جون جو رکت اکی شینار رقم 4 اخد اکای جونی رقم 4 اخد رکت میکنه شینار هوتام 1800 دست مدار شینار اکای جونی رکت میکنه میریم اکوس ساز پارت موزیک نشینا میریم اکای جونی جو رکت میکنه هوت بچه تا اکا داخل کنیم جو اکای هوتام منز پل تای پارت شینا اکای جونی جو میشه اکو تست پارت موزیک نیم اکای جونی 600 پارت هوتی 500 رو نمونه رفتیم همه کسا خوش اومدین رقمی 2 12 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6 11 چه نیستی تماشا دورم رقمی 7 20 رقم 1 30 یک اوشو چاکه قهرمان میرین دارشه رقم 2 او میگن شیر پلنگو زنده و سربلند ماشین همه دا بود بوری و همه دا پیشتری خونه یا از رقم 2 میریم همه کسا شوری او میگن همه دا بود بوری اکای هوتام در دست من 1800 دوری یا از رقم 2 زنده و سربلند ماشین رفتیم 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 اکای فیرداوس 1500 اکای عبدو 500 اکای قهرمان 400 اکای شمشد 100 اکای جونی 400
رفتیم 7 پس بردیم این خود هم اکه عبدو اکه عبدو همی خود برم 500 بشه زدیم پینوس بکنیم نزدیم روید بکنیم اکه اکه همی خود برم اکه عبدو ای 7 اکه کمه گیره بیو اکه عبدو جان در واتساپ نه 600 روبل داره اکه تنه کشه نه اکه عبدو در واتساپ اکه رقمی 7 اکه بگیره شیرپالنگو رقمی 2 20 اکه رقمی 3 ده اکه جانی 7 اکه 7 و 4 اکه 300 روبل داره شده رفتیم رقمی 4 ده رقمی 5 31 رقمی 6 22 رقمی 7 22 رقمی 1 21 رقمی 5 اوشا رقمی 6 می رقم هم کساخ شونی اکه در واتساپ نیست رقم اما دا برد بوری اوشا اکه قهرمان جون میرین دارشی میرین دارشی اکه هوتان هیچ خنه شده رقم ده 1800 رو دراز نداره اکه جون اکه هوتان در دست من 1800 دواره رقم 1 زد همون برای درمادی رقم زدگی بنایز میگو پول تا پات مکا 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 برین دالشی اکه فیدا شیرپالان 1300 میمونه اکه انا قهرمان 800 رو میمونه اکه شمشد او اکه جانی 100 رو میمونه رفتیم همه برد بوری رقمی 6 22 رقمی 7 12 رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 زد رقمی 7 میریم او میگیم همه برد بوری خوریم زنده و سربلند باشه او باید دوباره یک ایتی بود و خورتن هوتن جون 1800 بسیار که دوری دوباره رقم یک ایتی بود در 500 رو میرین دلشی بولشی میشی 6 رقمی 7 رفت اکه هوتن تا افریت ها پیش اکه میریم همه کسخ آمدیم اکه فیردوس 1100 نمونه اکه قهرمان 869 600 اکه شمشد 400 اکه جانی مینوسی 100 بشکه اکه جانی مینوسی 100 رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 12 رقمی 3 ترینکه رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 22 میریم دالشی بولشی رقمی 3 اوشا اکای انا جونی جون پاپتور شنا رقمی 3 اوشا اکای فیردا جون میریم دالشی آن اکای کوی ما رقمی 3 اکای جونی جون رقمات پاپتور 7 4 اکای جونی پاپتور شنا دا فولی میبینیم اکای مینوس 100 اکای جون میریم 3 زد رقمی 4 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 آن اکای جون اکای فیردوس شیرپالن جون 1500 اکای قهرمان 400 اکای شمشد 400 اکای جونی 200 رو 100 مینوس بیاکا رفتیم داشتیم رقمی 4 20 رقمی 5 23 رقمی 6 تاکی اونجا باید 10 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2
20 رقم 3 11 رقم 5 اوشا رقم 6 میریم او میگه شیر پالانگو همدا بوری خوانیم 5000 رفت رقم 6 همه کساخ شده دوست اون باشد که گیره دست دوست bu inak olarak çok şaş şaf yagdı çok pan şaş şaf yagdı çok şaş şaf taşar şimdi yana hoş akay Firdevs 1300 ona akay Kahraman 300 ana to 800 rubl nemuna akay Shamshod 300 rubl nemuna akay Johnny o nemuna رقم 6 21 رقم 7 20 رقم 1 20 رقم 2 12 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 5 با oşağı رقم 6 میریم akay جان پافتور شناس میریم akay ما زنده و سربلند باشین akay جانی پافتور باشید akay کمیته میرفته 5000 رقم 6 میریم همدا بوری خوانیم او میگه شیر پرانگو گل بارما زمین او میگه دوستان دوستان رو گناه کنید دوستان مهربان رو گناه کنید شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه شش هفت یک دو سه چهار پنج آن کمیل درس akay Firdevs 1100 akay Kahraman 1200 akay Shamshod 200 akajoni ana 1000 پارت افتاد 800 روبل دیگهش میمونه میریم akay جانی 1000 پارت 800 رقم 6 11 رقم 7 11 رقم 1 21 رقم 2 33 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 2 اوشا رقم 3 میریم همه کسا شما شیر پالانگو دوست آن باشد که گیره دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست زنده و سربلند خانوابا باشیم او میگیم گلندان گلکی من یا رقم خرکت هایدم یا یک خانه علا گل دانه دانه 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 آن akay Firdevs شیرپران میمونتن 1500 روبل akay Kahraman 1000 آد نمونه انا akay Shamshod 100 روبل نمونه akay جانی 600 روبل نمونه رفتیم رقم 3 3 21 رقم 4 4 20 رقم 5 5 22 رقم 6 6 22 رقم 7 7 20 رقم 1 1 10 رقم 2 2 20 وارا 300 روبلی akadunu vara 300 روبلا میریم دالشی بولشی میشی کو akadunu ما davara 300 روبلا که تو لگنده akay جانی 7 4 دروادی آقا میشیم akay جانی آقا میشیم akay Kahraman بدرو akay Firdevs جان بدرین پرکنه 1 2 3 4 7 دروا akay Firdevs دی خوله درواده 1200 روبلش میمونه akay Kahraman یک درواده انا 700 روبلش میمونه akay Firdevs سر پاس میکشیدن 5 شما رقم 6 میرید akay Firdevs سر پاس میکنی او میگیم جانانه بهار شده است تو کای آوی وقتی گلی نشده است تو کای آوی رقم 3 خولی محکم میگیره شیر پرانگو درو رقم 3 هم درو akay Firdevs 900 روبل میمونه akay Firdevs 900 میمونه زدگیر اوشا 1800 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 akay Firdevs 900 روبل ها میریم کسی زد اوشا رقم 6
21 رقمی 7 11 رقمی 2 1 12 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 30 رقمی 5 آشوچه اکای قهرمان اکای جانی جان اکای شمشاد شمشاد صدش میره دارشای ما بنا از اکای اوتان بنا از کل تپارتون دواستا ها نه رقمی 6 میره دواستا بنا از کل تپارتون اکا همین نمبر دواستا پنج نمبر کارو کنیم ها جا رقمی 6 میریم نه رقمی 4 اون خالی بود خیلی نمیگم خیر بچی میره دارشی بورشی میشی تمام اکای جانی میره دارشی او میگیم گل برام از زمین عجب گل نازنین شش هفت یک دو سه شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج آن اکای فیردوس 700 روبل نمونه اکای قهرمان 2700 میشه 2500 میشه 2300 روبل نمونه 700 داشتی اکای شمشاد او میشه اکای جانی رکت میکنیم اکای جانی 500 پارسوتی 300 روبل دیگر نمونه هفتم رقمی 6 22 رقمی 7 22 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 ترینکا رقمی 5 خاطر 21 رقمی 4 زاد میره دارش رقمی 5 همه برد بوری و همه پیشروی خونیم او میگیم گل رزا پس هرمون نوست کنه خوش جوشون برزا رقمی 4 داد وارد کشیده از رقمی 5 میرین دارش روبوت بشینه کجونو هفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 آن اکای فیردوس 500 نمونه اکای قهرمان 2100 نمونه اکای شمشاد پافتو رقمی 4 6 اکای جانی 700 روبل گلمم اکای شمشاد رقمی 6 پافتو رقمی 6 پافتو رکا چی با اکای جانی اوخه اکای جانی 500 پارتوفتی دو رقم دوری 7 4 اکای جانی 500 پارتوفتی 300 موندگی بود با اکا دو رقم دوری اکای جانی ما صد فوز اکای جانی جون اکای جانی ما 6 اکا نمرو کارتا کن تکمورا بود 6 خولای میریم رقم 5 31 رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 او شوا رقمی 6 میریم او میگیم رقمی 6 رقمی 6 گلت رزا کس همون نوز کنه خوش می جوشون بریزه زنده و سربلند باشین نه ساکی 1800 رکته که برموده بو رفته در همون 1800 کپی کنیم بریم در جای زبیربند در نمبر میمونید در اونجا منو میرسیم شما خرید نمبر ترایی نکنه پلی ترس شکم پارتون بو من معلوم خیرون دا اکای فیردوس انا 300 روبل دیگر نمونه اکای قهرمان 2500 اکای شمشاد نیز اکای جانی 500 روبل دیگر نمونه میرین دارش رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 21 ای پارید بارا بدون شری پالانگو 300 روبلی
گرنی خرزوی دار اکو برای 300 روبلی رفت شده پر میکنیم بوزیا بدونین اخی بدونین اکو برای 300 روبلا اکا جونو برای 300 روبلی اکای جونی چورا درو وارده اکای جونی بیا هر رقم تبدونم اکای جونی هر رقم تبدونم شده مینوس 100 میشه که توریه پر میکنی کارتورا ها اکای جونی نم به مینوس میکنی شده اکای انا وش اکای فیرداس خواهی پر کنی خواهی رقم اکای قهرمان بدون نخی اکای فیرداس تام 300 دوری بدون تا 300 روبلی وارا 300 روبلی اکای قهرمان جو اکای فیرداس رقم 6 خوله بدون اکای مروبک پر کنی خی برین اکای فیرداس درو ورده اکای فیرداس او شدیم اکای قهرمان مگر یک کترونامه داره شینا اکای قهرمان یک کدر ورده 2200 رقم 6 اکای مرودبک میگیره اکای مرودبک سه نشون داره چون میمون اکای مرودبک 6 همه گیری یه چیز نرسید داری تا من سبشه نخوندم مخاکا این رقم سه نشون داده اتون بریم رقم 6 او بگیم گل بارما از زمین نباشه بگید 1500 درگیر اوش جوش ها همه کسا خوش آمده رفتیم 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 2 3 1 2 3 1500 درگیر اوش ها رقم 4 21 رقم 5 12 رقم 7 20 رقم 1 Trinca, رقم 2 10 رقم 3 10 اکوی پافتو میرسیم 200 صداکا اکا 1400 رقم 6 دوازی پرسوی خولیه اکای جونی پافتوری شد اکای قهرمون 200 صداکا obش 1700 گل زدی اکای جونی پافتور اکای جونی اکای فیرداس 2 پاس کدای اکای جونی پاس کدای یا یک 5 دوازه تموم اکو رقم خوله اکای فیرداس جون اکای جونی جون خوشحال شیرین است حضور رحمت آمده بودی کده دبارم ده زنده باشین اکای قهرمان 2200 ایجا داشتی 2200 جمعی 1700 اکا 3900 obshi dol dana simoz karto da bozi نیست اکو رقم همه را پر بکنیم بریم 2 3 7 6 میریم اکو رقم را پر میکنیم 2 3 4 7 6 تمام اکای قهرمان رو بکنیم اکو رقم را پر میکنیم مرحمت اکو رقمگیر مرحمت میکنیم این بلد میگیره یه سه سومه که دکتا ها ای اکای دو
Ака 3000 талоки добрый вечер, брат. Добрый вечер, Кати. Акаи Қаҳрамонҷон пулит бирафшена 3000 рут. Ака рақамо холиам марҳамат мекунем шеруи нар. Марҳамат мекунем, медурем рақам мегирем. Ау мегим. Гул баромад аз замин. Аҷаб гули нозанин. Дид ки вазъиятҳо аз бин, боз даромад бар замин. Акои рақамгир марҳамат шеруи нар. Ако марҳамат мекунем рақам мегирем. О, акаи Сино хуш омад. Акаи Сино 67 бозилото. Не, это не лото, это тринка, брат. Ду се чор марҳамат шеруи нар. Ду се чор. Ду мо кай мемираем. Чиқар акаи Синоҷон? Кай мебирӣ? Дер ваду шеру. Мебирӣ акаи Сино. Дер ваду шер ояд акаи Сино. Ако марҳамат мекунем рақам мегирем. Хуш омадӣ ака. Ай нара. Ту нара ки ма зиқ мешавам. Ҳамихеш чӣ ака? Медуроем акаҳо.
اکا میدرویم رقم میگیریم. میدرویم شروع نار. اکا مرحمت میکنیم. خوش آمدن اکا میدرویم رقم میگیریم. اکا میدرویم رقم میگیریم. گپ نزکا. تمام گپ ریختید. میدرویم اکای ما. وای جانش دمیدی. میدرویم اکا جونو. اکای سینو همینجا اکای سینو. اکای مروبک ده 3-4 تا میگیرم. همه پر شد.
Акай Сино омад ҳамҷа Акай Сино мерем. Рақам 1 Акай Сино ҳамҷа 65. Чанд мекунам Акай Сино? ҳама пуршуд. Акай Муробек 2 3 4 ахир ҳозир ку Акай ами Сино набошад ахир рақамш метавонад. Оли як минут месем. Акай Барни шон ака. Акай Қаҳрамон. Акай Қаҳрамон рақами 1 рақами 5 900 700 рақаму давозӣ. Акай Муробек 2 Муробек 2 3 4 ракет ҳаме кемака. Акай Сино ҳамҷа Акай Сино. Ҳоз бебин Акай Муробек 300 агар 600 пафт бошӣ мерем. Акай Сино ҳамҷа Акай Сино ман номеротам надорам охи. 1 5 дуромад 2 3 4 7 6 1 5 2 3 4 Ако 7 6 Акай Баҳарҷа 7 6 кадомша мегири Акай Сино киҷора акман номеротам надорам фарқи 7 6 7 6 Акай Муробек 7 6 агар рақамш бутун шена мерем ҳама каса хуш омадем. Акай Боҳудур 6 7 ахир ракета мекунем мерем далши Акай Баҳарҷа эффекта пешко гири тамаша овқат мерем я суал бухӯрам Акай Боҳудур пар Акай Баҳарҷа оз бер рақам метавонад шена Акай Боҳудур ракета мекунем. چند سون Акай Тоҷикон Про? Акай Тоҷикон Про чанд сун? ҳамяй охи ман аҷаб профил дорам одам беман ба ватсапи худам медорам мебошад. Акай Боҳудур ракета мекунем Акай Боҳудур ягон тумем бу Акай Боҳудур 400 пафти 200 Акай Боҳудур рақами 7 6 200 рубл мемона. Акай Боҳудур омад Акай Боҳудур нагузаштес ба хилхил махил нафориса насай камтун. Акай Боҳудур омади тамом 200 гадмон рафтем рақами 2 22 рақами 3 12 рақами 4 20 рақами 5 10 рақами 6 10 рақами 7 11 1 20 рақами 2 рақами 3 мерем. ку ака даме ватсап меяд салом бонад вақта зам мезанам. даме ватсап пуротра салом бонад гумаем тамом акама мегирем та баян номеро дига хид безам. Ма бекун баян номеро ба номеро хид зам мезанам. 2 рақами 3 мерем ошо ака мегим. ҳама каса хушал шерпаланго ҳама да буд борибу ҳама да пешрави хонем зинда ва шенрафем. 3 4 5 6 7 1 2 3 4 5 6 Tamam galiba Akay
баҳодурҷон акай баҳдоз хоҳиша рақам метавонем. Акай қаҳрамон 500, акай муродбек 600 мемона, акай баҳодур акай баҳридоз месашена. Рақами 3 20, рақами 4 11, 5 23, 6 11, 7 20, 1 11, рақами 2 10, рақами 5 оша рақами шаб акай баҳодур пашо. بعد افی زنگ بزن زود کار دارم اصلا دعوت ها بنام اصلا زنگ بزنم اکای توجیکان گروه بنام اکای بودور تافوری پاس اکای بحردین 7 شش هر شب بتون شیرنا اکای بحردین 7 شش بتون تا شیرنا هر شب 5000 میلیون رقم اکای بودور جان خوش اومدی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 میره دالشی акай қаҳрамон 100 мемона, акай муродбек 300 мемона, акай баҳридин 7 холӣ бошад 300 рубли дигар мемона. 6 рақам мегем медавш. Рақами 6 10, рақами 7 22, рақами 1 20, рақами 2 10, рақами 3 11, рақами 4 10, рақами 5 22. Вара 300 рубли. Vara barای 375 vara ka rakam 5 میریم. Vara 300 rubli. Vara 300 hiç kanamadı da bana da akam bekmişim. Akay Ali güzel. Ola akay Ali yom kuya odam midrun duruyor şeyna. Akay Ali ya odam midrun duruyor. علیکم سلام اکای مرودبک نمیدونه نداره باین همده اکا میکشیم بعد ابوزی پراسا اکا علی شش میتون تا زناچ اکای مرودبک نمیدونه اکای علی جان ابوزی پراسا اکا میکش ایخد راکت اکشینا اکا ماخشن گپانتون اب کوزون زنگ بزنم مخاک جون ها 5 هاف 5 هاف 5 هاف رقم 5 20 رقمی ها 22 هاف اوشا ما ترى خیلی زن بزنم که ما وقت تاجیکستان است تو فقط نمیشه اکا علی رقم 6 شاخه ابوزی پراسا رقم میگیم هاف اوشا میگیم من دالشی ها ما کسا شماری او میگیم گل بار ما از زمین عجب گلی نوزنی دید که از تو از بینای بول دراز بر زمین زنده باشه اکا علی 6 شاخه رقم تاریخ رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 آن اکای قهرمان هانا 700 روبلات میموند اکای مرودبک اوت میموند اکای بحردین 800 روبلات میموند اکای علی جان رکت هم که اکای علی رقمی 6 اکای علی جان رکت هم که نمیریم دالشی اکای علی 100 روبل دیگر میموند رفتیم دالشی 1 11 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 22 vara 300 rubli 2 half alaka vara 300 رقمی 3 میریم مرحمت اکجانو vara 300 rubla vara میدونیم 300 rubla اکا علی 6 درومد اکا قهرمان اکا علی جون 200 میپرتون شیرنار اکا قهرمان 400 میمونا میرین دالشی رقم 1 3 4 هیچ کنیسا 1 3 4 برای 300 روبلا 1 3 4 اکا قهرمان 400 1 3 4 هیچ کنیسا میرین دالشی همدا برد باری 1000 روبل دنیشون دو رقم 3 میرین 4 میرین رقم 5 میرین هلالا هلالا اراخیر ایلالا اراخیر ایلالا انا که میرین
حال میبینم اکا 5 6 7 2 5 6 7 2 6 7 2 1 2 3 4 5 6 7 8 9 جونش اگر اکا 100 روبل دونه شینال 1016 رقم 5 22 رقم 6 23 رقم 7 10 رقم 2 ترینکا اوش چواکا 1000 میرین در شهر رقم سکن مرودا میگیم او میگیم همه برد باری فهونیم انا کمه دارشی 2000 رقم 3 رقم مرودبک شما رقم مرودبک ای اوش چواکا تویست میریم شما اوش چواکا 2000 میریم رقم 3 پافتار رو خواهد سه رقم رقم مرودبک آن اکای قهرمان 200 میمونه اکای مرودبک 700 روبل میمونه اکای بحردین انا 700 روبل میمونه اکای علی آ میمونه رفتن دارشی رقم 3 12 رقم 4 20 رقم 5 21 رقم 6 10 رقم 7 20 رقم 1 20 رقم 2 11 رقم 5 او شاکه قهرمان داشت رقم 6 اکای علی جون پاختار شده او میگه شیروی نار زنده و سربلا باشه همه دا بود بوری و همه دا اشنایی فهونیم اکای علی جون پاختار باشه اکای چشم کنیم زنده و سربلند باشه ای جانانه بهاش نست و کمی شش پم پکن نستم آن اکای علی جون پاختار شده اکای قهرمان 600 میمونه اکای مرودبک 400 میمونه اکای بحردین 600 میمونه برین دلشی ببین اکا جون من اکای علی جون 100 روبل دیگر میمونه رفتیم رقم 6 11 رقم 7 10 رقم 1 22 رقم 2 10 رقم 3 21 رقم 4 21 رقم 5 11 یک اوشا رقم درختیم پاپا همه کسا خوش آمدین زنده باشین اکا جونوی ما همه دا برد باری ای گل برمد از زمین عجب گلی نازنین دید که عزت ها و ازمینت باز برمد نازنین زنده باشین اکا جونوی ما همه کسا خوش آمدین میرین دلشین 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 میرین دلشین اکای قهرمان 1000 روبل میمونه اکای مرودبک 100 روبل میمونه اکای بحردین 500 اکای علی او رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 11 رقم 6 20 رقم 7 21 رقم 1 10 7 اوش اکای مرودبک هر سه رقم پافتوره 7 اوش رقم 1 میم اکای مرودبک هر سه رقم پافتوره که اکای علی جون مگر پافتوری بو نه دالشی پافتورو راکت همکن اکای مرودبک هر سه رقم پافتوره که دونیم اکو هم و کسا شما 7 اوش همگی دالش رقم 1 همه دا بود بوری 3 و 4 پاس میرین دالش او میگه اکو رقمگی مرحمه 3 و 4 خولیا ای جان شگرده میرین دالش اکای سینو 3 و 4 اخیر راکت همکن اکای قهرمان 800 روبل میمونه اکای مرودبک اوغ میمونه اکای بحردین 1000 روبل میمونه اکای علی راکت همکنیم اکای سینو راکت همکنیم اکای سینو رقم 3 و رقم 4 راکت هم
علیکت سلام اکای بینوی. اکای علی رقم 6 اکتا. نه خاکال. اکای علی رکتا و اکای سینو رکتا. هیچ اکا توی. اکای علی 100 روبل نمونه. اکای سینو رکتا میکنم این دالش. خوش آمدین شهردار. حامدا بوری. او گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که وزرها از بین، باز درآمد بر زمین. اکای سینو رکتا که بریم دالشی بولشیش. نه اکاز وارد نیستی. اکای سینو 800 بودم. رقم 1 21 رقم 2 رقم 2 23 رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 10 رقم 7 21 رقم 2 اوشا رقم 3 رفتیم. همه کسا خوش آمدین. او میگه شهرونر گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که وزرها از بین، باز درآمد بر زمین. زنده و سربلند و خوناباد شیم. حامدا بوری. او میگیم هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود. تورتان دوستان رو گونه که رفتیم. رقمی 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2. اکای قهرمان 800 داشتی 600. اکای مرودبک 500 میلیون. اکای بحردین 900 میلیون. اکای علی اون اکای سینو 600 میلیون اکا. رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 12 رقمی 7 22 رقمی 1 ترینکا رقمی 2 برای تمام ترینکا گاید رقمی 1 زن رقمی 2 میری. همه کسا خوش آمده. او شما میگه حامدا بوری. اکای علی جان 6 رکتا 6 اکای علی جانی ما من رقم 1 زن رقمی 2 میریم. همه کسا خوش 3 و 4 گل بدن. گپ تموم. زنده و سربلند باشین. حامدا بوری خواهانیم. او میگه بریم 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1. حالا که میریم او میگیم اکای قهرمان میمونه تا 1000 او اکای مرودبک 400 اکای بحردین 800 اکای علی پافتوری اکای سینو 400 رفتیم. رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 32 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 21 رقمی 1 21 رقمی 4 رقمی 5 اکا 6 ماه خالی شد. میریم اکای رقمگی رقمی 6 هم بگیریم. رقمی 14 رقمی 5 میریم. اکای مرودبک 6 800 اکا میریم داریم. همه کسا خوش آمدین. دوست آن باشه که گیر دست دوست یک عروس با خود بیاد دیگه عروس 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4. اکای سینو 800 روبل نمونه. اکای بحردین 700 روبل نمونه. اکای مرودبک 200 روبل نمونه. اکای قهرمان 800 روبل نمونه. بین دارش رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 وارش چی رقم 4 22 وارد روها 300 مرحمت رقم 7 رقم 4 ای جان شگرد میده بچین توته گلاوته تو وارا مدریم وارا 300 روبلی کو اکای قهرمان اکای مرودبک رقم تبدورم اکای مرودبک 200 رقم تبدورم اکای قهرمان رقم اکای سینو مدریم شیرین وارا 300 اکای سینو 3 رو واردای
اکوام فیرا پیش که بدره پاس بنویسه جون تو گردم اکای سینو 500 میمونا اکای قهرمان مدره اکا جون iltimos فیرا تو پیش کنه یا دو شش اگه اکای مربع همین خط افیر پیش خیلی بنویسه خیلی پافتوری پاس این همین خیلی بنویسه بار تا بچه مردم تازه کمیشن اکا هیچ کنه مدره اکای سینو بدره میلیون شینا اکای سینو هیچ کنه مدره بدره میلیون اکا جون هیچ کنه در بین هر تو میکشیم خوب تا های من اگه اکای شمشو یک اگریتا اکای شمشو 300 پارتیم میرین دالشی 5 7 یا اکای شمشو 300 پارتیم هزار بگیرش در اگر اوش شوا ای بلد برای چند کار اول بسته که خطو کشیدم اکای علی تو نبوش ماشا شتا چخه میگه توز اکای من رقم شده بودی پراسو دکی میدود برای فکر اکای علی جون این اوز بدره کدوی مدره بدره فکرینو هفت نشون داره رقم یک میریم هفت نشون داره رقم یک میریم اکای شش گیریم در اکای علی دوارا اکای علی شش دوارا بگیریم بود برای 300 روبل اکای علی برای 300 روبلی اکای شمشو تمام هفت نشون داره رقم یک میریم رفتیم 1 3 4 6 7 1200 بگیر زندگی را او شود هیچ اکای قهرمان 800 دادم بده برای رقم دو را شد اکای شمشو 200 روبل نمونه انا اکای علی راکت میکنه اکای سینو 500 مون اکای علی 300 راکت شینا اکای شمشو 200 دوری اکای علی راکت میره درش همه کسا خوش آمدین تمام زرگیر او شما 1200 رقمی 1 20 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 6 22 7 11 6 او شما خالی نیست خالی میشوا 6 زن رقمی هم اکای شما شما خالی میشوا یعنی تا کم بکشیدم اکای علی او شما دست ما 1200 دور اکا جون 6 زن میریم رقمی 7 اوش جون شاکا میریم همه بور بوری خواهانیم او میگیم گل وارم از زمین عجب گل نازنین یک شاده تو اگر باز دارم بر زمین او میگیم میریم دالشی اکای شمشو از خالیش رقم تو اکای علی دست تمام اکای علی بنویس 1200 های پارتون شما اکا جون اکای علی جون بنویس نه پارتون شیر از هزار نال اکای قهرمان 600 نمونه اکای مرودبک اود نمونه اکای بحردین 600 اکای سینو 300 رو نمونه رفتن دالشی رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 ترینکا رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 32 رقمی 3 اوشا رقمی 4 مریم انا کی جون پافتوری اکای مرودبک اکای مرودبک پافتوری 2 6 پافتوری اکا رقمی 3 زن رقمی 4 رفتیم همه بور بونه تمام اکای نوز کل میره شینا 3 زن رقمی 4 مریم همه بور بایو پیش روی خواهونیم او میگیم اینا پلت برا فکر افکرم 4 5 6 7 1 2 3 4 اکای شمشود همینجا اکای شمشود اکای قهرمان 400 نمونه اکای بحردین 500 نمونه اکای سینو
700 روبل نمونه. اکه علی پول طرف ها کجون؟ اکه شام شد همجا کجون؟ اکه شام شد همجا اکه شام شد. اکه شام شد 2 و 6 هر شبتون تا. اکه شام شد 2 و 6 تیم تا. اکه شام شد 2 و 6 تیم تا کجون؟ اکه شام شد آش دیم رقمی 4. رقمی 4 20 5 20 6 22 7 12 1 20 2 20 3 31 اکه شام شد پافتور اکه سینوجو شوا. اکه شام شد 2 6 پافتور اکه میرن دارش رقمی 3 زد میم رقمی 4 هم اکسا شما دیم. هوپ اکه نستا هوپ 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 اکه شام شد 2 6 پافتور باشه اکه تمکنه 3 زد میم رقمی 4 هم اکسا شما دیم. او میگن شیر پلنگو 4 5 6 7 1 2 3 4 5 پافتور باشه کجا اکه تمکنه میرن دارشی. آن اکه قهرمان میموند 200 روبل. اکه شامشور اکه تا اکه بحردین 400 اکه سینو 1100 روبل میموند. اکه شامشور اکه تمکنه. هی وای جانش نمیده. نیوخی او اکه شامشور پول دوم 600 روبل دیگر انا 400 روبل میمونه شینا رفتیم دارشی. ولی هم نبود اکه رقمی 4 10 رقمی 5 ولی نیست اکه جون 21 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 12 21 پارید اینا وارا سیسم من داشتم خیلی اکه خدا بگیرد نی کالی شده نه بخدو اکه داشت که میگم کام پیش بیانی گیم بینگی ما بازی میکردیم. اکه داشت شد اکه جون سلامتو ساز خوامتی اینا وارا 300 روبلی وارا 300 روبلی میبخش اکه داشت بخد نشفتم نو وارا میدونم 300 سویگو رقمو بدون اکه داشت پروش میکردم دیگه پیش نه با حرف کبود نیست که بدوخی. اکه سینو 3 و 4 یونه اکه سینو 3 و 4 500 روبل میمونه میرین 6 پاس 7 اکه بحردین میدونه اکه بحردین اکه قهرمان اینا 6 خوری شده اینا 7 اگر نداد داخل میتوکا اکه بحردین التماس جواب تین همین پاس بنویسه اکه قهرمان خیلی وقتی موقع نیست. اکه BMW 5 نشون دادن رقم 6 میریم. الو گابنز خیلی خوب داره. گابنز داره که خوب. رقم 1 دوباره 300 روبل کی میگیره اکه سوادمون شما دکا. یعنی وارا چند چانکار رقمی وارا چند چانکار
Akay Adidazio hareket mekanı şahap şeyler. Akay Adidazio hareket mekanı şahap. O çay bizim telefonuma internet şovu daha farklı yazanızda. Demek ki onu keser. Har yok çata bana. Panc nişan oluyor. Ve ma fahmedum panc nişan karagiya. Yakın megun kadımış nişan oldu. Yakın var ya yakın kadımış nişan oldu. O da böyle yakın kanza. O da akay sino dura budun. Bak kadora kanza bud. Bak çorda bak panza. Akay Bahredinjon kartı dedim ra. Çorun. Pay nişan da aşağı. Yak akay Bahredin yak habudur umud. Ve hafta sonra bu akay BMW drovaragi yak habajosh me durumuz şerina. Akay BMW bajoy haf yak akay Bahredin drovarumuz. Bajoy be yak haf yak durumuz. Yak akay BMW ra verin. Akay Bahredin sad rubl nemu o çat tur internet ha. Akay Bahredin sad nemu şerina. Akay BMW şaş yak ahtay oşlim. Akay sino 500 mu o çat olur da bak da ku internet me çaspa. Akay no hami barای رقم 5 4 نشون 5 نشون داد بخون اشتباه بعد کشیدن نگین که خطا کردی 1800 رو کاس میزنم اوش جون شو همه دا برد بوری و همه دا پیشروی رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 12 رقم 4 10 رقم 5 اوشا 31 رقم قهرمان اوشا 5000 میریم رقم 6 بازی پراسور دوام میتیم او میگه شیرین همه کسا شده لایک همه زنه دلشید گل بار من از زمین عجب گلی نازنین دید کرده تو از بازم در زمین او میگه همه کسا شده akay Bahredin tevfik tapış kaka da kim jo kaka şaf yakdı pan şaf yakdı se çor pan şaf yakdı se çor pan an akay kahraman 1800 rubluna akay şamşod 200 rubluna akay Bahredin oduna akay sino 500 doshti çor ana 300 rubl memuna hama kasa khshmade akay Bahredin bacha tu chi navis tevfik tapış kun رقم 6 11 رقم 7 10 رقم 1 12 رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 رقم 5 11 رقم 3 اوشا رقم 4 میریم akay Bahredin رقم 1 پاپر درو akay Bahredin دیونا حقیقتا درو چرا درو ve yani epiş kafaya hafta bozuk transfer kime gerek acaba? Akay Bahredin epiş kafaya ki polis olmasa mı diyorum şimdi. Akay rakam hafta bozuk transfer. Rakam 3000 benim rakam 4. Hama kasa şuna dirapim. Akay rakam hafta kime gira? Benim akacını ma. Hama da bori. Akay kahraman 1600 numara. Akay şamşod o memuna. Akay ana sino 700 rubl memuna. Hafta khmo megere dash rakami 4 10 rakami 5 10 rakami 6 11 rakami 7 20 rakami 1 12 rakami 2 22 rakami 3 21 rakami 2 oşo akay rakami 3 rabi au mege mako ham kasakh shomade دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وظیفه آوین باز آمد بر زمین رقم 2 او شاکر رقم 3 رفتیم همه دا بوری خواهانی
4-3 گلی. تمام اکای سینو جون 4-3 گلی نه. 3 4 5 اکای بهردین جون خوش آمد اکا جون. هزار آمدی بازی کردی بود در بار ممریشینا. نه دارسی. اکای قهرمان 1400 میمونه. اکای شمشو 400. اکای اناسینو 500 رو میمونه. میرن دالشی. 31 20 5 10 6 20 7 21 1 10 2 21 رقم 3 او شما رقم 4 میریم. او میگم اکو 7 خلیک میرین دالشی بولشی میشه همه دا بوری 3 زد میریم رقم 4 شیرنا گلاندان گلاکی من یونا کشا کده یویا خونه حالا دوزانا دانا تمام 7 اخیر اکا اکای قهرمان 7 5 اخیر 1200 روبل نمونه. اکای شمشو 200 روبل نمونه. اکای سینو 100 روبل نمونه. میرین دالشی رقم 4 30 رقم 5 20 رقم 6 ترینکا رقم 7 22 رقم 1 11 رقم 2 20 رقم 3 و شکوی ما 20 رقم 6 او شما 200 رقم دالشی او میگم اکرا همه کسا خشان اکو رقم 1 گون خوریه او میگیم همه کسا خشان اکا ما لایک همه زنه میرین دالشی اکو رقمگی مرحمت 6 زد رقم 7 آباد سربلند باشین 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 اکای قهرمان 1000 روبل میمونه. اکای شمشود 800 روبل میمونه. اکای اناسینو 700 روبل میمونه. رفتیم رقمی 7 31 رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 21 رقمی 6 21 رقمی 7 او شما رقم 1 بریم همه کسا شما شنا دوست آن باشه که گیره دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست او میگه میرین دالشی پرسی میش اکوی ما لایک همه زنین میرین دالش اکای قهرمان اوش چواکا میرین زنده و سربلند باشین توی در این خونه مبارک شود او میگه میرین 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای قهرمان 1400 اکای شمشود 600 اکای سینو 500 میرین دالشی رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 22 رقمی 7 او شاکای رقم 1 میریم او میگیم ای اکو 8 ادامه 1 خوله یکی مطلوب 7 زن میرین دالش رقم 1 همه دا بود بوری و همه دا پیشنهایی خواهونیم زنده و سربلند و آباد باشین لایک همه زنیم میرین دالشی بولشی میشی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 باقی 8 ادامه تماشا بیادید اکای قهرمان 1800 اکای شمشود 400 اکای سینو 300 روبل نمونه میرین دالشی رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 31 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 4 او شهر رقمی 5 رفتیم شما در کلمه همه دا بود بوری و همه دا پیشنهایی خواهونیم او میگه میرین دالشی لایک رو زیر میکنیم رفتیم شب پاکن است هوپ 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 کن است هوپ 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 اکای شمشو کشیدیم شد اکای قهرمان 1600 اکای شمشو 200 اکای سینو 700
بریم دالشی. رقمی 5 11 رقمی 6 که باید گل میشه نشد 20 رقمی 7 10 رقمی 1 12 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 11 چی شد 20 ای پرید وارا 300 روبلی اکوی وارا 300 روبلا کوتا 300 روبلا کی میدونه شیرینا اکوی که وارا پاس بگو پاس میرسه اکای قهرمان 5 درو وارده اکای قهرمان 1300 میمونه جون 1 2 4 7 1 2 4 7 اکای سینو 4 درو وارده اکای سینو 400 روبل میمونه 1 2 7 زشت خولیمون 6 نشان داده گای رقم سه میریم چول 5 دونه اکای قهرمان یک کاندرو وارده 7 2 خولیمون 7 درا کمی درا 7 درا اکا رقم 7 2 همه کسک شانه شیرپلنگو رقم 7 رقم درا هیچ کنه سای اکای قهرمان یک کاندرو رو میتونم لاچه رقم یک کارتا رو کشیم 1200 زدگیر آش رفتیم 1 3 4 5 6 1 3 4 5 6 1 3 4 5 6 1 5 6 اکای قهرمان 1000 روبل میمونه بری دالشی رقم 1 12 رقم 3 20 4 30 5 20 20 از تالی کارتوها اکو رقم 14 رقم 5 او شما کار بگیم همه کسا شما دین شدینا او مگیم گل بارما از زمین عجب گلی نوزنین رقم 1 دوازی پاسوی خولای بریم او مگیم گل داو تا کردین کفون از تا کردین زنده و سربلند خانوبول بشین 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 آقا که میریم اکای قهرمان 800 رو لیونا اکای شمشد او اکای سینو 1400 رو لیونا اکا رفتیم رقمی 5 20 رقمی 6 31 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 12 رقمی 6 رقمی 7 بریم او میگم اکای شمشو شاکا میریم همه دا بود بوری و همه دا پشتوی خواهانیم گلت رزا کسی همه نوست کنم او میگم رفتیم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 اکای سینو 1200 اکای شمشد انا 400 اکای قهرمان 600 رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 20 وارا 200 روبلی رقم 1 میره وارا 200 روبلا میره مکوف اکای شمشد اگه رقم دواره میدوری اکای سینو اکای قهرمان وارا 200 روبلی سه درومات اکای سینو سه درو وارده 1000 روبلش میمونه بریم دالشی اکای قهرمان اکای شمشد 6 درو وارده 200 روبلش میمونه رفتیم رقم 5 اکای قهرمان درو وارده انا
400 رقم 2 خالی مونکو رقم 2 2 2 2 2 2 را هیچ کنم اگر در 200 روبلا ویگوش 1200 روبل اکای سوالمو 2 آخر 200 روبل پارتوی اکای سوالمو جون 200 روبل پارتوی میرین دالشی همادا برد بوری و همادا پیشروی خواهنم او مگیم گل بارما از زمین عجب گل نازنین بیت کراجت ها از بینه بوز دارمد بر زمین رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 آکای سوالمو به پارتوی میریم آکای سوالمو پول ماشینا کاس همیزان او شما 1200 رقم 1 آکای سوالمو همجا کجون رفتیم رقم 1 20 رقم 2 12 رقم 3 21 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 رقم 3 او شما رقم 4 میریم او میگیم همادا برد بوری و همادا پیشروی خونیم آکای سوالمو نصیب منم داده رقم 3 زد رفتم رقم 4 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 خوریا 5 6 7 1 2 3 آکای قهرمان 200 روبل نمونا آکای شمشد od نمونا آکای سینو 2000 od نمونا میرین دالشی رقم 4 20 رقم 5 22 رقم 6 11 رقم 7 12 رقم 1 10 رقم 2 10 رقم 3 10 رقم 5 اوشا آکای شمشد پافتوی آکای شمشد پافتوی رکا نباشه یک ساعت خوله رکت هم آکای شمشد جون آکای شمشد رقم 1 خولی هست آکای شمشد پافتو باشه اکتاش میکنیم میرین دالشی بولشی منشی رقم 5 رقم 6 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 آکای قهرمان او میشه شیرنا انا آکای شمشور آکای قهرمان بخشی کارتا داده آکای قهرمان جون 600 میشه آکای سینو 1800 میشه کارتا خیلی لایکو آکای راکت نمیشه آکای شمشور جون چندان اینترنت ما کار نکرد آکای شمشور 200 روبل نمونا رفتیم رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 10 رقم 5
11 رقم 6 زد رقم 7 میریم همه کسا شما نکنیم او میگه میره دلشی بولش میشه همه دا بود بوری و همه دا پیشنهایی خواهونیم او میگیم دل برما از زمین عجب او دا که کارتا زد اکه کم شد کارتا زد میره 6 زد میره رقم 7 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 اکه قهرمان 400 اکه شمشد میمونه 600 رو بلد اکه سینو میمونه 1600 رو بلد رفتیم رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 12 برای 300 روبلی مرحمت رقمی 7 رقمی 4 برای که کدا 300 روبلا کی میدونه شیرینه برای 300 روبلا اکای شامشو اگه رقم تمام دور اکای قهرمان اکای سینو به جواب مت مکجونوی ما نه باشه باین هم دا کم کشمش میریم هر دو میشون بودن اونشون شما 4 7 4 7 4 7 رقمی 4 10 رقمی 7 20 7 او شما رقم یک رفتیم همه دا برد بوری خواهانیم او میگه میرین دلشی گلی تریزه ریزه پس همون نوز کنه خوش می جوش بید اکای قهرمان جوشا 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای قهرمان 800 بشه اکای شمشو 400 بمونه اکای سینو 1400 رو بمونه رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 12 رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 5 اوشا رقمی 6 میریم همه دا بوری خونه مرحمه اکوی رقمگی گل تریزه پس همون نوز کنه خوش می جوشون بریزه زنده باشین هر کی ما رو یاد کرد اکاموز با خدا رفتیم اوشا رقمی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 اکای سینو 1200 میمونه اکای شمشو 200 میمونه اکای قهرمان 1200 میمونه رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 12 4 و 21 گرفتیش اوشا رقمی 4 هم میگه در رقمی 5 او میگیم گل تریزه کس همون نوز کنه خوش میجوشون بریزه زنده و سربلند خناباد باشین توی مبارک شود او میگیم انا رفتیم 6 7 1 2 رقم خلaya فکر نستم میگیم این دلشی انا که اکای قهرمان 1000 اکای شمشد او اکای سینو 1600 رقم 5 21 رقم 6 22 رقم 7 10 رقم 1 10 رقم 2 11 رقم 3 10 رقم 4 20 رقم 6 زد میریم و رقم 7 همه کساش شما دان شیرینه گل برما از زمین عجب گل نوزنی هیچ وزد ها بینای بوز برما از زمین همه دا برد بوری و همه دا پشتایی خونیم او میگه میریم رفتیم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 اکای قهرمان 800 میمونه اکای شمشد 400 اکای سینو 1400 میریم دلشید 7 22 1 31 2 11 3 20
4 20 5 11 6 11 رقم دو میریم. او میگیم یک بسیار گیرش کردیم ما. همه بوری خواهونیم. یلا او تا کردیم خون از سر کردیم. زنده و سربلند خونه آباد بشین. همه بوری. همه کی میریم. 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 اکه قهرمان مت 600 اکه شمشود 200 اکه سینا 1200 رقم 2 21 رقم 3 22 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 11 رقم 1 10 وارا 300 روبلی بافکیم هیچ کنار داره باین هر کمه کشون اکه شمشود نمیدویا یک انی خوری های هر تو از رقم ده رقم 12 باین 3 و 5 بکشون کن چیزی که شوا اشتون شوا چیزی که اکه سینا میدوره یا نه یا رقم 12 رقم اکه قهرمان اکه شمشود اکه نمیدویا بریم برد باری خواهانیم تون 5 3 5 3 5 3 رقم 5 20 رقم 3 20 با اینتون بای سر میکشم جانانه بها شده است و کمی آه گلندان گلکی من گلکی من آلک میریم 3 5 3 5 3 5 رقم 3 10 12 پنزده در رقم 6 رفتیم او بگیم گلد او تا کردیم که خونه از سر کردیم همه دا بوری خواهونیم او مگه شرینت هر کی ما رو یاد کرد از همونش بخدار بود تا تاونه دوستان رو گونه کنیم الک میریم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 اکه قهرمان جون 400 اکه شمشود او اکه سین ای اکه قهرمان جون تو 1000 بخشش اکه سینو 1000 اکه قهرمان 1000 اکه سینو 1000 رقم 6 20 7 22 1 10 2 20 3 22 4 10 5 20 با براش شد با باینتون میکشم که جنوی ما هیچ که نمیدرو همه 7 3 اکه شمشو دا بوزی پراسر پافتورا که میرین دارلشی نبوشا بوزی را جنباس میکنم که یک رقم تو یک ساعت شدون میکنم پروتا کرتا که شیش هم بخدو برای کیف شما پرکتا زور شما کرتا کشید یک خدمات کسیره چه یک برنو میدونم نشو برم 3 7 3 7 3 7 رقم 3 10 7 22 اکجانو با همین بازی ما به انجام رسید پس کنید تا اکه قهرمان بنویس 1600 همه پرتون اکه سینوجون بنویس 1000 همه پرتون به همه کسان شما بخدوی 1000 آمد دیروز میگه که یک غم موندوده پدانه همین اول خولی موندنه کمی روز همین روز یک کم یک بین فقط خولی بود اکه قهرمان کدنیه اکه سینوجون بنویس 1000 دوری پرتون تشینا این اکه سینو دیدیش بای نداد یگانسون اکه قهرمان 1600 نگذشت اوشو چاکا اکه سینوجون بنویس پل تا پرتون شینا بریم همه کسا خوش آمدید اکه سینو تو اوکی منویسی نمور تاره نمیکی
Akay Sina Can nomru taroy ki şerina. Ama kasak şu an şöyle.